Ama kısa son şey falan o. Augin. Всем добро пожаловать. Всем добро пожаловать. می‌دونیم اکادمی ما می‌دونیم شیپارانگو می‌دونیم اکادمی رقم گنشوینا می‌دونیم اکادمی رقم گنشوینا اکادمی ما رقم میگه شیپارانگو اکادمی دون رقم گنشوینا علی بابی شوی خوشم اکادمی شیپارانگو ما دون رقم گنشوینا بوده سال میکنیم بریم اکادمی دون رقم شیپارانگو خوشم اکادمی بودی صادرلا شینا ها مشغوله اکادمی نه افلاسار شینا بریم اکادمی افلاسار شینا می‌دونیم سلام علیکم سنانجا خوش آمدید پنج اکا رقم پنج اکای سنانجام بریم اکادمی می‌دونیم رقم میگه افلنا سارا شینا نه اخو مخیص افل ساقبی نه سنانجا خوش آمدید اکا بگیم اپل بگیم نه اکسا خوش شینا سیم دوبرو پیجل لوا گفتی گفو بریم می‌دونیم شیپارانگو رقم چه میگه اکا می‌دونیم رقم میگه شیپارانگو بوده سال میکنیم لودویگ دی گفترسو سنما سنم غفور مردک سنم سنم غفور آوردن سنم نه اکادمی می‌دونیم رقم میگه شینا اما نمی‌دونم ما کجا اومده داشته ولذت هیچ چیزی خود نمیده روی کارش میاد کجا نمی‌خواد اپا میگیم اکا با اکا نمیشه خفه شدی بگی برایشی گذراندگی اوه دوشنبه‌ستی آدمای تجکی گزینگرای تجکی
نمیاز نمیاد افجام ولی بیای کو آدم صبر میکنه که رقم خالی افجام نه اومد اپای ایرانی نیست صفیه خانم خودتی صفیه خان نیست صفیه خان بود صبری خانم یک کس بودم که باید دیشت تاجیکستان نداریم ama aksaksyon şey falan Google'a da o ta kadar ki fon sağ kadar Google'da böyle treza kasa onun üstüne koşmuş coş breza kaconu müdürün rakam gençleri var Люди где Safia Sananca kak o tipe dela guftiyan ırıso Nasıl çıkar Akon müdür rakam gençleri var Au Havayı خوبه بگو سلام ممنونی بارون هستم شعر بدارم بدون رقم میگم کجانوی ما او شعر پرانگو بدون رقم میگیریم ama kısa şey پرانگو او میگه بریم او اکای همین سلام علیکم خوشان اکای همین تا هفت چهار دام اکای همین هفت چهار یک سه اکای هفت رقم یک سه بریم ama kısa şey نه دو شش خالی اون اکای نه اکای هفت خوشان şey falan دو شش خالی اون اکای من دو شش شگر علا کمیجون شگر علاش موسوده خوبه şey پرانگو سلامتی هم سوز تینجا من است سوز برون هم خوبان تینجا اکای رستم و işte اکای میداره گیتا اکای میداره اکای کجا بریم رقم 6 اکادمی ما بدون رقم şey پرانگو اکو بدون رقم şey پرانگو رقم 6 هم اکساق شما اکو بدون رقم چند میگیریم burada sağ نکشه دوست اون باشه که گیره دست دوست در پارشی کنیم در درموندگی در ادامه پسیلیکا پدیده که میفرن نه سالو اکو خودمون میباشیم نه یعنی اکا افتو رقم یک رقمی سی اکا 600 kartı da bozuyum vereyim اکای همین رقم چند دیگه که اکای همین دانه حساب شده چند دادیم تا اکسی 5 7 4 اکای همین رقمی 7 4 600 400 دیگه میریم دالشیم اکای برادر رقمی 6 شون اکای برادر رقمی 6 میریم دالشیم اکای رستم رقمی درکت میکنیم اکای رستم
رقم 2 akacağım رقم 2 نمیریم devam edelim. Sanam همجه sanam. Sanam رقمی 5. اکه رستم اکه بارداشت پلنگو. حرکت‌های که موزه سر کشید اینا. زنده و سربلند خانه بولوش اکو میگه کی چانس یا پرتوک میگه سنم بگی دیگه سنم تیز دیست های گنگه ya nereye اکه روستانجه پرتو اکه روستان اکه باردار پرتو کنشونه سنم بالا تاگیرم تامینجه اکه باردار 800 پرتو 600 اناتوری 700 دیگه شما اکه روستان 400 پرتو 300 دیگه شما میریم اکه روستانجه 400 پرتو şeyler Ravi atacağım. Tamam atacağım ha. Sanam önce sanam. Sanam o sanam. Sanam buradan sanam. Böyle hamara buydu düdükü bırakın bana böyle. Ama که برادرجان که کنشه پناه بزرگ سال میکنه که همه تو برد بوری همه تو پیشنهاد شیرین میاریم میاریم اکروی ما همه دا برد بوری همه دا پیشنهادی میاریم آقا انا تو زبان میکنیم تو اکادمی برو اکادمی ما فتیم دو برو پیجال لبان سلام همینجا سلام رقم 5 نه سلام بیوتیم برو قفاره بیوتیم رقم 5 سلام همینجا اکرام هم اکثر شد پنجمجا چه وقت داریم بیانیم هم اکثر شد اکرام هم فتیم دو برو پیجال لبان میریم دارم اکرام ولد تو زبان کشیرین رقم 1 اوهی هم 1 بیرون برو رقم 1 میریم شیرین هم اکثر شد پلنگو زنده و سربلند خانه باشیم توی در این خانه مبارک شدیم بعد سلام همینجا چاپه تو مونده در این خانه میریم اکنون هم اکثر شد پلنگو او شان کدوم میشه پلنگو میریم دارچی سلام o سلام afta tura burada سلام hadi ya bu Jordan tüm مونده در این فرق کردن دختر جو نه هنگوی تو تحقیق کنه اکه هفت رقم اکه 400 اکه همین رقم هفت رقم 1 400 اکه همین هفت 400 اکه باردار رقم 6 700 اکه روسا رقم 300 سلام o همه در برد بوری همه در پیشایی او بگیم بریم رقم 1 11 سلام او بگو رقم 2 هم اکثر شد پلنگو 31 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 او میگه برو رقم 10 که رو سانجا او شاشه نه رقم 3 میریم همه در برد روی همه در پیشتری میریم سنم پاسوری رقم 5
هم اختر شو اکنون افتیم dobro پجالوان جان پافتو راکت همه که پافتو بوشید اختردون بریم درشی اکنه باردار نگیرم داخل بشیم گم بزن همین خوری شد رقم یه داخل نتوشینا هم اختر شو شد پانگو افتیم dobro پجالوان دیگه پو او میگه بریم او میگه بریم سرانجام میتونیم عجب رکتم شد اختردون هم اختر شو اکنون افتیم dobro پجالوان زندان سربلند خانوار باشین سلام رس که برای به بوخ خوش میگه سلام به غفور منمه بجون من دارشی هم اکثر شون اکورا فسیم dobro پجالوان na kanal az trinitatici akay afto gaban ikhun disal akay hamid gaban ikhun disal akay bawla gaban ikhun shashsal akay rusanjun gaban ikhun ashsal akay sanajun kuraftak kiyushidi opa sana megarak çansı parça sajon plitakat tuji sonraki paket gelmişim میری خواهی رقمی 3 رقمی 3 شوی پلنگو 21 رقمی 4 20 رقمی 5 سنم خوش کنوک 20 رقمی 6 21 رقمی ها 21 اکای افتو دیم خود از 600 پارا دید رقمی 1 11 دو رقم دو یک 3 رقمی 2 12 اکادمی 21 21 21 اینا میگیریم رقمی 3 6 هم حرکت بریم درش هم اکثر شما کنیم افتیم dobro پجالوان لبا کجون علیک سلام کن نفهم کجون او دایی فیلم بودو اخیرین خوش شینا خوش آقا که اخیرین دیو خود باید چکار اخیرین بارا میدونی شوی پلنگو رقمی 3 6 هم حرکت بریم اکوی بارا درو حرکت 3 6 هم 3 6 هم حرکت اکو 200 بارا که میدونی شوی پلنگو بریم صوبو رقمو اکا افت رقم 1 بریم اکا همین رقم 4 بریم رقم 2 5 افت 1 اکا همین 2 4 توش بریم 5 نمیدونم اکا بالا رقم 5 بریم رقم 2 اکا روستان داره دوباره نمیدونه شینا اکا روستان داره نمیدونه شی کنم اما اکثر شما اکا سن شما اچو بریم اولا هم اکثر شما شی کنم زنده و سربالند خانوار روشیم نه بوشه گرمید بریم اکا هم اکثر شما شی پلنگو زنده و سربالند خانوار روشیم او میگه بریم سیم dobro پجالوان رقم 2 خوریم خاص شده هزار شده رو میدونه همه سالش بیایی درش هم اکثر شما دید اکر باردار رقم 5 دوادوی پرتو بیدو دکتر اکر دیشو رقم میده دوار اکر دیشو باره هم میگیره کجون او اکر شباجون شما در کجون اکر دیشو باره دی سرگاه میگی چی شیده تا اکر باردار 5 اکر نری او شاکرده بزنم 5 اگیر تگه اکر باردار اکتر تا اکر دیشو پرتون شیده اکر دیشو 200 روی پرتون اکر شباجون شما اکر مسئولی خوب اکر سلام اکر زیر بشه هیچ بخد اومدی بری آمد اکرلی 200 پرتون رقم 1 اکر افتو او رقمی 4 اکر حمید او رقم 5 اکر بارودان 400 رقم 10 اکر دلشود رکتا بود چو اکر دلشود اکر خوشمازون این تنگ ما اکرم اکر دیده یا تیمه چه اکر خوشمخت زنده باشی
Akay çocuğu akşam bir akşam şeyden. Akay şu an ne gösteriyor? O akay Alican ama şey falan da saat pafega mega. Zindan bu şarkıda ama ham aksak şey falan go. Akacım şaşırdı. Ola akay Ali akış sabır ki şeyden akşam kholi şaman. Akacım sabır mekim ama aksak şu akol. Mesela akşam kholi meşe bozum mekan şey falan go. Sem dobro pajalo akay dili şok joshi daka. Kas bezan hazır da sağ akay dili şok joshi daka. Sanacın tu mazan etse tu kasar da sadece. O hafor telat ka politik joshi daka. Oo. Akay hakim oldu çok şu an akademi. Akay Ahmedov şu an akademi ham aksa şu şeyler. Akay Dilovar Akay Dil çok coşu şeyler. Ha bak şey ya sarı. Akon akam da var kime geldi sarılada. Doma Akay Coma ma. Ne par. Akay Ahmed Hüseyin ma. Akay Ahmed Parto şeyler. Pılık peşaki bir akam ve kafonda senetim. Akay Dil çok coşu Akay Dil çok. Ne başı ya sonra şakacağım. Aga av akam da akam da akım da takıldı. Kabiliyet. Akay Arustani do devre afiyena. Ah ne mi girer kacım. Ah da Akay Dil çok şey falan mi. Akay Akilyo do demiş. Akay Akilyo sabır ki akamı kolmeşan bozmak kalim ma. Ama bak sak şu anda. Hem ya odan mı gel kadın der mi partaki bu hem bozu çıkıyor meşe. Boza ne sonra hem fır partı boza da bunu. Kiç yolu sokuyor be. Alo. Alexa hocam. Akay şere ka. Efir tabi kuşa esadım da sapşaya silta partun takacağım. Ne bunlar zor bro. Xoş bakacağım. Akay akay. Akay dil çocuğun çıkarıp parti planına bakacağım. Kartı da dobra bakacağım ama plana bu bozmak için. Akay Ahmed ama 80 şeyler. Ben de alışı. Akami çoğu. Akami çoğu. 23. Akami 5. Da. Akami 6. هم اکثر شنا 11. Akami 7. Da. Akami ak. Da. Akami da Akay Ahmed. خاکی خنک 20. Akami 3. 20. O şahar Akami çoğu Akay Hamidon. Ben de alışı Akami 5. هم اکثر کسی مرافق. Akay Ali بابوشه وقتی همین اگر سوال تا جواب تو خدا دروغ نکنم 10 بار میشه چون او اکجون شینا پول اون اگر اکجون ما به سال پاپایی خورش هم میتونم بکر او شده شینا اکای برادر اکای 5 اکای düştüm. Akay Ahmed Can davara بدیم اپا. انا Akay Ahmed. به طور خام بتون کی بود دادم بولو. Akay برادر دیدیم. Akay خوشبخت خام میگه اکجون. Akay خوشبخت جون خام میگه نه. Akay خوشبخت علی جو Akay جون خوشبخت اکجون. صادر بولا اکجون. Kaçpan. Var Akay برادر شش 5 تا اکجون من درسی. Akay Ahmed akşam yakse kadın sonra gel akacağım. Benim. Akay Ahmedcan akşam yakse Akay dilişor akşam gel. Akay dilişor. Akay mutfak sonra akacağım. Benim. Ahmed şey. Akay dilişor ya kabutumu da akacağım. Akay af top sonra Akay Ahmed akşam ise hafsa diğer gün Akay.
اکای حکیم شیرپناه 1200 او büyük karta da hazır olduğunu vereyim. Akay Barodar Şaşıpan Şerpalan 200 دیگه اونا Akay Rustam Şerpalan 700 دیگه اونا Akay Dilşod rakam yak Akay Mustafa Can sabır mekanı از konuşametim şeyler Akay Dilşod 500 falan 400 دیگه اونا benim dalşi هم اکثر شد Akay Mustafa Can da o çabran ismi Akay Hakim Can Akay Ali Can da o çabran ismi şöyle Akay ki bozukçuna da o çabran bu ne ismi şöyle Ya تو جواجبشون بچه ها فرار نکرد اکران زکن سکه پارد کدام دام دوخه بود بریم اکوی من اکای 5 همه در بود دوری اکای 5 22 اکای 7 اکای برادر اکای 6 20 اکای 7 هم اکثر شده نه 20 اکای 10 اکای لیون افیلا پیچ شده نه اکای 2 20 خالی بشه تو تقریبا اکای 3 22 اکای 4 Da. Şerpalango varam ödüm rakam 5 rakam 3 varak ka şerpalango 300 Arkadaşım rakam 5 rakam 3 varacağım kan ödüm 300 şerina. Varak ka rakam 5 rakam 3 şerpalango vereyim. Akay Hamid rakam 4 rakam haf benim danışi. Akay Hamid rakam 4 rakam haf. Akay Baroda rakam 6 vereyim. Rakam yakıdı soyboş. Akay Baroda rakam yakıdı. Ya kıdır ayış kanama ki akko au mardum benim ay buzi rakam ya kıdır da var salva kolumusa. Ya kıdır kolan şey palango. Akay Mustafa rakam 2 vereyim. Akay Mustafa rakam 2. Ya kolumu ya akademi rakam ya da var. Akay Dilşod ama ki şehrin anahtarı var. Akay var o da kartı da buzu. Ha, çıkın partine falan. Ha şaşan gavneyiz. Akay Dilşod rakam ya gitar şehrin akay Dilşod soyu biçme gitar. Akay Ahmetcan soyu biçme gitar. Akay Dilşod'un efira peş şeyine efira peş. Avu megen benim. Hem aksaklar şey falan. Zindan sarmalan bu snowball düşün. Avu megen benim. Akay Ali ama efi pat peş gidiyor. 5 kız var akay. İşte bu şey ne? Akay Ali John efira peş şey ne? Onu bir felsefe falan. Benim akay o şu an hazır 800 kadın mezar şey falan yok. Hem aksak şu an değil. Akay şey şarj şilbi. Tamam akay şarjı ama gamnez. Akay şey rakam çorap akay Hamid. شرپرنجان 400 دیگه دو مکانجان ما رقم 6 اکای برادر اکای برادر اکای 100 دیگه میپرتیم تمام بریم رقم 2 اکای مصطفی جان میپرتیم اکای دیشو رقم 1 100 روبل دیگه دونا برسیم خوریم بشم بازی میکنیم شرپرنجان اکای مصطفی پولگاه ما آب میشیم بریم بچم برسیم بریم اکای جان میکنم اکای مصطفی جان ما şey ne بچم دایم şey من hiç nefahim میکروفون شدن همه در برد دوره همه در پیشروی 1800 شد رقم 6 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 اکای مصطفی مو 10 رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 اکا هم اکثر شوانه برمون رقم 3 اکای او شانگه میمون رقمی 4 اکای احمد او شاشه نه میرین دارش پرانگو میرین دارش بولشی میش هم اکثر شما اکما او میگه میره اکای دیگه خرسانیش دهان محکم اکای برادر جو پافتور شینا اکای مصطفی جو میشه خلوش اکما داخل شینا افیلا
Akay Alijon oxir raqamon so'ygo'sh girsa mat chiya butun shay na bashamo efir hafta ki so'ygo'sh ham durmade sakajon efir xafa akajon ma hami Akay Ali bobishoy hami ovoz men xodi famida sawshi ya au bnais shay na ya au bnavis ana kibe ba cha xafa sa oxa merim akajon raqam seza raqam chomi Akay barodarjo raqam ke shay falan ben darshi oyun Akay hakim okupasha au menesa ama aksak şöyle. Akay akme şey falan. Panç şaş pafto. Gaz akay barodarlar aksan ekleyin. Akay akimci okşan şeyna. Akay akme de hazoru çorsa diğer ona kameri. Akay rakam hafta şu akadon de sad diğer ona meri. Akay barodar şey falan raketa. Akay Ruslan şey falan şaşsa diğer. Akay bilşo şey falan o meri. Akay barodar pan şaş raketa meka akadon o ham aksak şöyle değil. Akay ki bozingar abonesi de o şabresi to şerida. Akay hakim, Akay Mustafa Akademio, Akay hakim olursa Akay hakim var, Akay şehri sahroya, Akay şehri sahro çorsa partaya meri darşin. Aynısı gidin Akay şehri sahro. Bazı istersen meri. Akay var o darcı rakıtan Akay moza devam eten şehrine. Gelir treza. Akay acın koyuşa Akay odan akıl mı tüşeyne. O koyu ne sokak acım? Akacın yakla kilo zer mükemmel Akay var. Akay Alican başı dı khodu soyup da çira bigirip Akay mı efiri pata peş ki şehrine. Abacım. Diye onu mutabak Akay barodar hazır sağ parti 800 liga nasyonal merim ham aksak şunu şey falan go. Rakam 4 20 rakam 5 Akay barodar imo 11 ham aksak şunu şey falan go rakam 6 20 rakam 7 20 rakam 1 20 rakam 2 20 rakam 3 22 o şu rakam ise Akay Ahmet asabi şeker. Akay Ahmet imo asabi şeker bu kafeye şeker mi gelecek? Aum میگه şey پلاگو هم اکثر شما دید واره اوش شواکه بودی اکای دیلچو رقم یک پافتور اکا اکای دیلچو رقم یک پافتور اکا حکم aum میگه اکای دیلچو رقم حکیمجو اکای دیلچو رقم انا هفت çok بود اکای انا حمید پافتور اکا جون اکای میخواد 200 دیگه دلار این درسی اکای حمیدجون 200 دیگه داشتن این درسی گو کرد Akay çocuğun paftörü şeyden. Akay Mustafa çoğu bozu akın konuşa geldi şeyden. Rakam yer akın konuş. Akay çoğu rakam yer paftörü akın. Akay Ahmet daha zor ne? Sat şeyden. Akay Hamicon o akacon. Akay barodar şey falan. Şaşsal akacon. Akay Rustam şey falan. Pansal akacon vereyim. Akay Ahtancı okşa şeyden. Akay Dilço rakam yer paftörü akın. Akay barodar din konuşan şey ne? اوچیا خطا شده اوچیا خطا کرد جناب ما اکای مصطفی پیش رفته کشه بریم اکای مصطفی اکای حکیم وقت کجون اکای دیشو رفتم یک پافتور کجون اکای برادر با 1000 سال پافتی خداتون با رقم 300 نسای همین اکای علی همیجه اکای علی بابوشوی یا رقم یک بتون در کمگی بزرگی شینا خیلی یکم اودان پول پافتای 200 دوری نباشی اکای مصطفی دمتون اکای علی بابوشوی رقم یک بتون در کجون قام اکای مصطفی جوان رقم میشه نه باید اکای حکیمه اکای مصطفی رقم یک رقم جوان اوی فیش اکی میگه بریم اکای مصطفی رقم اکای جوان buradan میگیم پارتو که میگیم اسم مینوس میگیم اگر زدی پلیس میگیم من دانشی رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 11
رقم یک اکای مصطفی رقم یک 20 رقم دو رقم دو 10 رقم سه 12 چی گپ شی پلنگو 20 20 11 همه 10 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 12 همه گیریم 10 همه گیریم وراس صدرلو شی پلنگو چور یک ورق اکادمی ما میریم داشی اکای مصطفی 60 پاو 500 شما میریم اکای علی جون نبود واسه من زن ورق جون اکای همین رقم میسیم بریم اکای همین رقمی هفت تویج بریم وراش رقمی چور رقم یک tamam اکای اکی جون ندارم خیلی اکای جون اکای اکمای رقم میسیم بریم داشی بریم سوگو 265 265 ما قاعد جون Kaç tane soyguncu gibi taşıyorum benim. Akay hakim o rakamı dura bütün bakacağım. Akay hakim o rakamı. Akay vardı şaş pan. Akay hakim o rakamı diyor. Ben rakıtan ki şey palango. Hazır hasta o şu an kadını da şerine algıla da o ta kadını kafam kafana sağ kadın. Ben de var. Au tam aksak şunu şey palango. Kırız gili treza. Treza. Kasa ama nos ne hoş mu göz breza. Tam aksak şunu şey palango. Sen dobro pajalova. Zinda o sar balan boşun. Jak ekmek اکر برادرش هش پنج جگه تو شده اکر کنم اکر برادر کنم افراد کش کن تا کفایی نه چون نشون اکر پامری hani اکر چه که ما زنه بود بریم در بچه‌ها چه ما زنه زمان خالی بید işte bu fahamı ki başım افراد کفا کن تا چه افراد اکیم güzel نره دارچی اکر علی با بوشوی نه ki بخدا اکر گفت غمون شی نه بگو افراد تا پرش که اکر نره دارچی اکر علی جون شما اکر جون زره اکر میاد رقمی هفت رقمی هفت اکر حکیم جون اکر تنه کشنه اکر انا همی جون رقمی سه اکر اکمل شیپران 1600 دیگر میمونه رقمی شش پنج اکر برادر او میمونه رقمی ده اکر حکیم او پول اومد میریم اکر همی جون پول 300 می پارتشینا هم اکساق شون او اکر حکیم او شاکدم بالا کدام او شاشلینا قبل میریم رقمی اکر انا همین می پارتشین رقمی سه اکر اکمل 1600 رقمی شش اکر برادر او اکر اما حکیم او اکر همی جون دلدار خوشان شینا خودش کنه اکر میریم کات میزن او شو 1800 و رقم 5 رقم 5 بو 22 رقمی 6 بو 22 رقمی 7 10 دو رقمی 1 12 دو رقمی 10 که حکیم مورا 31 دو رقمی 3 10 دو رقمی 4 11 رقمی در اوشانگی اکر حکیموف او مگه میره رقمی 3 همه در بود دوری رفتیم اوشان شگری خدا اکر میجوزیون سوز خدا باشه خدا سوز خود تیجی شی falan میره مکدون ما زنده و کاربلان باشه میره میجنگه رقمی 3 اوشان اکر حمید پافتر اکر رقمی کشی نه او مگه شی پلنگو هم اکساق شما دید گل داد تا کردن که فون کفن اصلا کردن زنده و شاکرین و زنده و سربلان باشه هم اکر برادر جون پافتر باشه رقمی کنه اکر حمید پافتر باشه رقمی کشی نه هم اکساق شما کو افتادیم نه پارده را گشته اکر همینجا دو شمال شده بعد اکر شیخ شیپان جو بریم گذاشت اکر اخمه شیپان 2500 اکر همین شیپان او میشه اکر جو
اکای برادر اکتا اکای رستم شیرپلنگ 400 اکای مصطفی شیرپلنگ 400 بله درشید اکای حکیمو شیرپلنگ 1800 داره اکا جون اکای حکیمو 1800 رقم خودش رو بده رقم جنگی بریم اکای برادر اجازه کنه پارتنر میکروفون شرینا ايش کاملا نبود بخدا من بدونست که افیل خفه شاکو با این درجه خفه شدن من رقم یک کپریکین اکای مصطفی چند خفش اکای علی کتاب نه اکای اسکی ها بگی همه بریم زباکه که من زنگ بزنم بو فهمونشی که نفهمی سن شتو بی زنگ بزنم کدام خوشم تی چیا بتو اکای علی جان افیل خفه بردن که مزاکی بو فهمونشی اکای افیل خفه نفهم من نوشتم نفهمیدم سامریم چی شد انا هشی بمزان ای بچه من که دیونم که بخدا اکای برادران کجاش اکا bunu vardı. Akay barada kuşak acon. Akacon ma boğakı akacon. Efir aka peş gün nim saat kafaya aka khama efir ma nim saat şalayım da nim saat yani bu kafaya akacon. Şeyden efir tayo bu şaysa bu da efir ta peş ki şey palancon. من من اسم میگم رقم یک بعد 15 پس من اسم که رقم یک بگی یاد دارم رقمو پرا میگیره بگیش اکجون افیت پیش که شیر نه میاد اکه باردار ببین اکه باردار پول دو ماشینا 800 دیگه بمونم میره دالچی رقمی سه شیر پالانگو هم اکثر شما که دونه ما سه 21 4 4 سه واله 5 12 6 21 7 10 1 10 2 21 چهار شرکت پرمرکه همه دو شینا آبی کتدا اون میگم هم اکثر شش پلنگو زیندا سربلند و خاناباد شین توی در این خانه مبارک شهر و بگردی جا بگردی tam بگردی دو اولای آزم آزم منو دکتر با دکتر تعمیر بایم منو تکیمه پزا اولای آزم آزم منو دکتر با دکتر تعمیر بایم منو تکیمه پزا جانم اینا با پیش میگیم بریم مرا بابای خمس هوای دکتری همین سنه که این مویز که این دکتری پشت تا مویز سرش بله چی نبوید بلا زد روزنه هسته او عروس هست همه من اگر من عروس بیامون کفش بگه فتفو جانده داریم و فتفو تاجیکستان فتفو جانده داره برای خالی کرو یعنی اون اکه اسمیجان گب بین خون 2400 اکه همیجان گب بین خون 400 اکه برادرجان 600 اکه رستم شیرپلنگ 300 اکه مصطفی 300 میره درشید اکه 5 22 اکه 6 20 اکه 7 10 ne ki ya bu var ama ise şey falan gör اکه 1 ya bu var 20 اکه 2 هم اکثر شش falan gör 22 اکه 3 30 اکه 4 20 هم میگن 30 نمره کرده وارد جزی که 3 و 4 اکه 4 میریم هم اکثر شش نه گل ترزا کس همون نوت نه خوش میجوش بره اکه جون ما بدون یک لایکی رو زیر میکنیم بعد یک لایکی دو لایکی رو زیر میکنیم نه بابای قند ما با تو میفخریم تو بلاگری پیش تاجیکستان ما یکی از بهترین شاگردهای خود ماییم هم از خشم اکو زنده و سربلا اکادون یک لایکی رو شده یک لایکی رو میره دارش رقمی 4 سه با میانشکنی دارتا رقمی 4 میریم اکه اخمجان شیپان 2300 دیگه دونا ای استغفر 2900 تویست 2900 دیگه دونا اکه همیجان شیپان 200 دیگه دونا
Akay Barodarjon 400 diğer Akay Rustanjon Şeparan 200 diğer Akay Mustafa Şeparan 200 diğer Ben daha raqami 4 raqami 4 10 یعنی رقم 5 20 انها 5 چه بالا رقم 6 12 رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم روستانجو رقم 2 o şaşırına من در رقم 3 اون هم اکثر شما کنم یک لایکی رو زر میکنیم میریم دالچی پولچی میشی او اکر حکیمو اکر شیر همه جای شیر نه اکر حکیمو اکر شیر پالانگو بیدلو دیزست میریم دالچی اکر همینجون همه جای شیر پالانگو هم اکثر شما کنم خیلی دوبرو پجانا اکر بالودن کارتال هایش کن یا تام این ایش نگیر بو tamam arkadaşlar şehirci mesela sonuçta bozmak için şehirine. kötü kartı git kartı git. Arkadaşlar oradan tutan gıda kartı var için şehirine. Ne kendi namazdan göre tadı var eşkan. Ona şu an kartı mı kaçı bedon hocam buna. Ya kartı mı kaçı bedon hocam buna. Arkadaşlar Mustafa dina hey azol kaçırıyor bu diye ka. Tabuzi kıdı dina. Merin. Arkadaşlar aklıma şey falan da azol haşstan. Arkadaşlar hamid şey falan. O. Arkadaşlar barodan şey falan. Dısad arkadaşlar Rustan. Dısad şu hafsa. Arkadaşlar Mustafa. 100 ruble. Böyle daha şey. Rakam ise 20. Rakam 4. 20. Rakam 5. 20. Rakam 6. 11. Rakam 7. 11. Rakam 1. 24. Rakam 2. 24. Rakam 1 var rakam var tesadüfi şerine ham aksar şu akو به باشه مردم فکرش دو دانش حساب براش رقم یک رقم ده şey پرانگو من 300 soygu رقم مرهمان 300 جانون الا با پیش Akay Ahmet رقم 3 میریم دالش Akay باردار 5 6 میریم دالش او Akay علی 300 بگیر رقم نگیرن رقم نمیتونه جون قبل نیست رقم 7 4 soyboş Akay Hamid جواب تشه نه Akay hakim uçur azan kadar hakim Akay hakim neyse gel Akay şey parango canlaşın soyu bir şey gel Akay Hamid çor ha Akay Hamid rakam çor rakam ya ben dalış Akay Hamid'in şaştan parça şey ne ben Akay Hamid'in rakam şey parango au ben o kagosi bayna diye tabii Akay Ali'nin soyu bir şey ne soyu bir şey bakacağım Saatte soyu bir şey falan ne Akay Ali'nin ben familya sabah iltimos ya au bu şey ne ya au bu ne rakam ya varken rakam demeye şey ne Hazır 800 آشا زنده آشا شد رو هم اکثر شماره دوست اکه حکیم زنده آشا اکه حکیم مری درکر زنده آشا شد پلانگو زنده و سربلند خاناباد بشین عیده منه شد پلانگو یک نشان داد اکه همینجا لکت چشم که شد پلان 600 رو برکه جا برین درشید اکه رسیه سلام علیکم خوشون اکه جانی ما این اکه برادر خوش آمد رقم 3 اکه احمد شیپان 2500 رقم 5 اکه برادر شیپان 600 گل شینا میریم اکه همینجا افتاد زیاده میپرد میکرد شینا در رقم پوزیس او هم اکثر شون شیپالانگو ای نه تو مشیری نه زنده و سربلند باشین ifsen dobro pajama yapı اکه هستی 7 تا اکه دو زمان اکه پر خود اکه دو دا اوش برات میشینا همه اکه راستا که خاله بگیم بوزینگاری خاله وارادرون استانه که یا زایب بوزی میرا کو ای دلو بوی وارا میدونه ما بوزیش با کایف میکنه باخدو اون میگه چالو
کرده اکه همینجا کجاشی شینا اکه همینجا دو کارت پیشنهاد خوشینا جو تاج دادم اکه همینجا پارت و یاد تام اکه کجا گفتم میشه اکه دو تا خوشینا گو بارا پوش نیست که کجا اکه همینجا پارت شینا اکه کجا صبر میکنه شو قبل نه اکه پارت اکه بودین خونه چون مدوره اکه همین بودین روز اکه در اکه خونه نمیشه کشیده یا چیز میشه اکه همینجا چند کانال داره جو بود شینا نباشه اکه هست اکه چرا در بالا اکه همین نمیشه در اینجا اکه همین نمیشه صاف شد اکه همین در پول جمعه شد پایه اکه بودینگر شیرین هم اکه میشنسون اکه همین پول جمعه این اکه بودینگر کانال کنید اکه همینجا آمد اکه جون رقم میده میریم اکه همین دومد شیرنار 1800 آش شامل شیپالنگو اکه همینجا پول دومد خطامات شیرنار بکفونی میشه اکه اکه میده اکه اکبارده اخشو شیرنار ناردیم اکه میده سیویاک اکه میسه 20 اکه 4 12 اکه 5 10 اکه 6 11 اکه 7 20 اکه 1 22 دو شاید اکه میسه اکه کیه دو اکه رستم و شاشینا بله بودی برای شیپالنگو او شامگیم اکه حکیم و همه اکه میدره بودی خریده بعد ایشه دمید اکه زیر تمیر درسی اکه همینجا پافتور اکه می هفت شو شینا هم اکسر شو اکه او یک لک اوز بیم اکه اکبرجون اوز هست ایفیس هم بود بشه اصلا نوید یا اصلا بود اکه دیل من میره درسی اکه حکیم پافتور بودن میره درسی اکه میازه اکه میدومی ای اکه میدوزه اکه میستمیری هم اکسر شما دیم اکه همینجا باری برای شینا زنده و سربلند و خانوابادشون اکه اکبرجان اکوی تقریبا برگوش اکجان شیره از بریم اکه احمد شیرپران 2400 اکه همه شیرپران 400 اکه برادر شیرپران 400 اکه رستم شیرپران 700 و اکه کرتا زد 10600 میمون اکه مصطفی شیرپران او بریم هم اکثر شون شیرپران رقم 3 20 رقم 4 20 اکه حکیم و همجا کجان رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 3 vale رقم 2 22 اکه مصطفی جو اوشا شینا رقم 2 میری اوشا vale هم اکثر شو شینا اکه مصطفی عصبی شد اونا شد تو که مونو میزنیم بزنیم مخی میریم دالشی یک لکی رو زیر میکنیم بعد یک لکی دو لکی رو یک زر رقم 2 پاس میکنیم نه هم اکثر شما دید رقم 1 زر رقم 2 میریم
Aka Akbarcan Oğuz'un efendim şeyler. Ne? Aka Akbar şey falan da zor sesler. Aka همین şey falan dışsal. Aka Bardar şey falan dışsal. Aka Ruslan şey falan du pansal. Aka Mustafa Oğuz Kartazal pansal. Ne dalşı? Ha maksat şu an rakam demeyelim. Rakam de. Da. Rakam ise. 22. Rakam 4. Da. Rakam 5. 21. Rakam 6. 22. Rakam 7. 20. Rakam 1. 20. Akadın rakam 3 و rakam 6 varaka. 3 و 6 varaka se sadri marhamat. 3 و 6 varajon ka şey parango. Garmay. Şey parango bana rakam 3 و rakam 6 mere dalşi. Akav varadro marhamat. 300 rubli. Akay hamijon rakam 4 rakam 7 mere dalşi. Akay Ali nagiran gabnes. Yak varada pas. Meri. Ne yak pas kar yak kime gel şey parango yak. Akay barodar pan meri. Akay barodar pan meri. Akay Ahmet yakanaysak bu meri. Akay müde Akay Hakim. Akay Hakim nagene de daxil metmeşa kajom. Akay Ahmet yakanaysak. Akay Alice Uspena kaşeyna. Akay Hakim devam ettim şu an. Akay Rus bana Akay. Akay Rustam duranama gir Akay Rustam. Akay Rustam durana gir Akay Hakim et. Akay Rustam cevap teşene de davarma durakan ses adırma da. Ne daha bir şey. Tamam Akay Hakim Jona gir taşıyana kuşun şey var. Alex bakacağım. Ne کردم تو 2500 دوری davaro 300 ruble durum ne durum mu? Xo'p gapirdi. Tamam aka kiliyosa taktın çekişine. O damı smona mesela akıtan çekişine. Se uçaj var akalım. Sen şu an akam çoğumeli. Akay hamijon sorsan parto akay bazar kız kaysal. Ne dersi? Akay akoyun çıran şeyler afan gata. Hamla bu sen şu an çok tutaş makine. Akay akımın içinde şeyler. Messi azal mı gelse çek. Akay hamijon çorsan parto şeyler. Akay bardar san parto şeyler. Akay akımın şey falan 2000 میمونه. Akay hakim şey para hazır tut kartına. Akay kartına. Tamam akacağım. Akay hakim hazır pansel gel ona. Akay akme çünkü hiç yaptığına falan şeyine. Ne kartına? Akay hamidilojun şey para tamam dışal gel şeyine. Benim hamada bul buri hamada peşleri şeyine. Hazır haşsa o şarkı demezene. Yani. Au o şarkı şeyine. Çor. Yozda. Akay barodar. Biz. Şaş. 12 7 بسیار یک سی و یک دو 11 سه 20
او شامل دارچی او شاکایی اخمی اکده اخمی دمیریم اخمی اخمی دو میگه کارتون میدونم این مثل شینا بریم هم اکثر شون شیپارانگو زنده و سربلند خانه آباد باشه توی در این خانه و بلند شد نمیده بگه بگه بریم دارچی هستش فن اکای برادر سش پنج پاس گربه اکای برادر جون اکای حکیمو همینجا اکای حکیمو اکای شیر اکای برادر جون شون شیر نه زنده و سخنان شیر سهر و خمی شهر اکای حکیمو اکای پنج بتون بزرگ که اکای جون میری اکای یازده اکای دمیری اکای برادر جون شون اکای دو نه اکای حکیمو اکای پنج میری دارش هم اکثر شون بعد اکای حکیمو اکای نوبت اکای همینجون دلور فهمیدی اکای حمید اکای حمید اکای احمد جون 3700 گردونه اکای حمید جون او میمونه اکای برادر جون شان شینار زنده و سلام شکر جون من میریم اکای شیر صحرا رقم شش شکر جون 300 رو دیگه دونه میریم اکای رستم شیرپان 10400 دیگه دونه میریم اکای مصطفی جون 400 رو دیگه دونه میریم اکای حکیم جون شیرپان رقم 5400 رو دیگه دونه میریم اکای راسته او نهار دی مکجون ما رقم 2 11 رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 10 bu رقم 3 اوشا رقم 4 میشه فرانگو اکر اخوان اوشا شنا دارو میگن لا بگادی جام بگادی لا بگادی لو خولای اعظم ازن اونو دستار با ازم میگه میریم دختر همه برام اونو تکیمه فازا زنده و سربلند باشین سزار رقم 4 تو پاش کشوره نه ای دوست اون باشد که دست دوست در پارشانی و در درمونگی آیا چه خیلی دست لکه همه دیمو گرفته گره بریم اکای احمد جون 4 سال اکای حمید شیرپران 4 سال اکای بشیر شیرپران 2 سال اکای رستم شیرپران 2 و 3 سال اکای مصطفی شیرپران 3 سال اکای حکیم جون 1300 بریم دارش اکای 4 22 اکای 5 10 اکای 6 10 اکای 7 23 اکای 1 11 اکای 2 20 خدا بگیرد رقم 3 10 bu رقم 7 10 3700 اکجون اکجون ما 2000 داشت اکجون کارتر زد 3800 در خود در بازی داره 3700 اکجون پرامینا کارتر زد 5600 دیگه داره که 4000 تا کارتر زد 4200 پرامینا کا نه دارش او شرکت هم رقم رو دیده نه دارچی او شامالی جانانا به هوش دست و کمی آی یاد گلدان آگه بریم یک شکی بیمانه که داشت دارچه زنده و تکک کنیم بریم او شاکر انا همی جانا بگیم بریم دارچی اکر احمد گل با این فون 4100 اکر حمید شیرپران 800 اکر شیر سال اکر رستم 2 سال اکر مصطفی 2 سال اکر حکیم 1200 بریم دارچه رقم 1 11 2 20 3 20 4 20 5 20 6 3 توز 7 20 6 اون شباسه توز او مگه دستار پلاکه دارم هم اکثر شد شد پلانگه و زنده و سربالند و خانه آباد باشیم
تو در این خانه و بولا شوان لبگد جا بگد لبگد لو شوله یا زمازان اونو دکتر دمازان شاش نکنه تا زوید نکنه تا شاش زوید نه نکنه تا شاش زوید او مگه می مکنه او مگه هم اکثر شوشه پرانگو گپ تا هجو جان کلو سکره نه رقم 7 میشه بریم اکای احمد شیرپران 4000 میشه اکای حمید شیرپران 600 میلیارد اکای شیر 800 میلیارد اکای رستم شیرپران 2100 میلیارد اکای مصطفی شیرپران 100 میلیارد اکای حکیم شیرپران 1100 میلیارد من دارشی همین من حیران در رقم چه شد 11 1 10 2 22 3 10 4 21 5 22 6 20 اکادمی بارم داره رقم 2 رقم 5 برا کرد 300 بارم در همه 2 5 برا کرد اکادمی بارا کرد رقم 2 رقم 5 بیاین دالشی رقم 3 میشه پلنگو اکای برا درو او شاد کسی برا ولی اکا حکم جو اکا اخوی رقم 3 میریم اکا مصطفی رقم 1 میریم رقم 7 6 4 سوی 6 پاس میریم 7 4 اکا حمید پاس کرد او پافتور نه گیرک گابل 6 پاس کرد گذاشت اکا اکو رقم 6 میریم اکا حمید خود مونشه نه 7 4 پافتور داورشه پلان 7 4 نگیره اکا همیجون 4 متین اگر نگیره اکا اخویده 7 اکا همیجون جواب متنشه نه اکا همین 4 7 میگیره اکا همیجون اشاره پیش میکشه نه کام طرف خفون نگیر اکا همین رقم 4 7 گرفته شده اصلی بش اکا همیجون جو به خالی شون اول تا شده نه زنده باشه 1800 باشه کلمه داد همین اکا همین 4 7 اختا شده نه او شده دیدیم نه اون مخاطر همیجون دا او بولو نایسته اکا اکادون وقت خطا نواد دگان خطا شده پاوش اطراف میریم اکای رساجون خطا بود اکا میجون شیرپرانجون میریم اکای احمد شیرپران رقم 3 3700 مونکا اکای مصطفی جون شیرپران 200 اکیتا اکای حکیم و رقم 6 800 دیگر اکا جون اکای همیجون او میشیم من دارشیم ما اکایون اگان بوده که او شترهلی کن شده نه من رقم 3 1800 رقم 3 گزیدگی دا 4 اکا همین رقم 4 11 5 22 6 11 7 22 1 10 2 10 اکادون صادرولی برا کی هزار کی پول پارچه شده نه اکا مصطفی میریم اکادون ما شیل پلنگو وارش نه صادرولی وارش رقم 6 رقم 7 به 5 7 اکا احمد 3 هم درو میریم اکا احمد رقم 3 یک پاس odamı benim elmerdon varadırın sadruli mere şey palango یک 2 6 4 2 pas ev akası da buzun neyiz merin یک 6 یک پاس کار 6 rakam jata da buziyay
4 یا رقمش دوازده. اکای برادران نهصدی هیچ کنار داشته پلنگا رقم 1 2 6 4 خوره ادامه بریم میدان. یا اکای احمد رو تمام. یا اکای احمد جنگ میجنگه خطی اکو. بریم. اکای برادران 5 7 برای کرده رقم 1 2 4 6 دواره 912 خوره. بریم اکای برادران ادامه بریم میدان. برای نهصدی رقم 1 2 6 4 خوره. بریم. او اکا اکبر جون. اکا اکبر برای نهصده رقم 1 چرا میگیری اکا؟ برای نهصده اکا اکبر جون رقم 1 چرا میگیری؟ او یک چرا که گیره 2 6 کنیم باشه پلنگو. ادامه به میدان 2 6 دواره 912 خوری اکا جونو. 2 6 دواره 912 خوری مونده سر. بریم 2 6 اکا اکبر جون 1885 بریم. 2 6 خوری مونده سر شیرین 2 6 در 912 هیچ کنه سر کجونو. ها نموشه میریم دلشی. 5 نشون داد 6 6 خوره 7 7 1 3 4 اکا همینجا کشیم 6 حبه تو تاکا ای اوج 6 هم داده میشم اوج کشدگی اکا 1 2 3 4 5 6 اوج کشیم اکا نمیشه و الان که اگر سلو چای رقم نداره اکا بده چیکار میشه یعنی اکا اکبر جو رقم میکنیم یا سو اکا همینجا جو فرق کسان نمیگی بار وقتون اکا اکبر رقم یکی 4 اکا جون کشیم شروع نه اوج کشیم شکا بچه ها روزی باشن اصلا ارزش میکنم اگر روزی باشن باید به هم مطمئن درون لیکن روزی نباشن نمیکنم اکا احمد جون 3700 داشت شیرین میمونه 2800 رو دیگر میریم اکا اکبر 1000 هستند اکا میس آدمای برادر برای پیش شیرین اکا اکبر پولش اومدن 3600 کدوم از شیرین میریم همه در بود دوری رقمی 7 میکشه شیرین نه نمیکنه کدوم ولی که ما هم خیلی کردیم ویکش چند اومد 5000 چند بود برای ادام در اومدم 3 ادام در اومدم و خبر 10000 چند بود 1000 چند بود هم ادام یکم در اومدی که کارتاش از فهمیدم که بخدا گوش منه بوام پول ما وازده کردیم بوام پیش کشم تو اکا همین تو روزی نباشه بوام پول تا وازده کنیم گفتم بعد بازی پیاک نزد پرتر داشت خواهی بو کاش گفتم بعد کاشان این سال این زمان زده یک چیزی میگه گفتم که چون 1200 وقت برا ای ما گفتم اکا یک گوش منه خوردی گفتم 1200 اکا اکبر جون اکا اکبر جون 3600 شاید خدمت بزنم اکای بابا جون در بازی پلاسا و شده برنس شینا اکای بابا جون عبدالله اکای اکبر جون و شینا او خیلی اکای اکبر جون کسی دست 3600 و شما میرین درس رقمی هفت رقمی هفت ده یک 21 سه 20 4 ده 5 ده اکای اکبر جون شینا او شما 21 شینا 3600 او میگه اصلا کارتا یا پا هم بوده رجب ده رقمی دو میره شینا او شما اکا اکبر میگه من در هم اکثر چون شیطانگو زنده و سربلند و خانواباد باشه تو در این خانه مبارک شد لبه جمع هم اکا اکبر جون در واسه بیم حال دارید بکشیدن او شفاکا میریم 3260 میکنیم هم اکثر شما میمونده در واسه شیطانگو اکا همین پافتای شیطان اکا جون هم اکثر شما یک لایکی بزن شیطان بریم درشید خوری کرتا خوری کرتا خوری کرتا شاش نه بودی که تکریم جون
شش دوازده بشه نه دوازده پلاستون میری میره دارچی زاد اکه ما اوش شده اکه اخمی 2700 اکه همیجون راکتن که شینان میریم اکه 6700 اکه رستم شیپران 10000 اکه مصطفی شیپران 700 اکه حکیمجو شیپران 700 اکه حکیمو تمام دارچی رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 11 6 و 22 رقمی 7 میریم اکه همینجا رقمی کشه نه میریم هم اکسان شون شیپارانگو زنده و سرباران شو اکادمی یک لایکی رو زیر میکنیم شیرون یک لایکی رو زیر میکنیم میریم این با دالشی هم اکسان شون شیرون دوست اون باشه که گیره داشتی دوست در پارشانی اون در درمونگی میگه میریم شهر زن رقمی 7 کش میکنیم زنده و شکر ما جنون الله مطلق میگیم ده ها در زنان میگیم بگوی قند میگیم نه ری میگیم نه ری اکه اخمی شیپران 2600 گردونه اکه همینجون اوغد میمونه اکه شیپران 1200 گردونه اکه رستانجون 1900 گرد اکه مصطفی 600 اکه حکیمو 600 گرد بریم رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 21 21 اکو 200 برام اکای منگرینی خشون در کجای ما سازی توی شیطانه رقمی 3 میره باشه زنده همینجور درست رقمی پیش جنون دارست چی دارش رقمی 2 3 و 6 بریم اکای همینجور رقمی 4 و 7 soybu rakamı benim dersi rakam yak 5 soybuş. Aka hakim rakam 5 aka Mustafa rakam yak benim dersi. Ha da bur boyu 1800 o şart kadar 1200. Rakam istemem şöyle ha maksa şu aka canım. Aka Mustafa hocam duramadım şey falan duramadım şaka. Zinde bu şaka canım. Aka sama follow şu an aka canım. Aka canım ha rakama duramadım şeyler sabır bekleyin meşe aka canım sabır bekleyin. دوست آن باشد که گیرد دستی دوست دردرم در پریشانی و در درماندگی دردرم ای درشی زنده و شکوینا زنده و سربلند کما آباد باشین اون مگه میرید هم اکثر شده رقم 2 رقم 3 میرید دینش شده رقم 3 میرید شده نه بودی سعبدالله کجا اکه انجام پرتوین 400 اکه حکیم و شیپران ختم اکه ما 400 دیگر اکه مصطفی جان ختم اکه 400 دیگر میریم دارش اوکی اکه همینجا پرتوین میریم کاس بدن او شاشه نه اکه همین 400 پرتوین اکه همینجا 400 پرتوین او شاشه همین دارشی هم اکثر شده بریم رقمی 3 رقمی 3 3 10 4 4 10 5 5 21 6 6 21 7 7 20 1 1 11 2 22 o şavaka رقم 3 بریم اون میگم هم اکثر شو اکایی روستانجا همجا اکا روستانجا شهر همجا اکا
بریم دار شیپانگو هم اکثر شیرون گلنده اوتا کردیم تفون از سا کردیم بریم دار شی بورشی میشی رقم دار رقم سه شیرون هم اکثر شیرون سم dobro پجاملا گل دا بوله تراکتور ما ببند کرد سلام چنده اکثر سماجون اکثر که چه چوکا کردیم سوپا خریدن کردیم بریم رقم دار رقم سه بریم اکثر ویدیویش خونه شیرون خودش رو تقدیم بریم اکثر اخمه شیپان دو 500 بریم اکثر همین شیپان دو 200 پارت اکثر شیپان 1100 دیگه دونا اکثر روستان شیپان 2000 3000 دیگه دونا تجربه می داشتی اکثر مصطفی شیپان 300 دیگه اکثر حکیم شیپان 300 دیگه نه داشت رقمی 3 21 4 20 5 11 6 22 7 32 1 20 2 20 7 تا اوش هم بگیم من دارش رقم 7 و 32 زرچه همی جون من دارش هم اکثر شده زنده و سربلند و خانه آباد بشین گلی گنده مایخده و دختری مرمین دارشی او شاکر هفت زن رقم یک من شده هم اکثر شده زنده و سربلند خانه آباد بشین تو در این خانه و بولد شده لبگردیزم بگرد لبگردیلو لبگردیزم بگرد لبگردیزم بگرد بعد اکثر او شاگه رقم یک من شده هفت تکش که رقمش یک میریم اکثر اخمجون شیپانان 2400 اکثر همیجون 200 مکجون 200 میبودی اکثر شیر هزار او اکثر روستانجون شیپانان 200 اکثر مصطفی جون 200 اکثر اکمجون 200 کتون او رقم یک 20 او رقم دو 20 او رقم سه 21 او رقم چهار 12 او رقم 5 13 او رقم 6 11 او رقم 7 خود کنه 31 bu رقم 5 اکای حکم اوشا شینا میون 31 شکستی ben داشت هم اکثر شینا گل دبوله افهمان میکنه تک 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 گل دبوله تزه رزا کس همون اون خوش میجوش بزن ben داشت کویما زنده و سربلند و خانه آباد بشین مطلب tamam اکه رستم بنوید اکه امیجان همجه ای اکه رستم دا واتساپ اسم کنیم اکه امیجان دیلدار همجه که او اکه امیجان اکه میدونم بگی شیر نه نباید خیر میره دار پا اوش شد شیر پلانگو پا اوش شد تو اکه امیجان اکه میدونم خیر کدوم من میره دارشی اکه سماجان میرسه اوش شد شیر نه اکه امیجان شیر پلانگ 10300 اکه همین شیر پلانگ او اکه شیر 900 اکه رستم شو اکه برای 10900 پاس پاکجون اکه چند سفر اکه سماجون اکه سما چند سفر میشه اینا بریم اکه رستم 10900 اکه اکماجون 3600 بریم دالش اکه امینجون اکه میده شیپران ماتا 400 دیگر اکه مصطفی جون 100 دیگر اکه حکیم شیپران 700 رو دیگر 400 bana mı iki parça yakın? Arkadaşlar bu çek tabii ki tutan diye kapatıyor şey ne? Ben çek tabii onu kanıcıma. Ben de derse rakami şaş. Rakami şaş. Siviyat. Rakami haf. 20. Rakami yak. 11 maksat şu an kanıcıma rakami 2. 20. Rakami 3. Rakami mo. 21. Rakami 4. 22. 5. 11.
شش او شاکدونو من دارسی اکر همیجو پاستور شینا اکر همید شیرپران پاستور اکادون من هم اکثر شو شینا زنده اوش من دارسی شش در اکر هاوس من استفاده میکنیم هرو میگیم گل ترزا لذت سایمون اصلا خوش میجوش بده تا اون دوستانو گم دلن دوستانی می اکر سماجو پول دماغی چک شده واسه روی کاکاجو ما ببینید چک تا اکر سماجو در این نمره نیست 20 ساعت 60 چک واسه پای واسه میاد اکر شیر سال اوشا بار شیر سال اوشا گیم اکر اخمجو شیر پران 2200 نری اکر اخمجو 2200 اکر همجون او اکر شیر پران 1400 اکر مصطفی شیر پران او اکر حکم شیر پران 600 نه درس اکر پانون آ یهاف 11 میریم 10 میریم 2 11 3 20 4 12 5 22 6 20 اکا بو اکادمی یک میتونیم یه وقت شما داشت کنیم اکا همیجون پاسا باشه اکا مصطفی پاسا باشه بریم هم اکساخ شده زنده و شکرونه ما هم اکساخ شده که ما پسیم دو برو پنجال واد او شامل رقمی 5000 رقمی 6 میلیون شیرنا اکو هم همجا شیرنا اکا همجا اکا مصطفی پاکتر شیرنا رقم یا و اکادمی ما هم اکساخ شده پالانگو زنده و سربالند شانزا اکا اخراجو با اخدا کو ایدین اکو مازا گرفتگان من شب روز من هول نداشتم بچه‌ها شب اتفاقا روز دیگه کارتر میکشم یاد خود بدم حجت خونه چیزی خوردم گنده شما باید رو کدام
یه بچه همین شو خونه کدام بوده کنی هم در رقم کم کنی همه در برد بوری شرنا اکه مصطفی جان رقم یک پافتور شرنا مازه گرفتگی هست که اکه احمد 2100 اکه همجور اکتا شیر 1300 و که اکه مصطفی جان پافتور بشه که جان اکتا که شرنا اکه همین جان 300 انا اکه حکیم جان شیپانه 500 800 باشه 1100 روز یادونه اوه فستونگه خوش میشه فستونگه ده دکی جان خواهم جان اکه سنتیا بخشای سالش من خجان اکه 6 ده اونا شما دیگه اکه 7 22 اکه 1 22 اکه 2 10 اکه 3 31 اکه 4 20 اکه 5 10 بو اکه سه اوشا اکه 4 می اکه جانو اکه همیجان اکه مصطفی پافتور شیرونه اکه حمید اکه مصطفی همینجا شیرونه او نیستا باشم پاس میکنم یعنی من جواب نداری سمک ما بریم صافیه خون نظر سلام صافیه خون دو بود پجلوه شما دید اکه مصطفی جان اکه مخلاق بخواد شما خود شما اکه حمید اکه مصطفی همینجا شیرونه هم اکون خنده و همه رقم میگیریم سه ده رقم شما بریم اکه همیجون این نام باز تو 200 مینوس اکه همیجون اکه همین او بود من کارته تر بودگیم شیر نه بریم اکه احمد رقم سه اکه احمد شیرپاره همه تا 2100 و 2600 رو دیگه کارتیشو زدم اکه حکیم و رقم 5 اکه جای ما 1000 دیگه دارچی چور اکه شیر یکنه استر بریم اکه شیر رقم چند ایخده 6 خب بفرشم که 1100 رو دیگه میریم دارچی اکه همینجا رقم 200 رو دیگه میریم دارچی چه نویسیم شیر نویسیم اکه مصطفی یک هم خوله شیر پلنگو اکه همه از خیلی 200 رو نیست شیر نه اکه همیجون اجازت بده اکه هم دو رقمی هفت او میشه 100 پارسه خواهی ببریم من گرد نیست انا یک اکه اخمه رقم یک کبوتو بود میریم اکه اخمه رقم یک 2500 دیگه دونا میریم اکه هم اکتا خوش پلنگو میریم دارش رقمی 4 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 22 وارا بدیم رقمی 7 رقمی 3 وارا کن 300 وارا شکرانگو 7 3 وارا کن کجونه ما میریم وارا درو وارا بدیم رقمی 7 3 وارا کن رقمی 7 رقمی 3 بریم دارسی بولش میشی سویبو رقم و همه اکه حکیم جو رقم 5 گاو نسا کجون بریم اکه شیر 4 و 6 گاو نسا کجون بریم اکه همینجا رقم 2 میریم یک اکه اخمه یک نمیگیری میریم او هم اکثر شما 7 میشونه رقم 1 میریم اکه اخمه رقم 1 گاو نیست هم اکثر شما اکتوما فسیم دو گروه پجال و لایک رو نازمی میکنی شیره نه
Baxdıq bir hakimi o şobarayı muşkamara odam etmişler. Baxdıq da Avropa. Daxanam olmam değil. Hamişe var. Baxdıq pus yanım. Dan женский. Şilakan женский. Bu kırıcı. Bu женский. Evet. Böyle krasavчик. Пиздецов. Помогая şamat oldu ya. Yanım. Bunu mazal güresine gerek. Baxdıq arkadaşlar. Nereye daha şey. Egumşa. Ve yarın sularına partı. Ha sağ dolu karnı değil. Sebir. Devam edin aka. Suhan. Daha bugün durum toşuyor ya. Suhan konu lezler şey. Suhan konu lezler. Rakam panç. Aka hakimjon hafsa diyaz buna. Akay şer. Hımm şeyine. Pansa diyaz buna. Rakam ida akam yok. Kaç saat partu aka hakimjon 2000 دست دیگر دارم دارش. گرمت خالی شد از صفحه خومتی. شوخی دارم آشی چانس. قرض و پردونتی. میریم. رقم 1. 11. رقم 2. 22. رقم 3. 10. رقم 4. 22. رقم 5. 20. رقم 6. 20. رقم 7. 20. میریم اکون رقم 2 چو برکار. نه صدوبی 2 چو برکار شدن میریم. اکون مردم مرحمت برکار 2 چو. برکار رقم 2 چو نه صدوبی شدن. اکا احمد 3. اکا حکیم 5. میریم اکون مردم هیچ کنیسه 3 و 5 درم آدمو بیر ای میدون. رقم 1 رقم 7 رقم 6 خوره دوباره نه صدوبی شدن. رقم 1 7 6 خوره اکجنو. 1 7 6 1 7 6 این اکوی akay gırgın yani gırgın ondan durmada. Şutmon ondan durmada. Merim. Akay hamid rakam ya akay hamid asabi şega şöyle. Akay hamid rakam ya akay mu asabi şega. Akay hamid rakam köşeğine. Merim danış. Ham aksa şöyle zinda و سربالان وجود کومد 360. rakam 1 6 holimon şey falango rakam 1 6 holimon. Brain yagons bir şey falango adin kimya duvat kimya brain. Alo. Alexandru. Şöyle hızlı bakarsan ama soru söyleyeceğim bana. Kahvesi. خب من دارم. Au mege من شروع. گل لبولای تراکتور تو تصمیم 3600 او شروع. سیم добро пожаловать на канал Азиклин Катеджи. Надеюсь, что этот канал вам будет понравиться. Мерим дальше. Хама кстати нако. На помощь на зинда у сарбаланды. Оно обод душин. Мерим. Ana ki şehrin ki bu şimdi nişonlar semerim 3 4 5 durma 7 durma 2 3 4 5 durma 7 durma 2 3 4 5 durma 7 durma 2 benim yak 2 3 4 5 6 ako mesela rakamı bu divara خورده şey palango rakam ise akayı Ahmet de azı 200 akacağım sandım na rakam da azı 200 cami benim da azı 200 mümkün nesal azı 300 diğer aka benim darsi aka hakimjon akay hakim okşer falan. Dostlar diğer akıtan köşeğine merin. Rakam aka hamjon merin mekfatı. Au. Kas meden şey palango o şahs hazır şaşsa. Gila davta kadın kafona sağ kadın. Merin darşı. Ako hamce aka hakim hamce aka hakim damce akay hamjon hamce deyin.
من کافه کسب بدن او شاشرینان 3600 روبل. اوکی. تمام گاو نیست. او تار کن. اکه حکیمو همینجا که حکیمو اخمید همینجا بده. اکه حکیمو همینجا که جون. اکه پنج سویش همینجا که. سوی بیر اکه پنج. یکه پل پاکتون همین بود همینجا نیست. اکتا. اکه میکروفون رو میپاختی. میریم. اکه میسی. خاکی خنک بیست نکی 20,000. رقمی چور ده پای پنج 22 7 22 20 پنج او شاکا اصلا کارتو what is this شش می رقمی هفت خوله شی پلنگو آدمای بیرون ای میدون رقمگی باشم همه میره در شب اکثر شی پلنگو زنده و سربلند و خانواده دوشه توی در این خانه مبارک شامل صفیه خون هفت گرم صفیه خون که حرکت چشم که اکه همینجا گرم زنگی میبینیم حرکت تا شیران بگر جت میکنیم میریم درشی ای صفیه خون بس ای اکه رسی همینجا در بخشیش اکه رسی رقمی هفت میریم گرم نیست صفیه خون بیا اکه رسی همینجا اکه رسی رقمی هفت حرکت شیران رقم نکنیم او چت اکه بخشیش ای صفیه خون تو اموتش نکو باید ما درگم اکه مصطفی جان رقم یک دو دومره پس کدومش میریم رقمی شش اکه رسی رقم میکنیم شیران صفیه خون پرم رقم درگم نرد خدا کنم خنده بمریم اکه اخوان شیرپران 1100 اکه اکنجا شیرپران 2600 اکه شیرپران 1300 اکه رقم میده که امینجون 500 رو پارت اکه جون 100 نمیرسه اکه میره 400 گرم خشینر اکه امینجون اکه رسیه رقمی هفت 400 پارت 300 گرم نیم دارشید اون اکه صفیه خون میگه پدرکنم نردم پدرکنم دکتر هم اکثر شما دنیم ازش کم گرفتن یه رقمی شش ده رقمی هفت 21 رقمی یک 22 رقمی دو 11 رقمی سه 11 رقمی چهار 10 رقمی پنج 20 اکه اخمه او شما میریم ایدو هم اکثر شما شیران زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شما لبگردی جا بگرد لو میگه میریم زنده و سربلند و شکر من هست اکه و او میگه که او شما میریم اکه جانو هم اکثر شما شیرپلنگ و زنده و سربلند گفتن علی قدم میگه شیرپلنگ دارچی یک زه اید میریم اکه مصطفی جان که از خوله شیران صبر میکنه میشوه اکه جان صبر میکنه میشوه تو اکوی در رقم دوره پاس میکنه اگه رقمی شونه اکوی دو رقم دوره اگه رقم تا پاس میکنه اکه مصطفی قطعا بجنگه اکه اکوی جان 1500 شیران اکه اکوی جان 2500 شیران اکه شیر 1200 شیران 1100 شیران میریم اکه همین جان 300 دیگر اکه جان اکه رسیت 200 دیگر اکه مصطفی جان صبر میکنه میشوه شیران رقمی دو رقمی دو 12 رقمی سه 22 رقمی چهار رقمی 4 20 رقمی 5 شیرپلنگو 10 رقمی 6
شش ولوزا دا هفت سام ولوزا گرفتن هفت دا یک رقم یک 20 رقم سر آشنایی ما 22 رقم شومی اکای احمد آرام شد اکای احمد آرام شد خب بعد از کشینا زچن گندگی هم اکثر شون اخجانو زنده و سربلند و خانواباد و شوین توی در این خانه مبارک شود لبگلی جب بگه لبگلی میریم او هم اکثر شون اکوی باش زنده و سربلند خانواباد و کشینا اکجانو یک لایکی رو زیر کنید کشید فرنگو یک لایکی رو زیر کنیدون حتی احمد قوقا دم که بچه صفیه میترسن بچه ها برای گرده گذر خورد اکه احمد در چند گندگی 1900 اکه اکیجو در چند گندگی 10400 اکه شیر در چند گندگی 900 اکه امیجو در چند گندگی 200 اکه رسته شیرپران 100 دیگر میرن دارش رقم 4 20 رقم 5 10 رقم 21 رقم 7 20 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20 21 21 اینا میگیریم ورق تصادفی شده رقم 1 6 ورق لا مثلا من میگم بخدو ورق رقم 1 6 شده یک میشه فلانگو ورق ای هفت ورق 6 1 ای هفت میشه فلانگو ورق درو مرحمت 300 اکه اکنجون رقم 3 لودی ویگدی اکه شر سحر رقم 4 میریم 2 هفت 3 اکه میجون 2 اکه میجون 2 او پروفسور اورانج شینا 5 گرتگان اکه احمد 3 7 لیمون میریم اکه در 3 هفت نمود شینا اکه مرد هات 5 گیت شینا یا 7 فولیک میریم در اکه خیلی کمی نمود که توش برای میگیریم اکه 3 احمد برای مرد هات هفت گاب نیست اکه رسیه برای اکه مرد هات شده میگیش شینا میریم هم اکه شش پرانگو سیم دوبرو پاجال وان مرد هات شده هفت میگی اکه اکه پروفسور شما هجوم پروفسور در قدم اختصاص تمام اکثر ما دیهود اکثر که شیرپران 300 بود تمام اکثر شو شیرپرانگو اکثر احمد دودیم هفت سرام شید نه دودیم رفت اکثر کارتا دودیم رفت شوی بعد اکثر شوی بریم اکثر پروفسور کنوم همی سلام علیکم دری و علیک سلام اکجون ده برو تو اکجون بو پرزیدن کدوم پروفسور تو تو اکثر پروفسور سلام علیکم تو دن رقم میشه که احمد جون شیرپران 1600 دیگه دونه رقم 4 اکه شیر شیرپران 600 رو دیگه دونه رقم 2 اکه امیجون 100 پرده رقم 3 اکه احمد شیر شالشه 5 تو 3 رقم 5 اکه حکیم جون 2100 دیگه دونه میریم دارشی رقم 7 شده و مار دهو رقم میکنیم رقم 3 اکه احمد جون 1600 رقم 4 اکه شیر 600 رقم 2 اکه امیجون 100 پرده رقم 5 اکه انا حکیم جون 2100 مار دهو رقم میکنیم 350 شد اکجون واقعی کانال صادربلا شدن کانال صادربلا اکجون اما برام میشه بود رو شدن که کانال صادربلا چیستا برای بچوی شرایطشون رسیدگی بلا مازش کم اکای ما دیوز کشی شدن
Akadyon jak lajki رو زن یک لایکی رو زیر کمنت شیر پلنگو. آره بچه فقیل شیر نه. من این هیچ نگم مخدوم. دیونه هیچ این مخدوم. لیف جام سریعت نیست برای اول. او اکای گرگانی چو اکای احمد هفت ثابتون شیر نه. اکای احمد اکای هفت ثابتون نکردیم. اکای گرگ شما نکردیم من سوزش نکردیم. 1300 دیگر من اکای گرگ کو سپری کمی اکای همین دای اکای احمد برادر سخت میریم. رقم هفت اکای احمد رقم هفت 11 رقم یک 20 رقم دو 23 رقم سه 20 گرمت رقم 4 21 رقم 5 20 رقم 6 اکای گرجان سازش رو کدوم 11 رقم 2 شامل درسی الکساندر اکای گرجان سازش رو شریف اکای گرج الک ما سلام میگیری سازش رو اکای سلامتی و صوت میگم انا رقم 2 رقم 3 شرینا هم اکثر شما دید من درسی طور برو سازن تیجا اکجان الو الکساندر آه باید ما تامین چیز باید ما تامین چیز تو تو پول ندارم خیلی گرم خانم تو بخدا اکرام من درس خوب اکجان بودم گرمت خوش اکای گرجان خوری شما رقم تو شینا من درس هم اکثر شوشه پلنگو زنده باشه میری تمام اکای گرد اکای هفت دوازی پراسه بوزی دارم اوز اکای مصطفی شیرین اکای گرد دوازی پراسه هفت بوزی دارم که اخمه دفاره بود شیرین میریم یک کبوتیم شاکا هفت بوزی دارم شیرین اکای اخمه 1100 دیگر دونا اکای حکیم 2000 دیگر دونا اکای شیرپرنگ 400 دیگر دونا اکای امیجان شیرپرنگ 1600 دیگر دونا اکای راسته او میشه حوز خوری شما بتیم اکای اکای گرد باز بعد اینکه معلومه شیرین میریم رقمی ایوی او رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 31 رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 5 اوشا رقمی 6 میریم رقمی 7 فافتور کجون رقمی انا راسته شیپایان رقمی 7 فافتور کجون هم اکثر شد شیپالنگو زنده و سربلند و خانواده رقمی 7 اکا فافتوری چور پاس اکای گل چور میگی شینا چور هفت خوری شیشه پلنگو اکای مصطفی همجا اکای مصطفی اکای گل چور گارو اکای اکای میکنی گیت اکای گل تیم شینا میری رقمی 6 اکای مصطفی هفت تو اکای اول اکای جوجو میشه اکای مصطفی چه میگه اکای مصطفی هفت تو شینا هفتم اکای احمد شیپالنگ 900 اکای حکیم جون 2500 اکای شیر 300 اکای امین جون 1500 اکای راسیا نصف اکان اکای مصطفی رقمی 7 راکتا اکای گرگ رقمی 4 راکتا گامنت بسم گامنت اکای گرگ اکای مصطفی راکتا میکنم تمام جانونا بهار شده است تو کلمی آی گلی گلدانا اکای مصطفی 1500 نصف دیگه شمونا میری
Akay 40,000 فرانکو نسبت دیگه شما. چی شد که جون؟ همه در بود ولی همه در پیشروی میریم رقمی 6 11 اکای مصطفی جان اومدی رقمی 7 ختم میشون 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 4 اوشا شینا رقم 5 میریم همون میگم هم اکثرشون شیرپلنگو زنده و سربلند و خانواده باشین توی در این خانه مبارک شد شیرپلنگو لایک رو زیر میکنیم ادامه رقمگی باشه مرحمت رقمه زنگ میکنیم چون آشنگو رقم 5 میشه اکادیونه من هم اکثر شاید شیرپلنگو زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد من بگردی جا بگردی لبگردی رو میگه بریم خالای از امازن اونو دکتر کنه میگه بریم اکای اخمه شیرپلنگ 700 اکای حکیم شیرپلنگ 10400 اکای شیرپلنگ 200 اکای امین شیرپلنگ 1400 اکای مصطفی شیرپلنگ 800 اکای گل شیرپلنگ 1400 به درس رقمی 5 رقم 5 12 رقم 6 10 آنها 7 اکای مصطفی 20 1 11 2 10 3 24 22 اکای گل او شاشه نه آنها اکای شیر رقمی چون هی بگز کرده من در بو رقم 5 همه در بود ولی همه در پیشروی زنده و سربلند و خانه آباد داشتین توی در این خانه مبارک شود لبگردی جا بگردی لبگردی میگه بریم رقم 5 اوشا ولی اکادیونو میدونه شیرپلنگو او چرا میگه رقم خودت هم بازی میکنه شیری و اینا بابوی قم ما با تو میفهمم خیلی فتوا میدگی همین بابوی قم گفت که همین زن مردم گفت همین موی سرش این نخوی پشت تا موی سرش بلسی گفت او روایه بالا زد اکی بچه هایوشا اکی اخوی 500 دیگر اکی اکی جون 2300 دیگر اکی شیر 100 رو دیگر اکی امین جون 1300 رو دیگر اکی مصطفی شیرپلنگ 700 دیگر اکی گل شیرپلنگ 1900 دیگر بریم درشیم تا اونی رقم 5 شدن رو گم نکنید چی؟ طرف چشم میکنید نمیه بیاد 22 6 12 7 20 1 10 2 20 من چشم داده بخیر جون رقم 3 10 ما با بینی میبینیم رقم 4 20 بو رقم 5 اوش رقم 6 میشه فلنگو اکادونی ما هم اکثر شما گل ترزا رزا کس ایمونوس کنه خوش میجوش برزا جانون الا میگیم با پیش ده نمیاد ای نه تو شده نه هم اکثر شما شیرپلنگو زنده و سربلند خانه آبادشون توی در این خانه مبارک شود لبگردی دو خالای اعظم ازن اونو دختر بمازن خالای اعظم ازن اونو دختر بمازن دختر همه برن اونو شکیمه پزا رقم 5 میره به رقم 6 ای جانونه بها شده سکای می آی دل گلدانه اکه مرد یو کار میکنی یو اکه اخمه شیرپلنگ 300 دیگر اکه حکیم شیرپلنگ 800 دیگر شیرین اکه شیر اولکه جون اکه امین جون 1200 دیگر اکه مصطفی شیرپلنگ 600 دیگر اکه گرگ 1800 دیگر من در رقمی 6 هم اکثر شد که 6 20 رقمی 7 10 رقم 1 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 12 رقم 5 10 ای اکا بور رقم 3 با خدا اکا مرد یاد دعا کنه که من یک روز زمین جمعه دیا برم
من نمیدونم خالتورا ها sen başlama ya روزای جمعه بریم تمام نه روزای جمعه در این روزای جمعه بریم نماز بخونیم بعد بعد سعی گشت میکنیم کمی خون حرکت کم که سویل داریم فوتبال میگم سویل خمه گردن اما دیگه روزای خونه تا که کل فقط بلکتی خاطر من دار هم اکثر شوشه پلنگو زنده و شکر سیم добро Ажан ва на канал Азиз Зинкатиҷӣ. Надеж шта канал вам будет понравиться. Ау мегем шепалангу, ау мегем. Ҳама сахшон ако. На хом шепалангу, рахами чиза, рахами чорон шона. Ҳама сахшон ди. Ау. Ака Ахмед ошва шерина. Ау мегем ака. Ҳама сахшон да ака Ахмед шепаланг габани хо 700 гадуна. Ака Аким шепаланг да 700 دیگر اون که حکیمو اکای شیر پافتور اکای شیر اکای همینجا 1100 دیگر اون اکای مصطفی 500 دیگر اکای گل شیر 1800 1700 دیگر نه درسی اون میگم رقم 4 رقم 4 11 رقم 5 12 رقم 6 10 رقم 7 11 رقم 1 11 اکو رقم کاتوش رقم 2 20 ادامه بیان معلوم مرحمت رقم 3 20 یا مثلا 20 زد چلو 20 10 همه گیریم 12 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم بالا شی پلنگو رقم 3 می دو سالو یک دو بالا یک دو سه بالا شی پلنگو اکادونو بالا رقم 2 رقم 3 میریم اکای شهر هنجا اکای شهر بالا درو مرحمت چون انا پرزم درو اکای گیر پرزم درو دو پرسم نریم هاف پاس aşkıma ciyak hani akar hakimci olan amcayı akar hakim panca duvar ka avukay rasmi akar hakim olarak kan pan meri odamı ben aymalum hafta şaş da vara xolimum sem işet pustul brat ya au hafta şaş xoli akıl ben aymalum nabuzi praso şaş xoli odamı ben aymalum olarak kangi boşa marhama akar hakim hafta gel gütal meri oxa akar hakim ser akam şaşa gavnes şaş akar hamid akar hakim gavnes بریم هم اکثر شاشه پالانگو قدم از آش شوا گلت رزا کس تایمون نوت کن خوش میجوش برزا اکو بر ای مردم اکا حکیمو گیر تو شنا گیر تو اکا حکمی تمام پرسی گناگو میشه تمام اکا بریم دارشی زنده باشه رقم شما کشیم اکر احمد بگم 15000 دارید دوونی و کمری 1800 او شاه کلمه یشه نه زنده باشیم اکر گیر رقم 4 اکر گیر رقم 4 شد 5400 دیگر رقم نه اکر احمد رقم که 700 دیگر اون اکر میریم 5 شش اکر حکیمو اکر حکیمو شد 2100 دیگر اون او شاه شد فرانگو خب نمیک کدام بزن 1800 شاه میریم رقم 6 رقم 3 رقم 3 شد فرانگو 20 4 11 5 20 6 11 7 22 1 20 2 21 7 oş رقم 1 میریم و 22 رقم 7 داشته پناهو اکر حکیم رقم 6 دا بودی پراسای بوتو متکجون یو اگه odam بیام تمیز بروا من 7 oş میگم رقم 1 میره شده هم اکثر توی اکای مصطفی دیگه بود من وارد احمد نمیدونه کارتت میزنم نه مقدونو هم اکثر توی سفرانگو زنده و شربالا میشه رقم 1 تا کنه حالا اکثر احمد اکثر تمام شده 7 بودی پراسای دور هفت صاحب دور کجا 7 صاحب داشت نه من رقم 1 5
Акаи Ахмед Шерпаланг 1700 дигар дона 102 ака. Акаи Ҳакимҷон Шерпаланг 2000 дигар дона рақами 5. Акаи Шер неста ако рақами 6 хона бин ай майдун. Акаи Аминҷон 1000. Акаи Мустафо Шерпаланг 400. Акаи Гирг 1300. Мерем дарши. Акои рақамгӣ боша марҳамат. Рақами 1 20. Рақами 2 12. Рақами 3 11. Рақами 4 21. Рақами 5 20. Рақами 6 11. Рақами 7 11. Рақами 4 боша. Рақами 5. Ау акадон рақами 6 ҳола шерон аст. Мерем одамои беран из майдон номер 6 пусто. Есть кто-нибудь хочет сюда бежать? Вот я и здесь. И здесь. Ака Амин сюда шабиги. Мен дарши. Оша. Ака Аминҷон рақами 6. Ҷаваб нест. Мерем кат мезан оша шерон гил треза кат саймон осна. Хош меҷош бреза. Ау мегем мен Шерпаланго ҳама сахт шумадем. То тавонем дӯстон гумак кунед, дӯстони меҳрибон гумак кунед. Дар ҷаҳон бедӯст будан мушкилат, мушкилотон кунеду касоро гумак кунед. Мерем дарши. Марди ҳод омадӣ? Омадӣ. Мерем Шерпаланго. ҳазору 500 Акаи Ахмед. Берем. Акаи Ҳакимҷон Шерпаланг 1900. Акаи Аминҷон 800. Акаи Мустафо 300. Акаи Гирг 1800. Берем даршиш. Рақами 5. Ҳама аксар шума кадони ман. Рақами 5 22. Рақами 6 20. Рақами 7 21. Рақами 1 11. Рақами 2 21. Рақами 3 11. Рақами 4 20. Ҳам ошава ба рақами 6 мемакадони ман. Акоф стем добру пажаловал ҳама аксар шума шена. Зиндаву сарбаланду хонаобод ушен кӯй дар ин хона муборак шава. Лабигади ҷабигади лабигади лумеге мерем. Нарту мешавад дӯст он бошад ки гир аз дасти дӯст дар парешонию дар дармондагӣ ака ҳаким ав мега ошо ака акои рақамгӣ ҳама ако биёрем вотиярро бисем рақамо холӣ мешавад мегирем ако дар рақамдо рақамиша бетаршон шерена ин дарши 14 рақами 5 туташ мешавад шерена. Акаи Ахмед 1300. Акаи Ҳакимҷон Шерпаланг 2400. Акаи Аминҷон Шерпаланг 600. Акаи Мустафо Шерпаланг 200. Акаи Гирг 1700. Берем дарши. бале 15 рақами 6 мерем. бале рақами чанд кашид макаҷон? 5 ҳисоб шудам. Акаи Ҳаким 2400 буд мака. Мерем. Ай 5 кашидам. Калом акози ай 6 мекашидам шерена. Проблема нест. Ема фаи 5 амад а 5 ҳисоб кардам. Нача ай 6 кашидам. Бирам ман шо кунам мерем. Ау ҳама аксар шума ина акидои бачаҳои рӯзӣ нестан мекашем. Ман дар 5 шота ҳисоб кардаму. Мерем дар 3 рақами 6. рақами 6 мешавад. Ҳама дар бурд бурд Шерпаланго. Ау мегем мерем. ҳама аксар шума кадони всем добро пожаловать на канал Азизони Кадиҷӣ. Мерем рақами 6. Рақами 6 20.
هفت 11 یک 10 دو 12 سه 11 چهار 11 5 21 правильно 11 او شاید رقم 6 بود حکیمجا او شاشه نه گلی گنده اختیار دختر معلومی من دارد او میگیم هم اکثر شما شده دیگر خواب گیری تنده کنه انا که من دارد که کنه اگه 5000 رقم 6 تو تلاش میکنی شیرین نه تو تلاش میکنی او شاید رقم 5000 رقم 6 میشه نه حکیمجا او شاکا حکیمو او من 5000 رقم 6 میشه همه در بود بوده شیرین نه اکه چه 5100 دیگه اونا اکه جون 2900 دیگه اونا اکه امینجان شیپران 400 دیگه اونا اکه مصطفی شیپران 300 دیگه اکه اگر شیپران 1600 دیگه میره دارش رقم 6 20 7 31 1 20 2 31 3 20 4 21 5 11 اکو 7 دو برک از 31 کتی رقم یک میره شیپرانگو 300 برک 7 یک برک از شیرونه 300 برک شیرونه میره دارشی اکه حکیم رقم 5 اکه گرگ رقم 4 میریم اکه همین 6 پاس کلم میریم اکه احمد رقم 1 رقم 3 میریم 6 خوریم و تمام همه در برد بوری میریم اکه حکیم رقم 6 گاب نیست اکه حکیم رقم 6 1800 اشتار کده میشه شیپرانگو زنده و سربلند و خانواباد و شین تو در این خانه مگوره شود لبگردی دو من خورای از امازان و نوز شد بمازا خورای از امازان نگه میره زنده و شکرمه هم اکتر شمادین دوست آن باشه که بیره دست دوست در پریشانی و در درمونگی او مگه میره مکرمه او مگه 7 نشان در رقم 1 میریم همه در برد بوره کو میریم اکه حکیم رقم 5 6 2300 اکه جون اکه گرگ او 1300 اکه جون رقم 1 کسی او 500 اکه میریم دارش اکه جون همه در برد بوره همه در پشتر میریم رقم 1800 رقم 1 20 2 20 3 20 4 12 5 30 6 22 7 20 38 شده رقم 6 میریم واقعا اون با میگن سی نمره ها برای بزنه سی و شاید رو برای کوکو دید میکنه او شاکه میگه میره شیپرانگو هم اصلا شده زنده و سربلند و خانواباد و تو در این خانه مبارک شد لبگردلو او شاکه حکیم میره اکرم هم اصلا شده شیپرانگو زنده و سربلند و خانواباد و او این نکن شده نه گل نباره رزا کس همون اصلا خوش میجور برزا میره در شکلتامونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو بکنید در جهان به دوست بودن مشکلات دوستان کنید کسان رو گم نکنید میره در هم اکثر شده رقم 6 میره شده نه یه زنده و شیپرانگو میریم اکه احمد شیپران 300 دیگه دونا اکه حکیم شیپران 2300 2800 اکدون 1800 4100 میمونه کنید 4000 اول اکه امینجان شیپران 100 رو دیگه
Akay Mustafa Şerpalan Akay Gül Şerpalan 1200 دیگه نه رقم 6 هم اکساق شما که ما رقم 6 10 7 رقم 7 20 1 رقم 1 22 2 رقم 2 20 3 رقم 3 22 4 رقم 4 20 5 رقم 5 20 شرپالنگو رقم 1 3 و رقم 300 مرحمت بریم اکوی به ایمادون برادرو باشیم مرحمت برادر رقم خوله نمارو برای شد خوله شده رقم 1 رقم 3 میریم دالشی کو او آره اکای حکیم رقم 5 بدونیم خواهی اکای گرگ رقم 4 شما بدونیم خواهی بریم 5 4 7 6 7 اکای همینجون دو میریم اکای همینجون او یادیم اکسایشون شیرینم بول کارتوی خود خبر کن 7 6 و اوج زود دختم اکای به همینجون 7 6 خوله شیرینم 7 6 خوله اکای اکای کدومش مرحمت 7 6 7 6 اکای مصطفی 7 گیتا اکای گرگ 6 گیتا میریم دارشی گاورد اکای مصطفی جون اکسایشون شیرینم yani şunu adımlayayım. Aka atıcı ham agi bir şeyden akımı muni. Git aka gir tu şeyden. Hazır hasta o şaka Mustafa Hocam aktar ki şeyden. Ham aktar şun şey falan. Bu aka mücadele aktar ki. Böyle ders. Sen dobro pajalo var ip koçaman. Aklı sen koçapan bilen hem müdürü sanki bir şey işten çıkıyor ki. Ya koçapan demiş şeyine. Ya tam sen ham aktar şu an ko. Bana kan çocuğum. تصادف او سر قبل كده ما يدعش ها ما صح شلونك ما يدعش او kadınımızdan ol şava arasami dümeni şey falan go hazır hasta o şaşırlar kadınımızdan neden dalşı gül la bulu trezar ta sayımın olsa koşun coş böyle tamam dalşı Akay Mustafa şaşsa papse verin Akay Panj Akay Hakim 3700 Akay Gürg 646 رقم در کم جون صد پارتا کم مصطفی شیپالان 300 دیگه دونه که جون میریم دانش او شاکده بده شیپالان گو اکای مصطفی اومد شیرام میکفون شاکده اومد او شاکده مصطفی میکفون 1800 او شاکده بده اکای او میریم رقمی 2 20 3 22 4 30 5 10 6 10 7 10 یک بشه شیپالان گو 10 o şarkı dışarı plakada da azalır. Merin, çorna bugüzler duyacak şey falan. Merin der, akam milyon duşaş faktör akam milyon. Merin, ham aksak şey falan göz zindar sarbalandı. Sonra o boz şey tuy darin sonra mı bu aşağı. O şarkı gölgeden ve sen tahmini. La bu geleceğim bu gel. Faktör akam milyon pas atacağım. Merin, ham aksak şey zindar sarbalandı sonra o boz şey. توی در این خونه مبارک شد لبگلی پاتو تا وقتی همینجا رفته بکشیدم از همین 14 از همین پایین میشه پلنگو اکه شیپالان 100 روبل دیگه دونا اکه حکیجون شیپالان 3600 دیگه دونا اکه همینجا رفته میکنه جون اکه مصطفی شیپالان 200 دیگه اکه گرگ 600 داشتی 2500 دیگه دونا کامل دارش
اکوش داره که رقم 2 5 خوش پارت 2 6 پارت میکنه شیرین هم اکثر شون شیرین گلت رزا کس همون روز خوش میجوش رزا هم اکثر شون کجا ما چی شاید وقت کانال هزار بتام دگونسون چیکار کردی نفهمیدم شینا او اکرم اینجا شینا اکای گرگالی جون بگم تا دو خود کردم شینا می اکرم اینجا جوش اکرم اینجا نباشه که پاس شینا هم اکثر شون کجا ما اکو دو شش خوله شینا رقم 2 6 خوله کجا آدما به احمدو رقم گرم خاصه شپلانگو 2 6 مون خوله مون شینا اکای گرده پلاکمی نمازه اکای گرد رقم 2 پول شما دکی اکا پول شما شینا اکا اینجا خیلی 100 تا 800 میشه من درشی او کم اکا دست بگیره اکاش پاس میکنه بری اکا اینجا اومد اکا اما اکا همین هر در خطا میگیره اگر خطا پاس میکنه کجون اکا همین دست زرد در خطا میگیره اگر خطا پاس میکنه اکا هارش بری اکا چند زد اکا 14 اکا 5 اکا 5 11 پاره چون دیگه میشه شاش نه نه کجون اکا 6 20 سوی بجون اکا رقمی هاف 20 یک 22 2 20 3 10 4 20 bu raqami aka o şaşena ben daha çam hafta şaşı falango gül da bolu treza kasa hem onu üstüne koşmuyor treza aka hem bu ya tinkok çözün holdan tam kartana git şeyden merim ham hafta şaşı gül treza kasa hem onu خوشا که میجوش برز او میشه پرانگو زنده و سربلند و خانواباد بشون او میرم درشی گفتی تینکو میگم کارتا میگم بیشی خیلی مکی جا کارتا میگم مثلا المومی هم اپتون پارتون تیکو کارتا میگم بیشی برای شد نه میرم رقم یک زن رقم دو میشه نه اوش شواشا میگم نشد اکر اخوی شیپرانجو 500 دیگر دونا اکر شیپران 3500 دیگر دونا اکای امین جون شیپران 600 دیگر دونا اکای مصطفی شیپران 100 دیگر دونا اکای گل شیپران 2400 رو دیگر دونا یعنی دارش رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 32 رقمی 1 20 اوش رقمی اکای مصطفی 7 همه دیگر میرم اکل ما هم اکتر شیپرانگو زنده و سربلند و خانواباد باشین توی دنی خونه مبارک
Akay Ahmet همینجا Akay Ahmet بلوگر تیز در شش پاس Akay gir رقم شابتون داکا بلوگر همینجا بلوگر اوه دسادو پاداشا دو کاکا من دارشی دست نیست اخواتون همینجا بفتم کنید باشه من دارشی شاش Akay gir Akay gir رقم شاش من دارش رقم یک هم da burada burayı Ahmet blogger Ahmet blogger bak Ahmet lango şöyle mer darşı panç pas ay akko panç pas kadar akko buraya siyazı pansa rume şeyler akacağım olbilsin akko siyazı pansa şeyler doğru akar mer darşı o da bir aymacı akan panç koyam orada gamez akko gamez şeyler şu akacağım ma akko panç gamez akko şey falan سه دیگر اکای حکیمجان شما شیرنا کجای ما اکای امیرجان شیرپران 500 دیگر اکای مصطفی شیرپران 102 دیگر اکای گل شیرپران 2200 روبل دیگر اکای میشه افته میریم همه را بود دوری همه را پیشایی چون میشه میریم دارشیم رقم 1 20 رقم 2 10 رقم 3 12 رقم 4 10 5 11 6 21 7 20 6 و 21 زن او شنگه رقم 7 بریم او هم اکثر شما شنگه از زنده و سربانند خانه آبادشون توی در این خانه مبارک شود لبه گلی جا بگردی لبه گلی لا اولای از آمازن اونو دختر آمازن اکای همین در پوش آماردیم اکای همین نمور خون ayodimda bo'lisham я фели безе бидон ки одама фи ayodimda bo'lib прошна партум va нерем дальше кайса до 50 на пафтем нерем дальше ака ҳамаҷон пул папаф шена нерем дальше ака чанд апира тракам паскира аймо намедонам ака соз аку бурди я хира мешав соз мешав акаҷон нерем дальше شاید نه همین حرف نمیشه نه اکای احمد شیپران من تقدیر ما کوشش 100 روبل دیگر اکای امیرجان شیپران 400 روبل دیگر اکای مصطفی 300 روبل دیگر اکای گل شیپران 2600 روبل دیگر نه دارشی رقم 7 21 رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 4 10 5 22 6 12 اکای مصطفی او شامل رقمی 6 و 22 کجا زدی من اکثر رقمی 6 میریم او هم اکثر شده شده زنده و سربلند خانوادو شین اصلا بگیم فهم گل رزا کس پیمون رو خوش میجوش رزا گامت بین دارشی او رقمی 6 میریم شده همه دا برد بوری همه دا پیشنهاد شده گل دا بوری تراکتور تو داشتی زنده و سربلند خانه آباد باشه من از رقمش هم تکتار کنم بلاگ احمد بلاگره رقمش 6 میشه نه او شما اکرام میگین زنده و سربلند خانه آباد باشین رفتیم اکر احمد سال پرتا کدر ما اکای امینجان شیپرنگ 300 دیگر میمونه اکای مصطفی 700 میمونه اکای گل 2400 دیگر میمونه
بریم هم وقتا شوش پلنگو رقمی 5 زدن رقمی 6 بریم 6 زد 6 زدی 5 رقم یه بچه 5 به 20 زد 5 22 6 12 من در چی بریم رقمی 6 20 7 12 1 10 2 20 3 20 4 21 5 11 اکنون رقم خیلی 4 و 21 اوشان اکه اخمجون پاختو شینا اکوی ما هم اکثر خوش پلنگو زنده و سربلند خانواده‌شه تو در این خانه مبارک شد یک سه پاخت گاو اکه اخمجون شینا شون اکجون زنده و سربلند خانواده‌شه پلنگ اکو رقم یک سمون خولی های میریم اکو رقمگی رقمی ادین کریمون پشتوی میریم دارشی همون نگه شیطنگو هم اکثر شدن که او زنده و شیرونه تا تاونه دوستان رو گم نکنیم دوستان مهرون ندقیقه پایمه شیرونه هم اکثر شدن شیطنگو زنده و سربلند اون آباد بشیم میریم دارشیم اکایی احمد جون شون اکا جون ما بلاگه از ما تا بخکه جون اکای اونجا 200 دیگر اونا اکای مصطفی شیطان 500 دیگر اونا اکای گروه شیطان 2800 دیگر اونا میریم اکو رقم یکی 4 خولی یک سه خولی اون شیرونه ادین تریمو پستوی شیر پلنگو اصلی که پارتمو دونده دمو یا پافیدم کشه پارتمو Kriz Rustam Parto o akay Kriz göğüs şu Kriz akay Kriz ama akay Rustam bu ki davatsa ma buna isman nomuru buna nadon çıkali Parton şu kakacon hamca burmada baraba ama akay Türkiye akay davatsa buna şelama pulta Parton akor akşam yak se kholim oku mardum ama bedun açı akay dani nomuru bu WhatsApp ne servisine sen şaşas nomuru şarayı kam ki Parton şeyna akay Ali Bey akşam yak se akay Ali Bey bir şeyna yok akay milyon na olmadan da vereyim akay Ali Bey akşam ki şeyna beni darşi Ali Bey akşam yak akşam se akay akşam ki sarış mekim tamam akay hiç dar mekim şeyna akay parti ben mikrofon şöyle bir parti ben bir parti beşik mikrofon çok akay Rustam bana flik kartı kan خلاص şeyna Saçma oluyor kadar. Bayağı dist و داشت بخش که سیکا پارون شروع بدرم جنگ نخی مردم هم اکا بدون چی البته چیکار میکنین سر همون میخوام با گوش نمونیم بگو سر همون میخوام با گوش نمونیم زچیم ابیت
Akay gel nasıl bir şey lan? Hani sen onu bu düşünemiyorum ki. Akay Ali Hazor Paftan'ın açtadı bilgaş. Akay Ali Alibayev. Neyim? Aman. Akay Ali Alibayev hem bege o kartaz da bu. Rakam işareti rakam payım vereyim. Rakam payım. Bisiyar. Rakam işar. Bistadı. Rakam mihaf. Bisiyar. Rakam ya. Biz. Rakam dı. Biz. Rakam ise. Bistadı. Rakam çor. Biz. Akol sesadruli vara. Rakam şaşı rakam ise vara taşı falango. Sesadruli vara mı diyor? Rakam şaşı rakam ise vara ka. Akol vara duru boşu var hama şerina. Be yagum isti biz vara mı diyor? Akay amca rakam diyor benim dalçı. Akay gülme falan gata. Çek ikram kadar kuşuna. Akay gül. Dıra gül akay gül. Dı çor merim. Akadon vara ka rakam şaşı rakam ise. Akay ali rakam ya. Abi ha. Abed kalan akabu. Akay min dı. Akay gül rakam çor. Akay ali rakam ya merim. Hafta punch. O akay Mustafa Agan rakam tanıdığı şeyler. Hafta punch Hollywood'da var merim. Abed kalan akabu. Abed. Merim daha çok. Abed ne şöyle. Ben çiğ pat mesela abed. Çiğ pancı pat. Au, ha aksak şöyle. Kadın da o şaşı falan go. Gilla bole treza. Kasa onu ka خوش می‌جوش رضا. Au زنده و سربلند و خانواد و شنگ. توتمون دوستان رو گناه کنه دوستانی مهربان رو گناه کنید. در جهان بدوست بودن مشکل است مشکل آسان خیلی کسان رو گناه کنید. مریم داشت. هم اکساق شاید او. سم dobro پجر لواد. هفت پنج خونیمون رقم شش نشون رقم یک میمگن شد. اینام از این پیدیم. گفت تو yedim nefes edisma. Akay ba khadon khshon khne شمشه. Hazor bifab. Akay ba khadon raqami 7 5 khole davara. Sesal namidura khadon. Ol dum خودم جمع کنم میدونم. اکادون میدونه 7 5 davara sesadrullah kholi yay. بریم. اکو رقمی 7 5 davara sesadrullah kholi yay. هیچ کلام داشته نه. شانس نشون دو اگه اکر مصطفی 5 دکتر گام نیست. 1500 bir kişi ne? Meri. Ya dese yapın da. Akamidir akay Aminjon. Akay Aminjon sadne parti şeyler. Akami çor akay gırk şey falan da 1500 دیگه ona. Akam ya akay Aliyev şey falan. Ana 500 دیگه ona. Ay ben rakam falan akay Mustafa da sadne bir دیگه ona. 1500 o şarkı kademe da şey falan go. Rakami yak merim. Rakami yak. بسیار رقم دو بسیار رقم سه 20 رقم چهار 23 رقم 5 20 رقم 6 20 چهار شاهکه از همین کارتون منه میرم رقم 5 همه در برد بوری اکای رقمگی باشم و همه ابرشتنی میکنیم وینیمانی تو دیگه خوب چهار در رقم 5 میرم همه اکثر شده نه Gıla buraya treza kasa همون نوت خوشم جوش برزا او میگه شی پلنگو می شیرین از زنده و سربلند آن آباد بشه شی پلنگو دوستان باشه دیگه دست دو در پریشانی و در درموندگی اوز که وقتا به دوشیگه بشم شینا اول بافتون هم اون پرایو داورا خولمونو تکه بخجو چورزا علاقه 5 تاش میکنیم او شاید علاقه 5 بریم زنده و سربلند و خانواباد و شکل من میریم دلشی اکای احمد اکای انا امروز شیپران 300 دیگه اونا
Akay Ali Şerpalan. Rakam 2 Akadyon Pastoy Şener. Akay Mustafa rakam 7 Şerpalan Oğuz Memuna. Akay Gül Şerpalan 2500 4000 میشن 3800 دیگه اونا. خب قسمت شما اکای اینجا پافتور شیرینه. سیم دوبر پافتور. اکای اینجا راکت هم میکنه شیرینه راکت جلوی که ماشینا. دستان پافتور. میریم دارشی. اکای 5 11 6 20 7 20 1 20 2 10 3 11 4 20 20 20 20 kamera bitti abi şu değil. Daha هم بگیریم 11 هم بگیریم 20 هم بگیریم 20 20 20 20 20 دسالی برا sonra bana sonra. Evet daha dسالی برا şerine. Ha kısa şunu şey parango. میری bakalım. Arka ediyor rakam ise میریم دارشی. rakam 2 5 boş میریم. Arka ediyor 3 2 5 boş rakam میریم. Arkoy برادر مرحمت. Akay Mustafa پنج میریم. براش رقمی چند 6 7 1 4 Akay Ali ise Akay Mustafa 2 میریم. Akay Baha 2 2 2 2 2 Akay Baha در رابطه شینا. Akay همینجا Akay همینجا میریم دارشی. Akay من جون tam top pıltına bir pıltına yapalım şöyle. Ne ders. Akay mar diyoruz mu vasıta tomu çünkü top pıltın ne yakama da tıkarsın bir şeyler. Nereye? Akay bakar da aktif dakika köşeyle. Dısadırlı akadyon şarşı şöyle yakami hafif vereyim. Hamadan bu doğru hamadan peşleri kadar hazır utağı bu. O şava. Avu megeyim. Hazır ultu istiyor. Sen akam oldu. Hazır oldu o şava. Ben daha şey. Akay bakar dısadırlı partiyon şeyler. Ham aksak şu anda zinde o kaybolandı. Onu o boğduşun kimi dahi onu bu aşağı. Böyle daha şey. Rakam ise Akay Akay Ali Bey sar diğer ona vereyim. Rakam da Akay Mustafa Cak rakam 5 rakam Mustafa partiyon Akay bakar rakam da disane tanım şeyler ben daha şey. Ham aksak şu anda şey palango. Hey. Akay disane şu anda vereyim. O meşin kaza hazır o şaşırına. Ona Akay bakar. Vereyim. Hamadan bu doğru rakam ha. 24 rakam ya. Da. Rakam 2 hazır o şaşırına. 11 3 20 4 11 5 20 6 12 ha o rakam yakmayı ha bu sizler. Ha aksak şöyle parango. Akay همینجا دیلدار bu هم کورسارسه şeyler هم قربت میگه هم خواهد میشه şey parango مخلوق. Ve dar Akay Ali Murat Pafter adı rakam akademi. Ve dar ha aksak şöyle şeyler zinde o sarbalandı. Onu bu düşe rakam yakmayı. Akay bakar.
اکر بخر رقم میده خوله میگه چه این آدم بودی پراسوی میریم 7 زد رقم یک میریم او میگیم همه بود بوری شیرینه زنده و سربلند و خانه آباد دشوی توی در این خانه مبارک شد لبگرجه بگرد لبگرجه میریم اکر علمو او میشمه کجای ما گاب نیست اکر بخر رقم میده رکتا میکنه کجون میریم اکر مصطفی شیرپران رقمی 75 600 دیگر به اونا میریم اکر گرد 3600 رو میگردونم اکر بخر پارتانی که خوش میدن او دونه اشکی من بگو میرسم بر اشکی من تخمه خمار عشق تا جانم گلی گندم خدا دختری مردم بله گلی گندم اکر بخر سال دیگر نشید نه میریم دارشید همه در بود بوریم آمد اکر بخر جا آمد رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 پلنگو 11 رقم 7 پلنگو 20 اکر علی او شما رقم 4 نشد علی باید اون میگم اکر هم اکثر شش پلنگو زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شد لبگریجه لبگریجه میگه میریم خاله اعظم منو دکتر دامزم منو دکتر پنیر پزم دکتر تامیر پزم میریم در تکل من هم اکثر شش پلنگو دینا با او تا کردن که فون سا کردن گل نبوده ترزا کس همون نکنه خوش جوش برزا او میگه میشه پلنگو سه رقم چون میشه نه دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی برین در زنده و سربلند و خانه آباد باشین او هم اکثر شون اکو سیم دوبرو پجال وار اکر احمد شیرپران میمون اکر علیمو شیرپران دو 400 رو دیگر انا اکر بخیر او اکر از مصطفی شیرپران میمون تکجر ما 400 رو دیگر اکر گر شیرپران میمون تکجر ما 3400 رو دیگر برین درش رقم 4 رقم 4 11 رقم 5 12 رقم 6 11 گلی کنال رقم 7 11 رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 چه بچه‌م 20 زد باور که 11 12 11 10 رقم 3 اوش رقم چومه همون وقتا بخدا پاخته باشی رقم که شینا هم اکثر شون اکو ما گل دبور ترزا بو میگه رقم چه کارتون میزنه نمیزنه تو رقم چومه شینا هم اکثر شون اکو ما رقم چه من میوشکای برشاد 20 زد ها کی داریم دیگه چی بگیم اینا مو چی بگیم دیگه شینا هم اکثر شون اکو گفتیم دوباره پجلوات گپ تمام واجب وجان کنه تشه پلاگو تمام رقم چومه شینا اکر خیلی شما شینا سازش رو کجا سلامتی و سوز اینجا من اکر لیمرو 800 اکر بخیر 100 اونا اکر مصطفی شیرپران 200 اونا اکر گیر شیرپران 3200 میره درش هم آدم بود دوری رقم 4 12 رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 اکر بخیر 20 رقم 3 20 11 میگیریم دو ساعت برای اکردون خب برای به تاو شدیم
براش رقم 7 1 2 3 میریم دیسادی براش پلنگو سویبو رقمو اکای گرگ خاک کنه پرزم 6 4 شما دروریم اکای مصطفی 4 5 بدون شینا اکای مصطفی 5 هم درو اکای خیجون 6 4 ادم بدون کنه پرزای 7 نشون رقم 1 میریم هزار اوشا قدم از هم اکثر شده که او زنده و سربالا اوشه اکای خیلی سلامتی چکنه شینا اما تو این خوب چوکای چیولو شینا دگیده هویا کدیم ما کامناموش نمیه داشتی هم اکثر شده که او خیلی دوبر پجال واد نکنه اما عزیز ترین کتگی داده شده که کنه وام بوده پنگاه برسه او اشین کم شوی میشه که علی جان قدام خطون دارترین کم در لطو میزنه شمور لخنود کاردگان پرکنم شمور لخنود کاردگان پرکنم علی جان کی باشه دیجا شده کام اکه علی جان کی باشه بله دار شما اکثر شو شون اون میگه میریم گله نهاد ها اکثر شو اگه ما اکه علی بر تو دای ما بده نام فهمید نکنم میریم هفت داره خمه میشه نه نشون دو توی او ها اکثر شو شه پلنگو حالا که میره خمیشه شول اکه گیر شه پلنگ 2800 اکه مصطفی شه پلنگ او تازه ده 1000 اوشا شده رقم 1 21 رقم 2 21 رقم 3 12 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 انا ها 21 21 21 سه هم میگیریم 20 هم میگیریم ای هم میگیریم وارا شی پلانگو بشوام سه رقم وارا کنن 300 سه رقم وارا کنن 300 شروع 1000 بیگ 300 واراش رقم 1 2 رقم 5 به مکدون ما وارا 300 رقم 3 اکه علی 4 6 اکه گرگ میریم اکه علی 3 اکه گرگ رقم 4 رقم 6 رقم 7 خولی موشه پلنگو رقم 7 اکه علی 4800 میریم چی اکه بخیر رقم 7 میریم دارش اکه بخیر 300 میفرسه شینا چندتون داری 100 دور 200 میفرسه اکه بخیر میریم دارش یعنی شون رقم میده شینا او شاشه پلنگ چند اومد 1000 بود 1900 همه دا بود دوری شه پلنگو گلا داو تا کنه که کفون از تا کنه هم اکثر شو شده نه دوست اون باشه که گیر دست دو در پریشانی و در درماندگی می در هم اکثر شده من زنده و سربلند و خانواباد باشین او میگه میشه پلنگو سیم دو بود تجال واد نک گام زکم سخور میریم هم اکثر شده نه گلی رزا کس همون اصلا bir akay mar diyorum ki başlıma patente Allah billah meyzeme keşaka men dalşi banım Allah meyzeme keşaka başlayan bana kalon خطی با تلفن گاز ورودی بچه نرمانی سوزی برای یک چیزی حرام نبود که پس کنی حالا اکمه رقمی 3 اکه الامرو 500 دیگر مونکه میرن درس رقمی 4 اکه گرگ اکه گرگ 1800 شده 1200 دیگر مونکه میرن اکه بخش شیپران 100 دیگر مونکه ای بچه های اکای زد که همه اکای گرگ اکای رقم 4 برای 23000 من اکای زدگه یه مدل
Охи дачо дурак, дачо дарбои мекард ки изатло. Умад агар одамои худо дошта бошам, агар мақсад ин кор фокус шуд, дар барои калон саматон одамои худо маро бизанад 23,000 роя, 29,000 роя, 15,000 роя, 10,000 роя. Акма кордум Millet tartışma olan bir akşam oldu. Benim hamada burada boş yapağı hazır mısın? Akşam bakamadı. Yak pan akşam Mustafa Can bura okuşaylar. Pansadiye hafsada akşam Mustafa bura şeyler. Akşam Mustafa. Akşam hücum sadık var akşam okuşan şeyler. Okey biter. Pansadiye akşam okey biter. Akşam idi. Akşam bakha okey biter. Şeyler ama akşam Mustafa okey. Akşam idi. 20 eski toyuz. Akşam ise. Bisiyar. Akşam çor. Bisiyar. Akşam pan. Neyse söyle. Pan. در این اینجا اتاق دوباره رسمه برد رقم 6 22 رقم 7 20 رقم 1 22 رقم 2 اکر بخواه و شاشه پا 1904 رقم 5 نگتیم 1404 اینجا اتاق دوباره رسمه برد هم اکساق شد اکوی مگل لبول ترزه اکر اوجید خیلی تو شدن سلامتی و سو سین همانا به دارشید O şamege rakam ise şey palango. Totavane dostlar gumla koyun dostlar mehriban gumla koyun. Dar ve dost budak müşkil olsan koyun kasal gumla koyun. Dırdan rakam ise böyle şeyler. Tence ya klient jirnak onlardan tam girtes. Dişler kakakay pozisyon. Dakika da önce dış koşu tam girtesi. Verin. Akay alimro şeybanan 300 rubl دیگر دونا اتویز 400 rubl دیگر خجون من دالشی ای دست 300 rubl durmadı biliyor musun? Dast 300 rubl durmadı ya. Ha. توی 300 دیگر دونا خجون من دالشی akay با خجون 102 şaka 1400 دیگر دونا من دالشی akay Mustafa şeybanan 300 rubl دیگر دونا من دالشی akay girdi 1000 دیگر دونا من دالشی Tamam arkadaşlar gavniz. Ne rakami ise 11 rakami 4 22 rakami 5 ha vaqt شما کدوم ما 20 منشه پلنگو بزرگ میکنم رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 داوجه بالا شدن رقمی 2 رقمی 2 21 اکو رقمی 4 و 7 بالا کشه پلنگو مرحمت 300 روبل برام بده شوره دار 4 و 7 بالا کردم بالا کرد رقمی 4 رقمی 7 بگوی بالا ده کم برین سویبو برام مرحمت توی سویبو رقمو ها اکای گرگ نه فرزدا اکای گرگ رقمی 6 میریم ادامه بریم میدون اکای مصطفی رقمی 5 میریم اکای مصطفی رقمی 5 رقم 1 2 3 اکای علی رقم 1 رقمی 3 چانس دکتر اکای علی 300 دیگه میپرسه شیران میریم دارشی درا مگیرن گابنش میرا هو اکای مصطفی جو میرا شیران اکای بخا درا دوارا درا اکای بخا اکای بخا درا درا نه اکای هوجی رقمی 2 هوجی رقمی 2 اکای هوجی 300 پرسه شیران ها اکساق شماده گل دواره ترزا که سایمون نوست کنه خوش میجوش برده در دارشی اما مگه چون نشونه رفتن فهمشته پرنگو 1800 قدم از او شوا اکوی اکای داشلو تو همین خیلی اکای ادامه کشکا Okut daşço stepen ku durak ki fahmedid daşço stepen durak ki imma da pay kamera korkayız ama puska hem alo dema boşa. Hami puskay da puskay.
O kadar ter kemine bak korkar falan. Çıkama da yakın tabii çerez mekan kartı almadı da ya. Verin. Akay gül hamici akay ki odaya şey falan var ya biz yazılmaz da gül. Ne dersin? Çoğunu şu an parmağı şöyle al. Hey bak hey. Akay Alican aktar ki şeyler. Rakami şaş. Akay gül. Hazır hafsal şeyler. Akay pan akay Mustafa. O akajon. Akay Ali. Sesler pardı ben mikrofonum şeyler. Akay hocu pırlama. Ne dersin? Akay akay ben sevadi bana rakamı kolay şeyler azından agar rakami. Rakamı son. Akay Alican bir partner şeyler ben mikrofonum akajon ima. Çor akay gırg. Akay gırdu çoğunluğa pansali okey ya. Yo hafta çoğunluğa pansali okey yani. Akay Ali kiloşu Akay Ali. Akay Ali rakamı aksi. Ali Alibayev. Kasveten hazır harsal şaşırıyorlar. Nereye? Akay Ali Alibayev nesal fazla şaşırsa gel sonra. Nereye? Cevap Akay Mustafa katı rakamı du bro Akay Mustafa. Du haf bren şirinar. Du haf bren okey. Akay Ali Can Ali şehrame kafamak o hazır harsal o şarkı demez aşırı palango. Benim ayakım pan. Du haf okey pansadi. Oşa, toka boşun toka. Rakayın panç rafti. Akay Mustafa oktan tokayı. Rakayın panç. Akay Ali olmadı Akay Ali. Rakayın panç. Yozda. Rakam işaret Akay gırg. Da. Rakam haf. Akay Ali olmadı gir rakam haf. Da. Rakam ya. Akay Ali olmadı Akay Ali. Akay Ali izlesi Brad Mood. Gide Brad Mood. Akay Ali yorim amca kacon. Ali Ali Bayif. Olmadı Akay kafonu kartuta. Rakam yak. Dvozda. Rakam dı. 20. rakam سه Akay Ali olmadı Akay Ali. rakam سه استیاگ rakam 4 20. Akay Ali Oşa rakam 3 من rakam 4 عو مگه ایت احمد Akay گفت افیر پیش وارا تمام شد وارا بود شد نه وارا بود شد بریم هم اصلا شاک و زیندال سربالا بود خانم بود شد بریم درس rakam 4 Akay Mustafa Can paftoi رو پس Akay Can بریم هم اصلا شما شده نه جواب Akay Hoca جا بکشه نه در رقم نکن موزیک کشه نه Akay Mustafa Can paftoi رو پس Akay Can دو ها soyup da şeyler Akay Mustafa evet Akay Hoca Can باید همین کن معلوم میشه Akay Can sabır ki باید همین کن خورده میشه رقم موزیک şeyler böyle درشی Akay Akme şey Akay Alimro şey para 610,200 دیگه Akay میریم Akay Bakhajon 1300 دیگه اونا میریم Akay Mustafa Ogme Parda Akay gır şey para 1500 دیگه اونا بریم درشی
برای خواهری چند مرا پتی اون ای چیت های عمره بکنم اکیزا خالد مرا رقم 4 ید 26 یم بیاد رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 21 اینم بگیریم با باید 300 رقم 4 5 برای کردن رقم 4 و 5 برای کردن 300 4 نشده رقم 5 میشه پلنگو اکا گیر رقم 6 میره دارشی روز بگیرن قبل شیدن که همی الو او اکا تو رو احمد شیدن تو بوزه کنن میگ استغفر خیلی کوی اینجا گفتم تو احمد تو گره بدور کردم قبل است براش اگه بدور کرد رقم اکسیتا او نه براش تو رقم 3 براش دیگه بو براش بدی برا او 2200 رو شو پیش کن میریم اکا بخا گفت که 2 هفته هایی گفت میریم اکا علی رقم یک سه میگی شینا او جو اکا بخا میگه که داره نداره قبل دار اکا علی رقم یک سه گی تمام دار چی اکا اوجا اکی صبر نکنی دو شینا همه درو باشه پناه ادامه درون میریم رقم 4 و رقم 5 وقتی اکا زن میگی بگم ادامه 4 میگه میگه همه شخص اون رقم تری میدان پریده میگه بالا بده میگه شدی نه او شاکاو میره در شام اکسپ شده پلنگو گلا در او تا کردیم کفون اثر کردیم هم اکسپ شد تو زنده و سربلند و خانواباد بشین توی دانش خونه امورا شود دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی رقم 14 رقم 5 او شاکاو کیزا دو خیازنا زد جون زد من با خاطر تا که اپای ترا بگیره اتوماتیک کنه بلا زای باز کردی کنی از اون طرف بریم رقم 6 اکای گرگ 1200 دیگه دونه شینا رقم 2 هاف اکای بخا 700 دیگه دونه میریم رقم 1 سکه الامرود 1600 روبل دیگه دونه بریم میشه پاگو رقم 5 همه در بود بوری رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 22 رقم 4 20 سه او شاکه رقم 4 بریم اکای مصطفی جان پافتور شینا هم اکثر خون شینا گل در بالای رزا کس همون نوت کجا دیگه سفلا داف شدیم اکای اوجه رقم 5 جهت خولک اکای مصطفی جان خون شینا اکای جان بوم درون جنگ شینا تا حاجی 5 ها حاجی رقم که شینا 5 ها حاجی اکای مرد دهوت ماسلاته و چی بود ماسلر همون ماسلر اگه اون شعرش نشه خیلی من از آن چوتی که اگه ما خوب پلیتنا پاسون دارم کارتنا گی من اون شما که انا میخوام خیلی من پارت شما یکی مورد که اجازه داره بریم
هم اکثر شش پلنگو میریم. اکای گیر رقمی 4 رقمی 6 پلنگ حضور او نمونه. اکای علی رقمی 1 رقمی 3. اکای علی رقمی 1 3 1600 جمعی 1600 جمعی 1800 3400 3200 دیگه نمونه میریم دالشی. اکای بخیر رقمی 2 پلنگ 600 دیگه نمونه میریم دالشی. چی بگیم اخی اکای حجی رقمی 5 رقمی 7 حجی 5 7 چند پاپ شدن 600 پاپ 400 دیگه دونه میریم دالشی. همه در بود بروش پلنگو همه در پیشتوی میریم اکا جانو ما هم اکثر حجی آمد اکا همه رقمی 4 10 600 پاپ 400 رقمی 5 20 میریم رقمی 6 20 رقمی 7 21 1 30 2 21 3 22 یا گوش شرکت رقمی 2 میریم بو میگن سینوماردا کی میگه سینوماردا شروع نه یا نمود میزنه که plaklar partiyonu şöyle. İşte bir aklına vurgulan problemi partiyon. Yani kadar hazır tabi kap o şu çaman ayakami demerim. او هم اکثر شش پلنگو زنده و سربلند خانواباد و چون توی در این خانه و بورا شا لب جنده بگم لب جنده بگم میریم همه ها دودگاری اکای حجیم و تنج هفته سفکوش ملکو فیصد بریم هم اکثر شش سیم دو برو پجال بار زنده و سربلند خانواباد و چون شده دوست آن موشکیگی ندست دوست در پرشانی و در درموندگی علی اکای و سر روزی وقت خاندی وقت مهدار رقمی 2 اکاش من دیگه هو تو بخش نداره تا کارتا روزی نه اکای گیم شیر پلنگ 800 اکای علی 10 تلگرام 1600 اکا اکای بخش شیر پلنگ 500 اکای حجون 200 بریم دارش رقمی 2 رقمی 2 شیر پلنگو 20 رقمی 3 11 آنها زنده باشی سکوفسو 4 12 5 20 6 22 7 20 1 21 6 o şu ayakkabı hafif şöyle akay gır au mege şöyle akay gır hamice şey falan jo gır la bolu treza kaç tane o nos plan hoş mu joş böyle za akoy ma ham aktar şu şey falan go zinde o sarbalandı ama obod şu akoy like rozen mekan baz like han tu bu ma de tu han ja tu bu ma ne dersi megan ku baz hala tu bu na tu baba tu مرغ تو میکنم شینا گابنس خاوی اکای گرجون 1200 اکای علی 1400 اکای بخار 400 اکای حجی او میریم 7 10 1 11 2 23 3 11 4 10 5 21 6 20 شده رقم 2 رقم 3 بریم هم اکثر شد شده از زنده و شکل ما سیم دوبرو پجال واد اکثر هجوم پاسپور کن گرم هجوم اکثر که ما هم اکثر شد شد پلانگو زنده و میگن مرد و بطن 5 ها بود سکر گلی میگن بریم
هم از سخت شکل و زنده و سرورند خوناباد و چین رقم 3 میره 49. اکل نصدمت اکل گل هزار دیگر اونا اکل هم هزار 200 دیگر اونا اکل جون توید اکل و خجون 900 دیگر اونا اکل وجه اکتا میره درش رقم 3 11 4 11 نفر اکل گابنت رقم 5 10 اکل رقمگی باشم مرحمه شپرانگا رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 11 bu raqam akay mardi o akay önce kartın bitim ne çok şey nakliye da bugün akay harf gamle çıkan akay akor akay 5 ha fola şerina şer palagor akay 5 ha fola akor akangi akay mar neme şey akay akam administrasyon da akşam o şuna şey na kanal ma namu şako benim akor akay şarjda akay ha tutaş mekin میریم داش اکور اخیر 5 7 خوره شده نه خودمو به مردم اخیر 5 7 خوره کرو میریم اخیر 7 هم دا بلوی شده نه اکر گل هزار 400 اکر علی هزار نمیدونم کجون اکر با کجون 800 میریم اکو 5 7 خوره کجون اکر مرد اخی تا یک کمور سخانه است کجون ما چیزی حرام اکر اکر برادر 5 7 میریم دارش این اکر برادر دارید بوزی میکنم اکر برادر اکر 5 7 اکر رکتن کشید نه Ozka akay var ya da bir o akay romak şu an akasız düşme kacon. Başa şmo kujuşen toy volta. Suat duşu şehrin villu divi gidi. Akay romajon çıkıyor ki kam kana xo durmadı şehirna. Ver akay var o da ajon aktan ki şehirna. Akay barodar. Şarkısal ya bak kacon ben dalçi. Ama da kacon şarkısal gelme ver akami haf. Akami haf bistiyat. Akami yak da. Akami 2 şer palango 20. Akami 3 şerunan bistiyat. akami 4 11 akami 5 11 akami 6 20 21 21 akademi balam da şey palango tesadüfi söylüyor rakamı marhama haft yak en haftası barakar tesadüfi söylüyor barakar akami haft akami şey merin dalşi akay gül akami şaş çoş na prezident Josh Day akay bakane çakacağım ne bir şey var aşağıcağım ne pas gavnes akay romajon ya admin prezident şey ne admin çime gav Ol akay romajon peyli mekmaka jon saatoy da این اکا ادمین نپرسیدن اکا ادمین که چیزی بگه قبل نیست اکا جون ما میپرسیم شما خوبه میخواد شو ساعتی دیدم من پیروز کنم به وقت نماز بخونم که چیزی بگه اکا جون بریم اکا رقم 1 2 5 سوی boş اکا علی رقم 1
5 اکو داره 5 خوله داشته شی پلنگو رقم 5 میرم اکو برات رو 5 خوله هیچ کنه داره که اکه بردا 5 پاس که شینا اکه برادر 5 پاس که اکه جون اکه علی دیام درو ورده میریم هزار 500 شامل 5 پاس که او میگه میره هم اکسر شماله 7 میشونه رقم یک میریم گلت رزا کس همون نوز کنه خوش میگه اوش برزا زنده و سربلند و خانوباد و شن توی در این خانه مبارک شود لامبرگدی جا بگردی لامبرگدی لو زنده و شکرمت دوست اکو رقم 5 دواره 300 دلار خوله و دامون بینه ایمیدون رقم 5 دواره 300 دلار خوله که دو داریم مرحبا شروع نه رقم 5 دواره 300 دلار خوله 5 گیرم اما اجده نخوی بکش گابش اکو رقم 5 خوله شروع نه رقم 5 اکجون رقم 5 خوله هیچ کنه شروع نه دواره 300 روبلا و دامون بینه ایمیدون 5 خولی بودای نرین دارشی اکو 5 خولی یای وقال اکل هیچ کنه تشکیل نش خواهش کنید نرین دارشی هفت میشون و رقم نگیرن شروع نه ای بلیت طرف مشکل برم اکو رقم 5 دواره 300 خوله هیچ کنه میگیره نگیر خواهی میریم اکل 1500 و شاید دو سه اکل گرگ شیرپلنگ در بین خون هیچ کنه همه 800 گره کنون اکل علی شیرپلنگ 400 رو دیگر 1500 و شاید رقمی یک 21 دو 10 3 20 4 22 5 6 20 7 20 اکل گرگ او شیرپلنگ میدن درش از سنی کارتو رقم 5 میره اکل گرگ او شیرپلنگ هم اکثر شده شیرپلنگو زنده و سربلند و خانوباد باشین توی در این خانه مبارک شود لبنگ دیجا بگه دیلا بگه میریم هم اکثر شده شیرین زنده و سربلند خانوباد باشین میریم درشی رقم 5 میره شیرپلنگو خودتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان بدون بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گم نکنید دوست آن باشه که گیرد دست دوست در پریشانی و در درماندگی او میگیم میریم اکنون او میگیم هم اکثر شما دید رقم 5 میره شیرپلنگو اکل گرگ شیرپلنگ میره تکجون ما 2100 روی دیگر اکجون 800 داشت اکجون 1500 دیگر میریم اکل علی جون 200 دیگر دونه اکل بخجون شیرپلنگ 700 دیگر دونه اکل برادر شیرپلنگ 400 دیگر دونه میره در شهر رقم 5 یک شیر نخون 5 کسان شهر اکجون 21 رقم 6 10 رقم 7 23 رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 4 21 7 اوشا رقم 1 بینیم او اکایی برادر اوشا شیرین هم اکثر شما شیرپلنگو زنده و سربلند خانوباد باشه تو در این خونه مبارک شود زنده و شکرمت زنده و سربلند خانوباد باشه او میگه میره شیرپلنگو او میگه всем добро пожаловать всем добро пожаловать
7 رقم 1 میریم شروع. اکای گل 1900 گرد مشینا اکای علی شیپاران او اکای بخا شیپاران 600 اکای باردار شیپاران 800 بریم دارچه رقم 1 رقم 1 11 رقم 2 10 رقم 3 12 رقم 4 11 رقم 5 20 رقم 6 31 رقم 7 20 رقم 6 او شما رقم 7 بریم اکای علی جان پختار شینا هم اکثر شینا گل در بولو ترزا کس همون نوست نه شونجا گرزا او هو اکادو رقم شینا او اکادو ما بریم دارچی هم اکثر شد فرانگو دوست اون موسیقی را دست دوست در پرشانی و در درماندگی اکای علی ادعای مکالی او اوتاونی دوستان رو گم نکنیم برم دوستانی مهربان رو گم نکنیم دردم بریم رقم 6 رقم 7 بریم اکای گل شیپاران 1700 دیگر دونا استغفرالله 2300 مثلا بخشش اکای گل 2300 اکای علی جان 1005 شیپاران 800 رو دیگر دونا اکای بخجان 500 رو دیگر دونا اکای برادر 600 رو دیگر دونا بریم دارش رقم 7 12 یک اکای علی رقم 1 13 2 20 3 20 4 10 5 11 6 3 توز او شما رقم 6 میلیون 3 شکست اکای گرگ او میگن شیرون هم اکثر شما کنیم حسین دوبرو کجال وار میلیون 3 شکست اکای میلیون 3 شکستی اکای گرگ زرچین تا گندگی اکای گرگ میریم داشت هم اکثر شما کنیم حسین دوبرو کجال وار на канал Азитрин Катеджи надеюсь, что это канал вам понравился. Ау, again. Асаба, акай гужон мунтез хо дсала шея. Дсала. Эви. Шаржа хафа брема. Мери. Акай гужон кен хабдан буд мекаран шея. Будан ки буд мекаран акай бародар акай файзин буре фене акай он хали буд мекаран. او هم میگن اکای باردار که دوارم مقصد خش بدره یا بود یا اکای فایزی بروز میگن مقصد دن نمیدونم ترپنج برای شاکو بمیره اگه آزنه وقتی نمیگه که برای بدرو و یکی خش میتونه میگه که ما نپرس تمام بدرو او اکای چند خیلی بزنه خیلی اکای گرگ 2300 و شکریم 800 زدیم میشه 3100 2900 دیگر اون اکا میریم دارشی انا اکای علی جان شیپاران میمونتا 100 روی دیگر اکای بخجان میمونتا 400 روی دیگر اکای برادر جان 400 روی دیگر بریم دارشی رقم 7 21 رقم 1 3 کارو پاس گرفتن رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 12 رقم 1 خاص گرفت او شاکر رقم 2 میریم ای بچه چیه خواهید فرین کشید فقط هم از تخشون اکوی ما زنده و سربالان خانوابا بشیم توی در این خانه مبارک شود لبگدی لو طولای از نمازه نونو دختر با مزه سر همه برن نونو تکیمه تزه میریم اکوی ما نونو تکیمه تزه هم نونو تمامی تزه میگه زنده و سربالان و خانوابا بشیم شوینه دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی او هم اکثر شما اکوی ما هم اکثر شما دیم اید نکنید شیپارنگو توتاونید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گم نکنید میریم درشی باشیم اونشید میریم اکای گل شیپاران 2700 اکای علی شیپاران 400 اکای بخا شیپاران 300 اکای برادر شیپاران اکای علی جان بخشیش 1000 تویست اکای جان بخشیش
اکای برادر شیپرنگ دسات من دارشی اکا الجو هزار بخشا کدوم من دارش کارتا زا من رقمی دو دا رقمی سه بسیار رقمی چور 22 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 10 اکا رقمی 4 و 6 ورق هست تصوری مرحمت 4 و 6 ورق هست شدونم ورق رقمی 4 و رقمی 6 ورق بگذارین شیپالنگو پیریف نموزخونی من شدونم اکای برادر بیاید رقم تبدیل شدونم من 4 و 6 ورق هست شیپالنگو میدوری اکای برادر رقمی 7 شما میدوریم اکایا نریم اکای علی رقم 1 3 شما میدوریم میریم برای پاس اکای علی رقم 1 3 میریم اکای بخیر بیا بدون پیریف مکمکدون با دیوارا پیریف شدونم میمونی بگوی دو شاش میستاک بیا میریم 2 5 اکای بخیر تمه گیتو شیپالنگ چوری دونش نمیشیم پیریف میکنیم میریم پیریف عجیمی نموزخونه شیپالنگو با میریم بازیات دوام میتیم نگه گل 2 5 خولیمون آره میگن شیپالنگو زنده و سربلند و خانواده داشتن توی یعنی خانه مبارک شد درگیر اکر بخیر بیشتر درگیر گرم 5 مخولیمون داشتی هم اکثر شون که زنده و سربلند و خانواده داشتن توی یعنی خانه مبارک شد نبگردی نبگردی بریم چون نشانه اکر 5 میشه خیلی خدا شش میره 1500 و شش کدوم میزنه یک دو سه بریم داشتی رقمی 7 اکر برادر جون او میشن شیرنا رقم 1 3 کجون 400 دیگه دونا اکر بخیر رقم 2 او میشن شیرنا هر کس بده 1800 و 6 نه 1500 تویش بریم رقم 6 اکر گرگ رقم 6 20 رقم 7 اکر برادر بسیار رقم 1 10 رقم 2 20 رقم 3 بسیار رقم 4 12 از طریق کارتون من هر کدوم یک اما 7 سمون من اکر برادر 800 روبلیه کدوم رقم تابدورون رقم 1 2 6 سویبوش بنویسیم که پفتور پفتور چور پفتور پفتور میلیم رقم 1 2 6 چور برای 800 روبلی اکر بخم کدوم اکر گل کدوم رقم میتونه بدورم 7 نشون رو از طرف 1 میریم چور 6 برای هیچ کنه نداره اکر گل کافی خطی خانه چور 6 که دورم اکو رقم 1 2 سویبوش 1 2 شروع اکو 1 2 برای 800 روبلی ادامه برن ایمردون مرحمت وراش رقمی ایروشکان تموش بخدوی اکر علی رقم 1 همه دواری داره میریم اکر علی رقم 1 دوار دومون خولمون شیپالنگو رقمی دومون بریم وراش رقمی 4 رقمی 7 رقمی 3 اکر علی رقمی 1 اکر گل رقمی 4 رقمی 6 رقمی 2 5 اکر عبدالرحمن 08 5 مو محکمه تو رقمی درم میدونه که دواره 800 روبل جون تو قدر 5 دواردنش دواره خولی بود دیگه میدونه دواره 800 روبل که عبدالرحمن اکر عبدالرحمن شون اکر دو مثلا اکر دو رقم یکم دوارگن دو داره 800 روبلی نه 5 محکمه شینا 5 محکمه که بچه ها روزی باشن مایده اکا روزی رقم 5 جنبو داریم مثلا وی گشتون 4800 بشه چون تشا اکای گرگ نگفتای اکای گرگ نگفتای شینا نه شما نمیشه گرم نیست 5 2 5 خود دو مخوری مو شیپالنگو اکای عبدالرحمن جان نمیگن شیپالنگو
رقم دو دواره 800 خوله شیرونه میریم 7 نشونه رقم یک بریم 2 خوله شیر پلنگو 3 ودان برم رقم 2 خولی یک شیر او اینا میریم هم اکتب شما کدون رقم 2 خوله شیر پلنگو گل لبولای تریزه ریزه کس نیمون نوست نکوش میجوک بیزن هیچی دا سوال سوال بشیم میریم 1500 و یکیش بده جامی 3100 میشه رقم میری درشی او خیلی کدوم تو مثل اوشتون شاشه نه زدگی است از سال برا هیچ کار درو باشه پلنگو برا اکه علی جو خود پول دور میشه نه اکه گل تو چود هزار میبینی که تو 3200 من درشی اکه علی جو 400 پرتوشه نه یک کپ یکسیمی اوکی بودن ای بله 4 های بودم من بریم 7 نشون ها یکم 1 2 3 4 ای بله دو خولی یک کو شیوت هم اکه گیری سایت بخی بود یک کپ اوکی کرد رقم 1 2 خوله 3 4 5 خوله 6 7 بریم 1 2 3 4 5 6 اکه علی جون شیپران 400 پرت اکادمی فروش اکه اکه علی جون پرت شینن رقمی 4 6 اکه گرگ 10700 داشتی 1600 نمیتونی 2700 مینوسی 1600 1100 دیگه دون اکه 1100 دور دیگه میریم درشی تمام شد 4 اوکی دو تدیسمی پاشه چی اولی آمد چند سپارت اکه علی جون بلا من او دولینی پاشه ادرس ببندم بیناکیم اومد اکه دیو 1000 پرت شینا 600 روی دیگه دونا میریم درشی یکی تیفون دارم بزن تیفون میریم کاس بدن اکاس که 200 شینا یک هفت رفتگن 1000 سومی گرد نیست یک هفت 1000 رفتگن کاس بدن اوش شینا میریم درشی او میگیم گل لبولای تریزه کس همون اسمه خوش میگوش بریزه کس نموشم بله کس دن اوش شیر پلنگو رفتم رقم یک همه دا بردبوری همه دا پیشروی رقم یک 21 بعد نیست رقم 3 20 بعد نیست رقم 4 20 پرده هر کن 6 11 7 12 بو رقم یک او شاکه 1000 شد رقم 7 میتیم از تالی کارتو رقم دومی اکو کارتو را میکشم سوکتو تو میگه پیری پیام شیر پلنگو میون بوزیرا دوام میتیم همه تون دا بود بوری شیر پلنگو اکای علی بعد پیری پافتو را کدونو بو پاس نگو فکا بیرون بو جنگ شیر پلنگو اکای برادرجو بعد پیری پافتو رو خی اکای گل بعد پیری که پافتو پافتو گفت تمام گروه گامشه مردا پافتوری درسی تا اکای برادرجو گرمش شده میریم اکای گل 1100 دورین 100 دور دیگه دونا اکای علی جون شیر پلنگ 600 دور اکای جون 2100 گوزد اکای جون 2700 2500 دیگه دون کارتاتو دبوزیای اکای برادر 800 دور کارتاتو دبوزیای اکای بخاجو رقم دو پافتو باشه اکای ولی پیر بوزی کنیم شیر پلنگو خدون گابون هم اتون میخدم نموزخونه ادمی نموز بشیم شیر پلنگو با میون اکای برادرجو دا واتساپ بنویس اکای علی بر دا واتساپ بنویس بیون زنگ بزنم اکای گرجو دا واتساپ بنویس که بیون زنگ تو بزنم بوزه دوام میده خدون گابون تو شیر پلنگو
Akay okşama şey ne? Akay okşama oynayacak. Akay yarın tak mesela şey paramız medrum akacak. Yarın tak. Çok az. Akay Aliber Akay o şey parango oynayacak. Yarın tak mesela akacak. O yarın tak mesela fiyat sana katı kona kaldı. Sen ahma tobaş. Yarın günü dakika o. Ama kısak son şöyle na. Ayun megim. Kani Akay Hakimjon amca Akay Hakimjon. Akay Hakimjon, Akay Aliyev, Akay kim olacak? Akay Gırk, amca Akay Gırk. Me au Akay Hakimjon amca Akay Gırk. Akay Aliyev amca. Akay Aliyev amca Akay Baroda. Şöyle paranga amca Akay dönema. O amca Akay Aliyevjon başka o sona zaten katı konu kaldı. Apaşa konamadan. Hayır bu var mı ki katı konuya haftası kalmaz da baktı. Akay Aliyev 500 kartı da bozi. Akay Barodarjon 800 kartı da bozi. Meri mal bachua fark mı? Akay Gırgamzan zanım. با جوجو یکی زن توزن بخشش دیو خب آخه o tam bu format بدن خالی کنه راست ایز نصیحت اکای hangi akay bu akay girijon salam aleyküm akacım میدونم شیرینا خب من اینجا آدمای فرق کنم خب انا کیا آدم میگم فرق کنم اما کدوم نگی بود کی
او اکای گرگ همینجا بدم بریم. اکای گرگ اومد. نه اکو 2 minut پس از میشه. بله یعنی اول کارتر ایسا میشه نه. اکا که اونجا مدر şeyler اکجا نه o hadi şeyler öyle zor akşaydı sonra hadi kalsadım. Budur abi şeyler. Ako yani tak mesela akma ya da nasıl kapardım diyorum ki rakamı ya da taş koyulan şeyler. Akacının rakamı da koyulan akma ya da odama farmı ki şeyler. Bozca sar mekan şey parango bozca sar mekan. Akay barodar همین جایه. هم اکثر شون اکو. Ya silker pardon ki bari perif. نه اکای برادرجات نه اکای علی جان حرکت ادامه فاروق نشناز با خولی میشه میمونیم بعد پیرا پادلی سرک نمیشه شینا نه یک مونتا اخیرا سال میکشه نه یک مونتا او هم اکثر شون اکو بدونیم اکجونو بدونیم یک این دسته آدم یه پارتون بوجه سر میکنیم یک koy bozingara pastdan kanal bilan pardon ne ya kadırmadı او ای یار بیا که همدرد شویم ای دوست بیا که همدرد شویم ای دوستم بر پدر بریم اکوی ما پودام اومدن قدیمشون چه پلنگو هم اکثرشون چه پلنگو زنده و سربلند و خمابال و چین او میگه من شدن دوست او موشکی گیر دست دوست در پریشانی در درموندگی توتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کنید خطا رو گم نکنید او حتی شیرم رزی کردی دیگه حتی شیرم رزی کردی دیگه بریم هم اکثر شده که سین دو به پجاب عیدمه چه پلاگو به زنده و سربلند و خاناباد دوشن توی در این خانه مبارک شد لبگه دلو بریم اکای گل انا 900 1100 داشتی اکای علی جان 500 و 400 و اکای جان در رقم میگم تو انا اکای برادر شپاره 800 رو داری همه در بردوری همه در پیشایی میره دارش رقمی 2 10 3 21 4 22 5
11 6 11 7 شیرنا 10 1 هم اکثر شاک او 20 4 او شاشینا رقم 5 بریم شیرپلنگو رقم 5 بریم اکنون ما هم اکثر شما شیرپلنگو زنده و سربلند خانواباد باشین توی در این خانه مبارک شود لبگدی میگه بریم Olay azamazan, onu lütfen ramazan. Olay azamazan, onu lütfen ramazan. Tatame baran, onu takime padah verim. Zinda u şakva, sem dobro pazarlovat na kanal azitmesiyi. Nadir iştota kanal van budit panlar da. Avu mege verim. Zinda u sarbanan u sonobol u şakvema. Totamone دوستان و گونه کنه دوستان مهربان رو نکنید. در جهان به دوست بودن مشکل است، مشکل آسان کنید و کسان رو نکنید. او 14 از هم رفتیم. اکای گلجان شیرپرنگ 1300 اکای علیجان شیرپرنگ 100 اکای برادر شیرپرنگ 600 او اگه شیرپرنگو میریم رقم 5 21 رقم 6 10 7 22 1 11 2 20 3 21 4 20 7 oş حرکت یک شده هم اکثر شده 7 و 22 در اکای برادرجو oş شده هم اکثر شده که زنده و سوار اکو میدویم تمچه بگیرین شده رقم بگیرین او زنده و شکرم سیم دوبرو پجال وقت هم اکثر شده که توتامون این دوستان رو گونه کنید دوستان مهمان رو بکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گونه کنید زنده و شکرم هم اکثر شده توتامون این دوستان رو گونه کنید دوستانی مهمان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان را گونه کنید اکا علی جان هر سه رقمات پاسپور اکا علی اکای گرگ شیرپرنگ 1100 اکای جان همینجا که جان 100 پدر گوشا اکای برادر شیرپرنگ 1000 دیگر برین دلچی حاجبا جان کاس شما اکا جان میریم رقمی 1 رقم 1 12 2 رقم 2 11 3 رقم 3 10 4 رقم 4 10 5 شما اکا حاجی رقم 5 3 توز 6 رقم 6 10 7 10 او رقم 5 و 3 توز اکا جان بریم دلچی گوش منشی دستاد و پدرکا اکای علی جان او اکای انا برادرجو او شاشیدن بریم دلچی هم اکثر شاشیدن bir labore traktör بریم زنده و سربلند و شکرم سیم dobro پجال و بریم اکو کشوری مردم همین باید پیریم همیشه بعد میدهی ادامه نیستن دا پیریم گرمه هوا گرمه همون چون خوردم وقت مردم هم اگر خورده که شبایی بریم دلچی هم اکثر شماری رقم 6 بریم شیرپلنگو بریم اکای گرگ 900 دیگر شیرنا اکای برادر 1600 اونکا 1000 داشتیم بریم تو اکا چندسون پرداخت هزار اکای اسدالله جان هر سه رقم گیره دو تکه اکای علی جان خلوه که شیرنا اکای علی جان
اکا علی جان جواب تشنه نه بچه اکا علی همینجا اکا علی همین دو اکا ما بگو هر سر اکا ما بگی اکا جون هر سر اکا ما بگو اکا علی موتا 500 روبل دیگر میریم دارشی 6 22 7 20 1 20 2 21 بله پایینا 12 رقم 4 10 5 20 شش او شاکم رقم اکو رقمی ما همه رقمی باشه با همه رقمی یا کس رقم دو رقم پاس که شروع نگفتم اکو رقمی باشه مرحمت شروع نه هم اکثر شما دید بریم دارش اکا علی جان اوز میاد همه چی نه تو تیکرا پیش اکا علی جان کاپ تو میاد نه بریم دارشی شاید رقمی هفت نبی دیگه داست که فهمی گرفت شاندیا اکا یدی متاجتون صادرلی şey falan خود صادرلی بریم دارشی خود صادرلی شروع نه nereye gül la bunu trezat kaç sayımı nos kuna hoş mu coş brezat beni de aşağı rakami ha tamam da burim tamam da peşleri şerina zinda ve sarbalandı sonra obod düşün tortamunun دوستان و گوناکne دوستان مهربان گفتن داشتی اکای گل شیپان 1300 دلار اکای علی همینجا اکای علی ای بچه جواب تا کدوم خی میریم اکای علی جون 200 دلار دیگه دونا اکای بخش شیپان نستا اکای بالا 1400 گلونا او اکای جواب تشه نه رقمی ها 20 این یک دسته بالا ذکر رقم یک 12 رقمی 2 11 رقمی 3 31 ای سه بالا کنید خیلی 4 21 5 20 6 20 او شاسه رقم 4 میریم یه لبوری داده ترینکم و کارکن دکتر جواب دیدی شیر تازه کردیم بریم هم اکثر شما اکو او شما میگه رقمی 3 اکو رقمگی باشه مرحمت بدونیم رقم میگه شیر نه اکو رقمگی باشه مرحمت بدونیم رقم میگه شیر پلنگو یک خطه این چیزا همون یک کمک خدمه نگیم خدمه نگیش شیرن بریم تو دانشتن خب دو رقم اخیر شیرن بریم گرد نیست اکو رقمگی اگه باشه مرحمت رقم میگه خولی یک او دام بیان او گرمی رو هم به طور بخواد کول کردم کالای بود بریم اکای گرگ شیپران 1100 اکای علی جان شیپران 600 اکای برادر شیپران 1200 بریم دارش 4 20 5 20 6 23 7 10 1 21 گوزدگر 2 11 3 20 6 او شاکه رقم هفت اکو رقمگی باشه مرحمت رقم یک مون خوله شیرین است اکو رقمگی مرحمت رقم یک مون خولی یک زنده و شکر من هم اکثر شما دیگه گرد اوتار کرده که فانسفون از سر کرد رقم یک مون خولی یک مری دارشید ویل لبوله تلختی نتر تو تنه میگم این دارد ای اونا شما باید دستون میگه تنه میگیرید همین باید فریب دست بکنیم میشن تره زنده و سربلند خانواباد و ششوری نه خورتمونین دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید
در جهان به دوست بودن مشکلات در رقم هفت بریم. اکای گرگ شیرپلنگ 1100 دو شکر جون. نه 100 دیگر به اونا. ای استغفر 1500 دیگر به اونا بخشش. اکای علی شیرپلنگ 400 دیگر. اکای برادر جون 1000 او دیگر نمیداش. رقم 7 22. رقم 1 20. رقم 2 20. رقم 3 10. رقم 4 10. رقم 5 22. رقم 6 20. وارا 300 روبلی. تو اکی وارا درو مرحمت اکی وارا مدرون دو بعدو بزنه شیرپلنگو. وارا مدرون شیرپلنگو. رقم 6 رقم 5 وارا کن. بریم. کاغون خدمت دور اکی دایی بازی رو بپرسونید. اکی گرگ خوبگاه هو اکی علی خوبگاه هو بریم. اکی گرگ عبدالله خندرا اکی علی عبدالله خندرا. اگر بودن 1500 ویگ میشه هرشون. 900 گل میزنن. بریم. اکا علی دو سه که دوره اکا گرگاش چهارشنبه دوره میره دارشی. اکا علی دو سه اکا گرگ شش چهار 1500 او شوا اینا boş mu pardon şöyle ne hem pli kalorinin merin hafta son ayağa gel kula edil au zinde ol sarbalandı ama boş akol hangi vardı ludi bir gidi ludi bir gidi ne darşe zinde ol sarkolma ha aksa şuna ha aksa şuna روز آن باشد گیر دست دو در پریشانی و در درماندگی او میگه بریم سن добро пожаловать او زنده و شهر خمی دو میکشون شیرپلنگا او شوا اکر گیر همونجا باشه او میگه شیر نه اکر گیر همونجا باشه او میگه شیرپلنگ یک دو سه اکر گیر بریم اونا تقدیم نه 100 روبلی ای دیگر بله اکر علی جان خطا میمونه 200 دیگر پردو شیرم بریم اکر علی همجا شیرم اکر خانگی باشه تا اوزی پلاسور اکر یا خولی های اکر علی جان همجا شیرم بریم یا خوله دو 20 31 3 4 20 5 23 6 20 7 20 اصلی کارتو سه او شاید اخمی شو بشه نه آرو سه با سیال میوشکنی که 1500 او شاید دستان میزه 1300 بین دارشی هم اکساق شده نه هم اکساق شده اکوی اخنگی باشه مرحمه اخمی عدیم و خوله شده نه اخم یک کول یا شیپلنگو او زنده و سربلند و شکران سیم добро пожаловать всем добро пожаловать на канал Абдусейка ТВ. Надеюсь, что этот канал вам будет понравился. Берем дальше. Акай Гирҷон 700 Акай Али Шерпалан 1100 Акай бародар Шерпалан 800 берем дальше. рақами 4 21 рақами 5 12 рақами 6 10 рақами 7 21 рақами 1 20 2 21 3 20
Ana ha bisyak. Bisyak. Bu bisyak. İreme gireyim, ireme gireyim, ireme gireyim. Varad sadrumli şey palango. Sahibi rakamı varad sadrumli. Varaş rakami 4 7 2. Akar gül rakami 6. Akar baroda rakami 5. Akar ali sadro şena. 6 5 romat. Akar ali se. Bu ya khode bir kholi monşerina meni. Au şey palango ham asta şumanin. Gül laboret reza. Kas sayamun oskma. Hoş mu joş reza. Au mege men şerina. دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی. چهار نشان داره 4 تا زره نشان رقم 5 تو تاش میکنیم آشا شده نه آشا هر جا که سفر داری قربان سره گردم قربان سره گردم اکوی رقمگی میسن که هیچ کاری شده برین درشی نه تومینون رقمی 4 میون شده نه 5 توی 5 میون 6 مون خو 1 مون خولش کنیم 1000 آشا که نصیب کی با این پول این وارای کلون نصیب کی با یک دست نه داشتی وارای کلون نصیب کی با اکای گل گواز اصل 500 روبل اکای پا اکای برادر راجون 600 روبل اصل اکای میسه اکای علیش اصل 900 روبل میری او شاه کدوم میزه اصل اکای پا اصل ادیناسی نومر 6 اصل 201 نومر 3 12 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 4 oş astali kartol بود izleyiz aypan vereyim 4 kız gara kaldı da bu kız da şerina oş şava زنده و تربالند و خانواباد بشون تو در این خانه مبارک شوه لبگلی جا بگردی لبگلی لو او زنده و سربلند و خانوابادشون شده نه تاکان دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکلات کنه دو کسا رو گم نکنه من درچ همه سخت شد در کاری من در کمی 5 من شد پرنگو نریم اکای گل شد پرنگ منات است اکرام 300 روبل دیگر من درچی استغفرالله 1300 روبل دخی من درچی اکای علی جان 700 روبل دیگر اکای برادر جان شد پرنگ 400 روبل دیگر من درچی اکای 5 11 اکای 6 11 7 20 یک بدبخت گاهی پاد تو جامو بیسیم 2 12 3 11 4 11 20 11 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 12 همه گیریم 10 همه گیریم 7 او شواکه رقم یک میریم پراوی نبلکه جونو تو اگر خطه نداشتیم شرینا میریم پراوی نبلکو میریم او شواکه جونو گل da böyle trezar kasa ama onu sen koşmuyor şurada. Hafza kayak tutaş bakayım. Yine şey paranı bu mege ki par. Her جا که سفر داری قربان سرت گردم قربان سرت گردم بریم دارشی رقم یک من شرینا یا چی یک گم وقت نزدم که بول میشد اکای گل 1100 اکای برادر اکای علی 500 اکای برادر 900 بریم او رقم یک بدبخت اتاق آوار 20
رقم 2 20. رقم 3 22. رقم 4 11. رقم 5 20. 6 20. 7. اردانا نه مو رقم 3 رقم 4 بریم. راستی هم که اونا شما نخوندیم دا راستی هم اینه کول میکنی راستی هم اینه کول اونا شما کول میکنی در راستی پول کولگه کی خیلم جایی برای پول کول کنید میدن یا من پول میگید روزه بگه گرد نه رقم 3 رقم 4 بریم. اوه زنده و سربلند خاناباد شدن دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و درماندگی بچه میکنم بخون پگه در کار میشه پدر نرد میگفتم او گشتن او جورا کویده نیسته همین خوندگی و لیلین چی شد که ما بشیم این گفت دوشنده وقت رو دوده بودیم دوده که دوده کلام دی موقعی لیلین خون چی شد مرد رفت اکای گرد نفسد بود یک گرد نونه بریم اکای علیجو شیپان نفسد گرد نونه اکای باردار شیپان 700 گرد نونه الو نو давай здравствуйте какие бат Тинькофф бат это онлайн можно да заказывать Тинькофф карту карту можно заказывать یکی بس خویو ولی کدو رقم دیگه رقم تو می رقم 4 10 رقم 5 12 بزرگ کنین رقم 6 21 رقم 7 22 رقم 1 10 رقم 2 10 ها رقم 3 11 اکانو بول رقم 7 اوش ها اون ماشینکو زمین زدن بس پارو گره چی میگوره Здравствуйте, из какой кредитный банк? Хочешь деньги забирать? Паданала дохуй. Можешь паданала попешориму. Адира хати. Качадра я пана кому ждём мифайму. Ад. Не, дуза камера не. Хай пат як мурд я бона дана хажно. Пат ham як мурд назад. Пат мурдана бакала гездан картра камзани не. Tam ayak tutaşmışsın şöyle. Akay Gırg Hafsa Akay Alijon Hafsa Akay Barodar Hazırlısa Verim yak Yoz orta olarak Bisıdı Se Da Çor Bis Panç Da Şaş Bisıdı Haft Bis Akadyon du şaş vara kadar 300 rubli du şaş vara kadar hemen kime durup vara بزنین شیپالانگو وارد که رقمی 2 رقمی 6 اکای گریا مجبوری رقمی 4 شما دوره بریم اگر بچه دوره هم اکا بودرم وارد نداریم دیگه چی دوره شده نه
اکای برداشتش 5 مجبوری نویسه گر دل نخواه بایی اکای علی دل نخواه سیا بدون اکای علی علی بایی رقم سیا بدون همجا اکای علی بریم اکای علی سی منی در 1500 شد انا دو نشون رقم سی منی دوی 5 یک میاد که اگه وقت بزنه کو فریز براده شیفان هم یک بزنه نه یک بزنه رقم یک صدر ما بده سرگرمی تو شده بازی و این دل غمگین و خسته یادش نمیاد تو این باز چی جوری با این همه خور و قرار و یکی با تو بستم با این همه زان تو این باز چی جوری با این همه خور و قرار من نشستم نشتم دیلمو بخدا آهم بگیره دامن آقیمتی رو تا بی خبری یک دو سه اکای گرگ شیرپرنگ رقم 4 اکای گرگ رقم 4 300 رو دیگر اونا اکای برادر 6500 دیگر اکای علی شیرپرنگ 400 دیگر میلی همه در بردور 1500 شد رقم سنشون 3 20 4 22 5 21 6 22 7 10 2 20 شیرپرنگو فرشته 22 طریقتی نه جنوی لال گردن شیرپرنگ رقم 4 6 برا 700 ده کارچی برا میلی برا 700 روبلی براش رقم 4 رقم 6 اکوی برا درو هستن که 700 ده او اکا علی رقم 3 اکا علی برا دادن 3 میلی هیچ کار داره کلمه میکشه هر ساعت قدام میکشه میره با اکای برادر رقم 7 میلی اکای برادر رقم 7 اکای علی 3 نداره رقم تا کنه نداره اکا میکشیم باین دا کسی اکا اکای برادر هیچ کار داره میدونه شیر نه میلی داشی اکای علی جو پاسش نه پاسش نه میلی داشی اکای جو اکای برادر 3 ده 700 روبلی میدونه شیر نه یار نیست اکای برادر هیچ کار داره 7 نداره شیر نه سرگرمی تو شده بازی و این دل غمگین و خسته یادت نمیاد tamam اکای برادر دارم اکای برادر 200 گرم پرتوشه نه من در هر کس از اون 1500 و 500 گرم جالب من در چون نشون دو 8 6 7 4 6 7 4 6 7 4 یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده اکای شیرینم 6 21 7 10 اکای برادر ریسک کردی 4 22 شد 14 تاین اکای میری دارشی اکای برادر پافتورین او میگه شیرینم هم اکسف شده میری دارشی سرگرمی تو پافتور دار اکای برادر جان اکای شیرینم سرگرمی تو شده بازی و این دل غمگین و خسته یادت نمیاد این همه خور و قرار یکی با تو بستم با این همه زار تو باشی دوری توی این همه خور و قرار من نشستم
یک موخولیای وقت آهد میگیره دومن تا آقابتی روز لکه بگیرین اکر گرگ شیرپرند 300 داشتی 2100 اکر علی شیرپرند 200 اکر باردار اکیدم سرگرمی تو اکو میدونیم رقم بگیریم کدام بودی رقم میگه سر پر باید که من دیونه نگو بی خبری نگو آه میگه دومن تو آقابتی روز همین بخ خوبی بدون رقم میگه که من یک دیونه ایم اکو یک دیونه چی ماشی بخ خوبی بدون رقم اکر بارداریم بخ خوبی رقم میگه که من دیونه اکر مرگر من دیونگی ما سر کنده ایشی نشید اکر برادر من شیر پلنگو رقم یک خولیای شیر رقم یک خولیای اکر علیو سلام علیکم بریم اکر جون رقم یک خولیای اکر برادر 600 پافتی 200 دیگه دونا بریم دارشی 5 رقم 5 22 تمام اکر راجو پارتو رقم یک خود 6 11 اکر یک خود شکر رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 4 23 میاد تشکر 4 او شاکر میگم اکر یک خود رقم یک میگه یک راکت هم کشه نه بین دارشی 200 دیگه اکر باردار جو نه 600 پاس اکر باردار پراوی نکجو 200 اولا مینوس بیا کجو پراوی نکا خود تابودم پراوی نکا 600 400 600 بله پارتا ای دو بین دو وقت بیا پارتا تو بیا بریم اوز میشه اکر دو گوش اون خودیو بریم وای خیلی پایم اکر ایرانجو می پاسشه داره دارشی هم اکثر شوش پرنگو این خود کنم اکر بارداری او میشه پرنگ در رقم نکنم میلیون 5 چیکار کنم نه میسته او میگن هم اکثر شوش پرنگو زنده و سربلنده اما عبود کوی مبارک شد کوی مبارک شد اکر گرگ 2500 اکر علی او اکر برادر او می داشتی اکر جو کش نمیشه نه در کاسا میریم اکر ایران جو مد اکر جو 300 فاصله 200 گردونا اکر ایران رقم یک 200 رو دیگه دونا سرگرمی تو شده بازی با این دل غمگین و خستم یادت اکر ایران جو مد شیرده گنده وقت دو پوچان اکر ایران جو مد اکر که خون رقم 5 اکر برادر 20 6 21 7 10 1
20 2 22 3 20 4 12 رقم دو اوش رقم سه بریم همون اکه ایراد دامجا اکه ایراد هم اکسا خوشه پلانگو بلا دا اوتار کنه که خونسفون اصلا کنه بلا بوله تریزا کس هایمون نوشه کس میگوش بلا بلا اکه برادردون پاسو شده بلا اکه ایراد همجا اکه ایراد اخدو بیا پل دو ما خیلی کشید اکه برادردون پداکه کمی پاسو شده فیلادام این دارش یک دو رقم رو پداکه نکنه اگر کاری میذاری که بخونم هیچ شایعه بخون باید فعلی کورا کنه رقم نگه اخونم دکم اکه گرگ 2300 اکه علی 400 اکه ایراج 100 اکه بارا خیلی 200 میپرده زد میش میکنه زد میپرده با رقمی 3 10 4 12 25 21 6 20 7 21 21 21 2 20 اکو 200 برای 2 3 6 4 3 boş vereyim 2 3 6 4 3 boş 200 برای شده رقمی 5 6 1 اکه علی 2 3 اکه گل 6 4 بریم دارچین اکه ایراج همجا اکه ایراج ببخشید جواب چشه tam بلا وقت داشت شده belki هم اکسا شو اکرم از زنده و سربلند خانه آباد و شین بچه خیلی جواب کل مونده در میتونم فرق کنم بچه ما هم جاییم خیلی جواب تو چشو برم نویسم هم جای ها بنویس تمام خوب بیسان نگه یه تخیینت هم یا نقطه بنویس تمام خوبی بچه بخدم بودم نفرم هیچ گفت شنگه نیست خیلی دیگه دو خود همین کارت دماره هم دکی جونه تیده بچه یا بوربین دکی جونه نیست خوب بیادم رقم 2 3 اکه علی مراد اکه علی او اکه گل شد پلان 1900 1200 او شان شد پلان او رقم ششم یکشون مبرویا 12 7 مبرویا 20 1 مبرویا 10 2 مبرویا 20 3 مبرویا 22 سزاده yani çoğu mebura 20 toz çineşe tuzağa bunu kaçacağım 20 o şarakami سه میرم çoğu اینا اکای انا وارد آجون پافتای شینا سرگرمی تو شده باز با این دل خستم یاد میلیون اکادونو بده شه پلانگو اکوی رقمگی رقمی سه و شاکا میره 1200 بود اکوی رقمگی رقم 5 7 خوله مرحمت شیرونه اکادون رقم 5 7 خوله شه پلانگو نومر یاد نومر سیم ستوی رقم چور میشه نه رقم چور نپاس گرم دکه برادرجون خوش شیدار زنده و سلامت باشی اون میگه اکجونی ما ای نارد بینیم بریم اکای گرگ 1700 اکای علی 1000 اود نونا اکای علمت اود نونا اکای رسیتویز تمام یکی هفت خولیت کیوش نمید چوی مو بلد چه خیلی که بیتو دادم سیست یه مردم کردم مخلوق به چورا و بچه فهمیده که پرد رسته اونهی رسته رو برم
از اوکاش مجبور شدن در اینجا. Правильно, как говорили, میگو هم من مجبور شدم جوان شما هیچ کار خستانیش در اینجا نیست. ای الله. اکو بدون رقم 6 رقم 7 چای شد 7 یک و خلوه شد 7 یک خلوه کدوم می اکای ایراد اگر کارتا شد اکای ایراد رفت پاس میکنم اکادونو رقم 7 یک خلوه شد بله بله 7 یک اکادون 7 یک شد نمبر سیم نمبر ادین یک ماه خیلی گرم نیست کدام برنیست آدمو برنیش کنار رو داشتم ای بچه شما عصبی کردین مردم شما من عصبی سخت کردین خون بر پایش شد پلنگو خون بریم گاب نیست ایخی باشه گاب yok اکایی 7 دقیقه گرفته با همین حالتی یک کس بودم آمده 7 دقیقه باشه کدوم نه سال دیگه از اونا بریم همین آدم اومد ها گاب نیست بریم رقم شده رقم چوب همین یک کس بودم اومد چوب 25 26 22 7 10 یک اقیپادات 23 2 20 3 21 gidiyor. O şarkılar hep paydak barışına da sağere barış kadar da. Yak hep sağere barış kadar da. Ne dersin? Ama kitap şoma değil. Geli gandamay falan bıktari mardım. Ako ham makasa o şamı geçiyor o şamı geç. Aka era da kan pa şeyda. Ne dersin? hep sağere barış gibi ki bak karta bir tablar. Miyoşkani şeyden miyoşkani. Hey, akay ilacı dayak sayıyor ya takip alışa. تو ایش تاکو ساغره بارش انا رسیده نکردم ولی اکر گرگ 1500 اکر امروز 960 ولی 60 اکر جون میره دوزینی اکر رکھتا کشینا اکر ارماجون اکر ارا 100 پارتنشر من داشت şey ne akşam ekran hocam ben daha akşam de akşam de bisya akşam ise bistede çok bis panj badbakh bisya şaş bistede haf da ya da ya hayak akar ali bey sevde میریم اکا علی بای بخشا کجوم فهم کجوم در اونجا بنیست من نفهمدم هیا که اکا علی بای بسده میریم اکا علی بای نه ساعت دوشیفته 1200 شه بچه میریم درشی 1200 یه هفت بدبخت ما بودن کو میریم 22 وای خیرسانیت چیده میریم درشی وارش داشته پلنگو سه و شش هر جا او اکای علی بایف دیدم تی یکا گرفته در کجا بخشیش
من خیلی تا 7 تا تمام داوجان 900 داشت 12200 تا 1200 داشت نه خب آخه قبلش یک از تو بیشتر بدرو میرین برای چند کار بخیر دو شش سه شش با اخر چندم بود می باید رقم 3 و رقم 6 اکه علی رقم یک گرفتای خاک گل امروز شورتا اکه گل چور هر دو کاره پیش بین 3 6 1 4 3 6 1 4 2 7 5 خلیار بریم این مردم کجا باشن مخبو سگره اون دیده سرگرمی تو شده بازی با این دل غمگین خسته بیست و بکردیم آکردی جون اکه گرگ شاله که رقم 4 تا 2 دبای هم تو میگم شوینا اکه گرگ جواب میتونیم شوینا اکه گرگ جواب میتونیم شوینا هیچ کاری خیلی باید حرف نمیکشم شوینا نیست اکه گرگ اکه گرگ جواب باید حرف نمیکشم که دیگه هیچ کاری اگر خطر پول تیمدا اگر خطر بیاد کسر دارم اتوماتیک رو دروارم ها ببین سه نشونه از 6 اکه گرگ 6 3 6 3 6 3 1 2 3 4 5 6 7 8 9 14 15 هر کس در اوشا 6 بولوش خوب باید پویانشان خوب باید 21 3 بولوش پویان کارسون 20 6 اوشا هفت میریم اکه رسیا همینجا اکه رسیا آن اکه رقمی همین هفتی بعد وقت هم رو دادیم تو اکه یخموز همینجا اکه یخموز یه بسته دایفی ها بودم کجا سه بودم سرگرمی تو شده بازی با این دل غمگین و خستم یادت نمیاد 6 زدن عرف بریم این همه کار قراره یکی رو تو بستن و این همه زار اکه گرگ 1900 اکه علی اکه علی جو شپره 7 تا پاس میکشه نه رقم یک 3 1000 آقا میمونه 5 هم خوری شد ادامه فریاد کشه پرانه با 2 ادامه شد بودی این مردم چوی خدای رو است یه بچه بود دونه که من دیوانه شدم Люди везде через فرزندی کوهی بلند به ما نمیده پاستی بعد نرخت هموطن یکی جایی که هستی با حیوطن جانی تن نفیدا کن تا آبروینا پیدا کن تا میدانی نبار پرچم بردو هی اکه گل کدون چون رقم 6 لزار شده
اکو یک هفت پنج خوریک یک دو دان دوازده تموم اکای گورگم اکای علی بیر Was wie du watan moda Was wie du watan moda Oh ne aka akhmajo ma chabiyo ser kham khodo yak haf shash kholiya rakam yak haf shashon kholiya shona yak haf shash kholiya yak haf shash kholiya shona tamam aka akhma yak haf shash amafta tamam aka akhmajo raketa chash mekan boza davom ete shona har shagif maka yak haf shash بریم اکا جانب هم اکثر شون شپرنگو گلو دا اوتار کردن که خونفون سار کردیم ای جانونه بهاش دست تو کمی آی ای نختوری هم کنم بوده ای هرم نکنی بریم اکا جانب هم او اکا جان گذاشت نه گذاشت بریم دارش او این اکا جان یک تای سالیت شده است اکا جان مکبیم همین بدبختی تو قدم کردن میاد بریم دارش اکا جان من ای او مگه میکرفون شپرنگو همه در بود بوی بریم سلام علیکم اکا جان دوست آن باشه که گیرد دست دوست اکای کنداخ شما کنده بود اکای اخماجو مفهوم هزار پاکچینانو سه رقم گرفت بیا گیرد تو دانایتون کنم بریم دارشی درگاه کسی رقم گیر باشه مرحمت اکای اخماجو مو سه رقم رو اگر رقم شمیتا کنداخ شما دی اکای اگر رقم چور شاش کاز بسیم همجا رقم شاش زدن اکای فاسمانی خاص شد اوه اکای فاخنجو شما حوز بیا اکای میومد اکای کنده رقم خود اکای گرگانی رقم خود زدن شینا اکای گرگ بریم و بیستیاک اکای گرگ شد 1300 1700 باشه نه بریم دارچی اتو 1900 خیلی
1500 правильно. Эва шои сукту гам 1900 ака али рақами 7 рақами 2 ака али рақами 2 ака али 2 ана 1000 гундак буд мерим дарши ака боҷо шои шенар мерим ака ахмед акаҷон одамо ҳастан шепаранҷон ду рақам мегӯяд рақами ака фахрӣ метавонем бозӣ кунем ака ахмеҷон бале 175 акаи ахмед 175 шена акаи ахмеҷон ягон рақамата пас акаи фахриддин ҳамаҷа акаи фахриддин бутавонем бозӣ кунем бурем акаи алибаев нафаҳмед акаи алибаев 2 ахтамиша акаҷон акаи алибаев рақами 2 ахиди правильно 4 акаи гирг правильно ака 175 акаи ахмед 75 акаи ахмеҷон не 6 соҳиб дорад 175 хӯряд акаи ахмеҷон 75 бутун 6 соҳиб дорад 175 акаи ахмеҷон гап нест акаи бобоҷон гап нест оз акаи фахрӣ нагира окей 75 акаи ахмед 75 акаи фахриддин рақами ака мегира акаҷон 800 гардон акаҷон мерим дарчи ҳама аксар шоши паланго акаи фахриддин рақами ака мегира акаҷон басби ту ватан мода акаи фахриддин рақами акаҷон рақиса кадан мегӯем шена мерим ма буза акаи фахриддин ака фонда мегӯем палтои минусиш мекунем задак плюс мекунем мешава акаҷон акаи кунда додем рафт шена ака мерисем акаи кундаҷон оч шада биресем акаи кунда акаи бобоҷон оч шада биресем рақамо холӣ шуданд ресторан монесам 600 рақами 7 мерим рақами 7 20 рақами 1 12 рақами 2 21 рақами 3 11 ҳоз холӣ нест акаҷони ман рақами 4 20 на ҳама акш пур шуд рақами 5 21 рақами 6 11 21 21 хибара медоем шепаланго рақами ина барада холӣ меша марҳамат барадро 2 5 баракар шепаланго 2 5 баракар рақами 2 рақами 5 мерим бара 300 рубли шепаланго акаи гирк 64 ҷош дана пирсида мерим далши рақами 1 7 соҳибош барадро марҳамат акаи ахмеҷон 72 шена мерим акои барадро марҳамат 173 шуд соҳибо рақамо 173 акаи ахмед мега напурс рақами 7 акаи али рақами 3 мерим акаи али рақами 3 мерим далши рақами 1 акаи фахриддин мафрӯз пурпарда ку биё акаи фахриддин рақами ака мегирӣ таваре 300 рубля шепалан ҳамин шена гӯш кард басби ту ват ака бозӣ чиқадар чиқа ака бозӣ чиқадар масалан чиш чиқадар шена ҳам аксар шо шепаланго зиндаву сарбаланду хонаобод бошем туй дар ин хона муборак шавад абагадило берем рақами 2 нишона рақами 3 мерем шедонга талиш ҳама баъди бара алиш ака алҷак давар намеша шена бара акдам карта алиш мешена акаи фахриддин ҳамҷа акаи фахриддин хай касе оша 1500 шена гила да ота рақами як холия шепаланго намеша калиҷон даварае ку шепаланго акаи фахриддин яка давара дурвара гап нест шепалан 1800 вик шепаланго як бара тамом акаи фахриддин субҳани рақита шена мерим давришем ҳама аксар шонем баъди бара картаи нав аю хонамиён нав хатмек шуд мекунем шепаланго як бара акаи фахриддин 1 шена мерим ай рақами 3 ҳама дар бурд борем ҳама дар пешрави аюн мегем мерем ҳама аксар шо шена гап нест акаи бобоҷон холӣ шавад мекунем шена ҳама аксар шо акои ман акаи гирк шепалан 1900 доша 1300 гардонам мерим акаи ахмед шепалан
اکای احمد جان شیپان 500 دیگر اکای علی شیپان 700 دیگر اکای فخرجان شیپان 600 روبل دیگر بریم دارشی همه دا بول بولی همه دا پشتوی رقم 3 میشه پلنگا 1800 و شو رقم 3 20 گلا دا او تا رقم 4 دا کفاندای 5 سر کردیم 5 11 6 کفاندای سر کردیم 21 7 تا вообще کفاندای سر کردیم 27 5 جزدگی بود رقم 1 22 رقم 2 12 او رقم 1 در اومد که شیر در اومد و مقصد شد شیر نه زنده و سربالا باشه 1 و 22 در کجا ما برین دالش هم مقصد شما دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی تو تا اون دوست رو نکنید انا هم او شما شیر او شما ای جان دیا کی تو آباد شود در وطن تو آباد شود ای دوست بیا که تو آباد شود در وصل وطن بیا که تو آباد شود اکر با وجود او میگه میشه فلان دارشی همه قصه او میگه فتفودیانده مکیه بابای قان چی میگه بتونه میگه شما نخونی پویزن سرکن تو موی سرکن بلسین درنای نخونی زن میگم ای اصلا ای اکشما چی بگم اکر افزارده تو جکه او خشون اکا جان اکر گرگ 1100 اکر انا علی جان شیپانا 500 اکر احمد 300 اکر فخری 2300 بریم دارشی من چی بگم در فتفوی او بریم رقمی 2 23 رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 20 اکر با وجود باور میکنه که نه خودم زور کساد رقم 1 21 ها خورده میشه اکر جان بو رقمی 3 بخدا و قطعی همین آدم کوفته صد و ازوره خیلی یک خرفه گیشون مردم یا نه اکر احمد جان ما شیری نرماده اکر فخری جان ما اکر جان باز خولی شون نت شیپان اگه چوبان اکر با خولی میشه که بخدا با آدم میتون در ساعت و او میگه میشه پاور رقم 3 رقم شو کی پاس میکنیم هم فقط اومدیم ای نه تو میشه نه زندگی سبا پو بندگی گاهی نو و الان گاهی شرمندگی میره خجونی ما رقم 4 میشه پلنگو هم از سخت شو اکر فخری او میگیم اکر با وجود او میگیم اکر گل شیر پلنگ نه سر اکر علی نه سر اکر احمد سر اکر فخری 200 اکر احمد جان همینجا شیر پلنگ کم کم او بگم تو گام میزنم از میشم بلوگی رقم 4 20 5 20 6 22 7 11 خود فکرنه 1 22 20 خود فکرنه برا 3 12 بو رقم 6 7 بریم اون میگیم میریم درش هم اکثر شد شیر پلنگو دوست آن باشد که گیرد دستی دوست آن باشد که گیرد دستی دوست در پریشانی و در درماندگی میریم درشی اکر احمد جان همینجا شیر نه بیام نیست رقم 6 باز میوش کنی تا رقم 7 میریم اکر احمد جان همینجا اکر گرگ 1300 اکر علی 700 اکر احمد جان همینجا شیر 100 متر پرت شیر پلنجان اکر فخرین 2100 میریم درشی 1000 پرت اکر احمد جان 900 رقمی 7 اومد اکر جان رقمی 7 22 اکر احمد جان افرا پیش میکنه رقم 1 11 بوی والا رقم 2 10
رقم 3 22 رقم 4 20 هم اکثر شد که جای ما 5 3 ولی 6 20 bu رقمی 3 ولی تایم 5 o şu رقم 4 6 vereyim اکر اخوجان شخصیون هم اکثر شد اخوجانو یک لایکی میزن شد پلنگو میریم و دالشی بریم و دالشیرون هم اکثر شد شیرون از زنده و سربارند خانوبا دوشیم تو در این خانه مبارک شد اکر فخرین جان اکر جان اومد 2200 شیرون بریم دالشی پنج برمیوش کنید دستت رقمی 7 میریم رقمی 6 میریم هم اکثر شد که زنده و سربارند خانه آباد بشین توی در این خانه مبارک شد اکر گرگ شیرپلنگ 1100 اکر علی جان شیرپلنگ 500 اکر احمد جان شیرپلنگ 1300 اکر فخرین شیرپلنگ 2000 اوغو بریم دالش رقمی 6 رقمی 6 20 7 10 1 12 2 11 3 21 4 11 5 10 21 رقم 3 hoş olun رقم 4 همون میگم اکر 21 زن هم اکثر شما تویم всем добро пожаловать на канал Азитрин Катери надо еще это канал вам будет анализировать цигары таджикистан хила میدونیم اکای اخوجان شام ازش کم گرفت تاگه بدون یک شیوه شما ما موضوع bu parça bu da bura maşallah ben همین وقتا خواهیم دوباره کنیم تو یا براکنیم تکیه براکنیم نه باشه که خون بوانم شاو خونه کنم خونه شوی چی من یک اصلا که به پاکر شاو 5 بار خستم تو 6 بار خستم اونه شو برا رقم 4 میریم مزه به طعم گرفته بخدا دیار سوپ خراب شده می خیلی وقت دستان خرابی دستان نمی بود خودشون اکای گرگ شیرپلنگ نه صد بود دیگر اومد رقم 200 کجون نه صد دیگر اکر جون اکر احمد 1100 دیگر اکر فخرین شیرپلنگ 1900 دیگر بریم دالشی 4 23 5 10 6 20 7 21 میگه اگه سیرک شدن نباید بگیریم 5 یک تویست 20 2 21 خرید سنم شمی 3 20 رقم 4 o şar رقم 5 شینا هم اکثر شد شیرپلنگو گل لابوره تراکتور بریم دالشی اکو یک لایکی رو زیر میکنیم بعد یک لایکی دو لایکی رو زیر میکنیم شینا بعد بریم دالشی ای دوست بیا که هم سفر شویم ای دوست بیا که هم سفر شویم ای دوست بیا که هم سفر شویم 14 رقم 5 بریم بریم اکر گرگ شیرپلنگ 1300 دیگر اکر علی شیرپلنگ 700 دیگر اکر احمد زچن کندگی 900 دیگر اکر فخرین زچن کندگی 1800 دیگر بریم دالش هم مکسه میریم کارتا خودش هایگو همینجا که با اونجا های میوتن رقم 7 رقم 5 20 همینجا بیا تا جنیم رقم 6 12 7 20 1 21 2 21 3 11 4 30 o şu an رقم 5 میریم همین 30 نقطه نمار زنی وارد دیگه به دالش هم اکثر شخص نمی‌یا وارد دارم بچه‌ها کاری کنم باید کنم 1800 با وقت دوام شب وقت بخندم هی دالشی رقم 14 رقم 5 میشه یا زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه
مبارک شود لبه گدی جبه گدی لبه گدی لو حالای ازم اونو دختر بامازه حالای ازم اونو دختر بامازه دختر تمامه برم اونو تکیمه پزه دختر تمامه برم اونو تکیمه پزه بره درچی همه کتاب شده که زنده و سربلند و خانوابادشون یخمی 14 یخمی 5 میریم باز 4 بار کاری خودش رو کرد در حق دیگر کارها کاری خودش رو کرد 4 کاری کرد دیگر کارها در دولت اکا ایگر 1700 یازده چند گندگی اکا جون 500 یازده چند گندگی اکا اخمی جون 700 یازده چند گندگی اکا فخری 1700 یازده چند گندگی پچو گندگی زچن کلیپ پچو کلیپ رقمی 5 11 6 20 7 12 1 20 2 21 3 20 4 11 2 شب 21 زد حجام میو رقم 3 زچن گندگی شی پرانگو هم اکثر شما کنیم زنده و سربلند و خانوابادشون توی در این خانه مبارک شود لب بگد جا بگد لب بگد لو بین دارشی هم اکثر شما کنیم سیم داد رو پزال واد نکنم از این کنیم کتیدی اکثر بیتون خود سکون مدر ایفینستون نه حضور افسر بود نسال سیسای نفهمیم نکن استغفرالله اکای گرگاجی وقت دوز вообще نفسدن شیر نه اکا جونی ما 1300 دوش گفتم اکا جونی ما 1300 کارتا 1700 شیر نه правильно اکا جون правильно اکا جون وقت вообще نفسد اکا جون نگیتن شیر نه یعنی من اکای اخوان گفتم که 900 دوشی 700 دمون بریم کنید پیش مثلا اولش میگم اکادونو اکای گرگ 1900 دوشی شیرنا давара дромада буди дар акаунт доролами назди 1300 доши правильно баъди вай ход кам 1300 шид назад баъди вай ход кадам 900 шид дар 900 карта дар кадам 1300 шид баъди вай назад 1100 шид баъди вай ход кам 900 шид кадам баъди 900 1300 шид боза 1400 шид кадам ина иду рақами диза мен далши کون چه شکلیون 1900 دوش تبار کنه 1300 شکلیون بریم دارشی اکر اونجا با ما میذاره گفتم چه تاکی اکر گرز اچون کندگی رقم اینا دو داره شه پارانگو دو داره رقم سه میریم با من بالام بالا شما میخوام که تجربه من شما رو فهمید من میذارم که خیلی داخل کور دهید دو داره رقم سه میریم اکر گرگ 1500 رقم 23 رقم 23 تجربه من که باشی نه سر اکر علی جون اکر اخمیز اچین گندگی 500 اکر فقری 1600 بریم دارشی رقم 3 23 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 و شاید رقم 4 میریم این حرکت دوباره میزدن 4 دوباره زدن 3 دوباره زدن اکن اول 5 7 تا یک کرد بریم اکای اخمه دیگه اونا شو نوات میشه یک پارتو میگذارن میرین رقم 23 رقم 4 حالای ازم اونو دختر بامازان دختر تمامه برم دختر تمامه شپم اما ها 3 رقم 4 تاش میکشه نه او بگین شیر پلنگو او میگیم هر کی ما رو یاد کنه از ما تو اکر گرگ 1300
Акай 2,345,1300. Акай Ахмедҷон за чен гандагӣ 75 дақиқа сесари бош карта дига намедонам. Акай Фахрин 1500. Мерем давча рақами 4. Рақами 4 шавина. Ау 21. 20 бахшиш. Акай Гилҷон бахши 20. Рақами 5. 20. Рақами 6. 20. 7 бадбахт. 10. Яки бадбахт. 22. Як бадбахт не, як бадбахт не. Рақами 2. 21. Рақами 3. 20. Як о шаша рақами 2. Акай Фахрин зачем так гандагӣ? Мерим ау акай Фахрин сериозно ты кая самешена? Мерим дальше. Ҳам аксар шона ко всем добро пожаловать на канал ау мега мерим дальше. Я когда рақами 2 мешавем ҳам аксар шона кадем. Зинда сарбаланди хонобод бошем. Туй дар ин хона муборак шавад. Мерим дальше. Лабургади ҷабугади лабугади ло. Лабугади ҷабугади лабугади ҷабугади лабугади ҷабугади лабугади ло. Болаи азамазан унуди тазамазан. 25 мерам бедин билет. иншалло шайна. Мерим рақами 1 мезанам рақами 2. Дига капаи канали мо сӯхата. Дига бу канали мо капаш сӯхт. Мерем дальше. Коима ҳам аксар хуш омада берем. Акай Гӯрик Шерипалан 1100. Акай Али 1100. Акай Ахмед Шерипалан 100. Акай Фахрин 2000 мерем дальше. Бра. Мерим рақами 2 иншалло. Рақами 2 21. Рақами 3 31. Рақами 4 10. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 21. Рақами 1 10. Се ош рақами 4 мерим. ҳам аксар шон Шерипаланго истем добро пожаловать на канал Азизтарин Катагӣ. Надеюсь, что это канал вам будет понравиться. Подпишитесь на канал Азизтарин Катагӣ. Это канал будет все, что угодно, все, что можно. Ты можешь стать миллионер, триллионер. Афзалон тujga пас. Акай Афзалон ту соҳиби рақами шуена мен дальше. Акай Ахмедҷон аҷа акай Ахмед. гап нест. Акай Бобоҷон 5 дақиқа ракета мекунем. Акай Ахмед ба авуна мегӣ. Акай Бобоҷон рақами 5 шуена ракета мекунем. Мерим дальше. ҳам аксар хуш омадем. Акай Гӯрик 46. 900 мерим дальше. Тамом гап нест. Акай рақами 23 1500. Акай Ахмедҷон за чен гандагӣ оо. Акай Фахриддин 1900. Акай Бобо рақами 5 ракета. навис акай Бобоҷон 5 ракета шена ракета какаҷон. Ракета мекунем дальше. ау акай Бобоҷон ҷӯши шена.
اکه به وجود شنا. بریم. آمد. اکه bu 500 pound 400 geldi ona. Ve dalış. Ha kısa koy şöyle. Güla da orta kanı kapı sağ kanı. Verin dalışı. Ama meگه من اکه 5. اکه 4. اکه 4. Da. اکه 5. 22. اکه 6. 20. اکه 7. 11. اکه 1. 21. اکه 2. Da. اکه 3. Are you ready? 12. 5 o اکه 6 می. اکه تا کیو 5 پاس. اکه یک لاکی بزنه شه پلنگو هیچ کم نزنه وش. بریم dalşı. زنده باشه شروع نه. هم سخت شده. بریم dalşı. اکه احمد بونا گو کمی 7 پاس از ما 7 پاس وایرون شوا. او بگن او شا پنجره کمی شات بریم. ما یا سر وایرون دا کا. بریم dalşı. هم سخت شده نه. Villa bulu treza 7 pas. Tak o kaka. Sana var ki. Ya akar koyuyor kadın galiba 1000 amat kalan nar demeyelim. Akar farklı hafta gita Gabriel. Akar koyuyor şu şeyler zinde o şekilde tom etli bu. Kanala bir odam memnun. Bu boşluğu bir fakrim. Akar gırg. Hafsar. Rakami دوسه 1300. Akar Ahmed. Şu an canıma. Akar Fahridin direkt kankat bozma kadar 1700 دیگر. اگر با وجود اکن تا گندگی 900 دیگر اونا. گامز اکر خالق شنا بریم. اکمی 6 20 7 11 1 20 گامز بگو خیلیش که خدا کدوم من اکمی 2 آبادش بگو 21 زنده باشه اکمی 3 10 اکمی 4 30 اکمی 5 12 چهار او شاکه بسیده در خیلی پایین بریم پراینا بریم dalşı گلی گنده مایخده و دختری مردمه بریم dalşı خودتابونه بگین دوستان رو گم نکنه دوستانی مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکلات بگین مشکلات ها کنده کسان رو گم نکنه بریم dalşı بریم زنده و سربلند خانوابه بشه نه بریم نکنه او مگه بریم دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی او مگه میریم هاوینا توزه اکن پامین هاوینا چون افید odamı ya odan düşünüyorsa uyar etmene bakın. Akay Fahrin, Akay Gürk, ana Akay Bobo, Akay Ali. Bu hatta bir şey odan hadi son tutuyordu bunu şöyle bu. Akay Gürk 1700 şakacağım. Akay Ali دوسه 1100 şakacağım 300 داشتی. Akay Ahmet şuna şakacağım. Akay Fahrin 1500 Akay Bobo 800 میلیون کجا نخواهیم 5 لکه بابو 22 6 22 7 10 1 22 10 3 24 20 نخواهیم 5 6 برای کشه پلنگو ستده چرا نه برای که نخواهیم 5 6 300 برای مرحمت برای که نخواهیم 5 نخواهیم 6 میریم اکره برادرو اکر گل نمره 4 اگر بچه بودرویم هم میدونه اکر علی رقم 2 3 میریم اکر فقیر خطر رقم 2 شده اکر فقیر رقم 1 7 هم ادرو ما 1800 او شاشره قدمی میزنم 5 شده اشش میریم او انا که فون می جنگن بچه می جنگن شده نه او میگه میره هم اکثر خشه پلنگو زنده و سربلند و خانه آباد و شین توی در این خانه مبارک شود من بگرد اینجا بگرد دیلا بگرد دیلو بریم
او میگه شهر هم اصلا شهر پرانگو گل نبونه رزا کس همون نوشن خوش میگه شو رزا میریم جنگل داشتی ای دوست بیا که اکمین اکه فرق نفهم شینا اکه فرق نفهم شینا آه نمیدونم علاقه میشاش میشه همه دا بود بوری همه دا پیشتوی میرین داشتی 1800 اوشتا شینا اکه گرگ یا بین خون 800 گل 1300 1100 اوشتا 800 گل اونا رقم 2 اکه ای بل انا اکه گرگ 800 اکه بله اکه گرگ رقم 4 800 اونا اکه رقم 2 1100 500 دیگه اونا شیرنا میرین اکه فخرین 1500 900 روبل دیگه اونا بریم دالشی اکه گرجون فخرین تلفن دگو شکرین اکه گرجون 1100 800 شورت درو واردم رقم 2 1100 شکرین ما 500 دیگه اونا اکه فخرین 900 روبل دیگه اونا رقم یک هفت بریم رقم 6 اوشا 1800 سه میریم 500 سه جان داریم میریم 20 هفت یاد دیونه شگر هفت بیشتر 11 خوب کنه شگر یک یاد دیونه 20 2 سه ولی سه 22 4 12 که گرد رو وارگیر تکرار افین 5 10 دو شاید خمی سه میریم اکر فاهمت میگه کش که 5 بکشنیم تر میرین دالشی دو شاید خجا میرین خمی سه اکوی من همه در برد بوری او بگین شید پرانگو کارتون زد گل لابوله ترکتر ای جانانم با هوا شد است و کمی آی گلی گلدانم در وصلی وطن با هوا شد است و کمی آی گلی گلدانم میره خمی سه همه در برد بوری شدنم همه در برد بوری همه در پیشتری او میگه میری همه اکسان خشاده هیچ کردم دارد اضافه دیگر ندارم اکه اگر همه پولش حساب دوار تمام بدو خجون هیچ کنه بیاد کشن خجون درو همه درمادی سکه گیر همه درمادی شینا همه پرای اکه اگر شی پران 500 انا 6 روز 600 دیگر دونا رقم 2 3 اکادون 500 داشتی 2100 دیگر دونا اکه اخمه شیرپران نیست اکه فخری شیرپران 700 رو دیگر دونا اکه بوجون 700 رو دیگر دونا یعنی داشتی رقم 3 22 4 11 5 10 6 10 7 20 1 23 2 10 اکه فخری قهر کرد میره داشتی رقم 1 2 میریم یک و 23 او شامینو اکبر او میگیم هم اکتر شاید کجایی من هم اکثر شما کنیم زنده و سربلند خانوابادشون توی در این خانه مبارک شد لبگردی لبگردی و رقم 11 رقم دومین هم اکثر شما کنیم زنده و سربلند خانوابادشون تا اون دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است مشکلات ها کرده کسان رو گونه کنید ای دوست بیا که همسفر شویم او یا اکثر رقم دومین شرینا هم اکثر شد اکه گرگ شد پرنگ
400 دیگر دونه شیرنا رقم 2900 دیگر اکای فخرین جان 1100 رو دیگر اکای بابا جان 600 رو دیگر بریم دارشی رقم 2 شیرنا 11 رقم 3 شیرپلنگو 20 رقم 4 12 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 انها رقم 1 10 12 او شا رقم 7 و 21 رقم 1 نمیشه او بو میگم که رقم 7 نمیده 7 دیونه دیونه‌ای شما خودت نمی‌دونی میره وقتی من هم اکثر کنش پلنگو زنده و سربلند اون آباد بشین زنده و شش پلنگو زنده و سربلند خونه بشه نه تو میشه نه هم اکثر کنش پلنگو یلا دعوا یک سه کرو اکو هم اکثر کنش نه یک سه کرو ده یک زر اخوی دمین هم یک هم سوی هفت بود هفت هم سوی یک کن میره دام شد اما اکثر سرانه میره کرد یک زر اخوی دمین گنی میریم بو میگن که سه کرو نمیگو چی میگن نمیگوی گپ دروغ شد فلان گوی نه میره دار چی اکای گل شد فلان نده چی اخا جون دسر یه اخا جون 1700 که علوی نوتا اکای فخردین گپ باین خون 1500 اکای با وجون شد فلان 500 میره دار چی رقمی 2 20 3 12 4 22 میریم 5 10 میره اخا جون 6 10 7 21 1 20 bu raqam 2 raqam o şoyun raqam 5 بریم هم اکثر شو شیرین از زنده و سربلند خانواده باشین توی در این خانه مبارک شود اون میگه من لب میگه میگیم خولای از رمضان اون دفتر رمضان رقم 4 رقم 5 شیرین ای دوست بیا که هم سفر شویم ای دوست بیا که هم سفر شویم در وصل وطن داری همه جا ولی وطن در جا میدانشی رقم دومه شیرین زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک رقم 5 سایز اکای گلجان کارتا در 400 شیدن 600 دیگر اون جان اکای 2500 دیگر اونا اکای انا فخردین جان شیرپان 1300 دیگر اونا اکای بابا جان شیرپان 400 دیگر اونا به در رقم 5 همه در بردوری رقم 5 10 6 20 شیرپلنگو 7 20 1 10 2 22 3 11 4 10 رقم میده عصبی شدم استریز دارم رقم سمیم پراوینا بود پراوینا میرم دار شیرپلنگو هم اکثر شدیم زنده و سربلند خانه آباد باشیم توی در این خانه مبارک شوم این نه کنیم شیرین نه زنده و سربلند خانه آباد باشیم ای اکای بابا جان خوشان شیرین نه سوز کنم اکای بابا جان سلامتی و سوز پینج همانه شما در کلام میری دار شما خسا اکای بابا شیرپلنگ بیمیش در بیمه بیرم شده شگر اکای در همین در استال من خیانت کرد اکای بابا جان رفت ازمینت کردن استالی مرا شما دو در اکای سمیریم ایوه او دوسته که بشه نه اکای بابا افیره پیش که شیرپلنگ اکای بابا افیره پیش که اکای تو تکیم جوی شیر هم بمیم
Tamam. On arkadaş babacığım میون şeyler çıkmanı. Kuvam akol در رقم هم چون پاس کنه رقم چه قبل نیست. اگر اگر چه پارانیو 600 داشت 400 دیگر. اگر علی اگر رقم تا پاس میکنه نکنه کجا 1900 دیگر. اگر احمد نیست اگر فخری اگر رقم تا پاس نکنه کجا 1100 دیگر. اگر بابا چه پاران 300 دیگر من داشتی. اگر بابا افرا پیش اگر بابا عبداللهیف. آبا چه وقت کارو گالو بود. میریم. اگر اگر رقم چه پاس نکنه اگر بابا جون بتونه بازی کنه. رقم 3 22 4 10 22 رقم 5 20 6 3 کارو 3 10 7 11 1 10 2 22 12 اگر 6 او شانگه واسه 10 زمین دارچی اگر فاخنجا اگر رقم تا پاس میگی اگر با وجود میتونی نباشه من دارچه یا اگر امروز اگر با وجود نباشه صبر میکنه یا اگر خوله میشه وقتی میتونی بازی کنی اگر با وجود همینجا که با وجود نه جواب نیست اگر با وجود اگر با وجود همینجا شی نه اوکی اگر با وجود همینجا میتونی اگر با وجود تو من خفه کردی اگر تو دایم کانال ما چی کنه دو شما زمان بزن کردی اگر با وجود نبود اگر با وجود کانال ما چی کنه دو کانالی بگنو هیما گیسی izmini kadi şans akşam hafif nan mikada nan Zaten Instagram'daki akşam bugün zaten Instagram'daki benim akar gır şey para 800 دیگه اونا 400 داشتی 1700 akar علیجان akar فخرین جان 100 akar بابا şey para 100 ben درش زنده باش akar قبل میذارم رقمی هفت 22 1 22 11 3 22 4 10 5 سی شش ده 5 او شاید رقمی هفت میید اون میگن شی پلنگو هم اکشخشون شیرون زنده و سربلند اما با دوشون توی در این خونه مبارک شدن بگریده تا بگریده یعنی در سولای عظمت های منون بکر باید داری میرید بسر همه باید مموتشون میپزه جانونا بهار شده سکرمی آی میتفهمش اون میتفهمش یا بجنگی شیرون هم رقم 6 میره هم اکساق شده ما boş ما میفهمم من برام خیلی بودینگام رو فهمم اصلا فهمم اگر گرگ شیرپران قبل نیست کجا 600 گردونه ناری داتا اگر می دوست اگر امروز زنده باشه کجا 1500 گردونه اگر فاخرین شیرپران ناری داتا 700 گرد زنده باشه اگر با وجود 200 روش کارتا زده او میگه من 700 گردونه او میگه من شیرپران رقم 6 22 7 11 1 11 2 21 3 10 4 10 5 11 bu رقمی 6 اکای گرگ او میگیم 6 بعد 2 زاد برین دارشی خرابی نبود برودی برین دارشی آره آبیل نه Hey canına bahar sokayım ay Ya be gül dağınayman Böyle gül dağınayman Böyle gül dağınayman Au me gemeri Benim ayakkabı haf Akay gül şey paran Hazır o Akay دوسه شیرپران 1300 دیگر اکای فخرینجان 500 رو دیگر اکای بابا شیرپران 600 رو دیگر من داشت رقمی سیم عدین هستی نامش عدین هستی 2 عدین هستی
Tehri, номер Tehri, 2 Karol, 1 dama 10, раками 4, 21, раками 5, 12, раками 6, 10. Кто выиграл? Номер 4, правильно? Ау, мегем оша шерона. Ben derse raqam 5. Hamada bulguri, hamada peshtavi sherona. Zinda sarbaland xonobod bishing. Tuy dar in xona muborak shavad. Lamborghini lo. Mere darshi. Xolay azam mazan, nonoy dehqat bamazah. Mere. Dehqat tamame baran, nono shakime pazah. Dehqat tamame baran, nono shakime pazah. Jonona bahosh rasukami ay gilgildona. Tanrısı vatan şura sukami ay gilgildona. Akay bu kujا باشه. او به خوره میشم به جنگ شینا وارم میشم به درو شینا. چند تا میدونم. یه شی پرنگ رقمی چند تا؟ مخدو پروموشن شی خونی سمدو. Akay farklı kadar raqam zadan şeyler. Akay efra xafona کنیم bu. Hiç kanıge. Benim efra xafona کنیم. Çok. Çorba بسیار من دارچی. Gâme rakam oyuncu şu an şeyler zinde olacak canım. Hazır rahmet kan bir tamamlar bekle böyle zinde olacak. Ben şey palago ham aksak şöyle. Rafin darçi. Akay gir şey falan hazır çorsa da sen gandagi. Rakam 2 saat hazır saat da sen gandagi akalıcan. Akay fahrican 3 saat. Akay oyuncu şey falan 5 saat. Ne kadar kan 5. Rakam 5 şerina 24. Rakam 6. 12. 17. Yak 20. 2 20. 3 30. 4 20. 3 o şaşeyna raqami 4 ve masiyar raqam. Aum megen şey falan go ham aktar şone zinda و sarbaland. Ono bod bojin tu da in ono mubora şar. Labagadi jabagadi labagadi lo. Labagadi jabagadi labagadi jabagadi labagadi jabagadi labagadi lo. O gol kaç panja. Gabe da kadar suhan rakete. Goli bojin izos mekaşar. Akay Ali Uça akavra bisora hiç kanesa. Akay bu buda خود تو خلاص داشت. بنابراین بکاری جون. من برادر اخوان خولی میشم. 4 تا 3 تا چون میمون. من 5 گلی گفتم. Akay Ali دیگه سوزی خوبه تا جون شان شینا. سلامتیات خوبه تا می. Akay گل 1200. Akay Ali جون şey paran 1500. Akay فخری جون 100 دیگه. دونا Akay بابا şey paran 400 دیگه. نه داشتی. رقم 4 بسیار 5 20 6 12 7 10 1 بسیار 2 22 3 10 2 oş رقمی 3 بریم و 22 رقمی داد مگه şey parangoy ne yapıyormuş öyle Tamam kısa şu an koyma Hüseyin dobro pajalı var. Zinda sarbalandı konuğunda bir şey suyla in konu mübarek şahı. La begadi lo. Konular azamazan onu da sarbalandı. İhtar tamir baran onu takime paza. Böyle dalşı. Tamam kısa şu an koyma akşam istemiyorum. Pravina. سری پاورو تا yakın porsiyon kota mi akay gül hazır o akay aliyon şey falan hazırın saat akay fahriyon sadece karşılar akay babu
şey paran sesat gel buna. من داشتم رقم 3 20 رقم 4 12 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 رقم 1 یک دیونه 11 متر 21 21 21 میشه ورم دو شی پلنگو رقم 5 یک ورا کار شی پلنگو 5 دو توی 5 دو ورا کار ورا 300 روبلی مرحمت شی پلنگو ورا 5 دو اکو ورا دو مرحمت 300 ورا اکای فخر رقم 1 7 اکای علی رقم 3 میریم اکای گرگ رقم 6 4 اما درم دیگر اکای فخر اینجا رقم که شیدن رقم 7 میشه پلنگو اون میگه من 1800 رو اوشا کدوم میزنم جانانه بهار شده سکای می آیی هم اکسا شای شیرین زنده و شرکت جانی ما زنده و سربانند خونابه باشی میریم کسی میزنه 1800 اوشا 1800 اکو لایکینگ دوست لایکینگ اکادمی یک لایکر میزنیم لایکینگ میگه لایکینگ میریم هم اکسا شای شیرین این هم اکسا شما دید توتال این دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان آکر فخری حضور یا پارک تمام در جهان به دوست بودن مشکل است رقم 7 میریم نه اکر علی جون ببین شینا اکر فخری سو میخود ما شینا شاش نشون داره 7 کشنیم اکر فخری حضور مگه شینا نونتا 400 روبل دیگر میریم درشی رقم 3 اکای انا علی مرود اکر جون حضور دیگر اکر گرگ رقم میشه 400 روبل دیگر 1800 او شا اول اکر جون ببین اکر جون 500 مگه شینا اکر علی جون 500 مگه شینا میریم اکر علی توز اکر علی 500 روبل پارتایی شینا میشتا پولشان اوچا دیکتا شینا کلاس میده اوشا 1800 روبل علت 5 داره کردم خطو پشتیمه خطو رقم 6 بار بکشیم 5 برای کردم درش بخشه کردم 5 و 1 5 دوباره کردم 6 کار درو آردیم تو وعده با فرهای زمستان دادی آخه حاجی ما بخونم میشه دلی سکن بریم 5 شد و رقم 6 میشه نه 1800 شد اکر فخری 400 رقم سکر علی 1000 رقم شد 400 اکر گرگ بریم اکو همه در بور داره همه در پیشروی کدوم میدن 1800 روبل او شا شروع نه شنید بخدا دلیش که نخوندوش کراچی تو با عدد دادی در برف زمستان سرد خیرمون توتال رقم 6 گونه رقم 6 اکر گرگ 10 اکر فخری رقم 7 21 رقم 1 10 2 20 3 10 4 23 5 گوشه رقم 22 میبرم 22 او شا 4 همه رقم 5 او من شیپانگو هم اکثر شد شیرین زنده و سربانه باشه اکر گرگ او شا بریم درشی هر کی ما رو یاد کن از اون وقت دو بار اصلا پرمیر شدن دوست اون باشگی از دست دوست در پریشانی اون در درموندگی اکر حاجی جان چیزی نه که یا نمود اودلی چکاری کرد آدم عیزه مون بو میگن اخمی تو رو برای من میدن این بچه همین 4 برای من میدن که شدام در میدن بریم درشی
Akay boyda kaçtaki şeyler. Şey oluşsun. Ait konu. Akay 40 şey falan. De hazır o olmuyor çoğu sadıç kartı da bu değil. Akay Ali Murad 800 gaz. Akay Ali Toys. Ali Murad değil mi Ali? Ali Bey. Bale Akay. Akay farklı diyor da sadece şeyler. Akay bu şey falan. Sad gaz. Donda bahar شد تکای میایی رقم 5 یک چون چیزی باید تکای میایی 22 بودن بوی وای رقم 6 21 رقم 7 22 رقم 1 21 رقم 2 20 رقم 3 şey falan 10 her çok sefer doğru rakam çok 20 Aka Ali Bey salam aleykum akacon ما در کجا که 1945 1500 شکجون داورا درو آردمود 1300 پراوی akacon 1300 شی بعد دیوارا اکا درو آردمود 800 گل akacon 1300 داورا درو 1000 akacon ما گابنت ها زارا چند چاکا دیو ما اکا کفو کنم پیش ای برامونم بکشم ولی فلان ببین اکو هم در دور دوره هم 1800 شد اکا فهمی 400 رقم سکر علی 1000 رقم شد 400 اکا گل نگاه اکا علی 1800 شد اکا فهمی 400 رقم سکر علی 1000 رقم شد 400 اکا علی 1000 گفتم مونده گره که بیست کفوش میکنم بعد ایکون اوزا اکا جون بری Hola, cayó me پیش ای وارد تناسون دو شکا اکای گل 1200 اکای علی جون شیپان 1500 اکای فخری جون 100 دیگه اکای بابو شیپان 400 دیگه باش 2 3 10 دو hoş رقمی سمری بس ده همده اعو مگه شیپان روی سعی تاورا اکا فورت بین یک بدای اکا گل hazır o اکا علیو شیپان hazır نه بریم حال نه صفر کنم اکا گانی 1600 بود آبی 1900 1600 1400 بریم درچ bu bana şey parango 22 part ni khash nokta to ne hafta khiyoti بریم اکای علی جون خود شیپان 1400 گذاشت شده da baraş رقمی رو بدونید baraş رقمی 5 رقمی 7 5 شده رقمی 6 میشه پرنگو ادام نه یک شکل نشده با خدا میکشم اکای علی جون رقمی 2 اکای فخری رقمی 1 میریم اکای گرگ رقمی 6 رقمی 4 همه در بول دوره 1800 شد درو var bakın فخری جون درو vardım bak میریم اون اسکا sol بنویسید بگو سیو دوست تو نه همه درو اکای علی بیو همه درو شینا اکای فخری درو اکای گرگ درو var اکادون ما هم اکثر شون شده پرنگو 7 تا چلاوی که یک لایتی داریم که 10 تا چلاوی میشه چه نه هم اکثر شون اکادون صابو میکنه رقمو خودشم بازی میکنه شده نه داد میکنه خودو میکنه شده نه
Ana arkadaşlar 5 7 rakam rakam 6 şöyle правильно? Ha, bana rakam tutar. Devam. Мақсад қатиш канам, правильно хаҷон? Рақами 5 нишон доште паранго, правильно? Правильно. Рақами 6 мерим. 1800 оша шерина. Зинда сарбланд хонобод шуме. Акай дусе, акай гирг, акай дусе, акай алиҷон. Акай алиҷон 1400 шерина, мемонад акай боши. 800 рубли дигар ду рақамро вардӣ. Акай фахри шепаран 100 парту рақами 64 акай гирг. Акай гирҷон 1400 мегӯяд 2000 доштӣ. Мери дарши. Ҳамада бурд бори шепаранго оша 1800 рақами 6 мечунӣ чизи буру акай гирг. 6 21 7 20 1 11 2 10 3 10 4 бо ҳамун шод қадидат 23 5 агар сина бурая 11 акай гирг оша шей нар мери дарши. Ау мегем меше фаланго ау мегем зинда сарбаланд бошед. Акай гирг чӣ сураи вазна дар хана суфку хон. Мери мазоне ба шахса мега дига намезанам. Акай фахриҷо рақамот тафсира шена. Ау то тавоне дӯсторо гуматонед лалала дӯстони меҳрубонро гуматонед лалала дар ҷаҳон бету шуда мушкил аст лалала дӯстони меҳрубонро гуматонед. Эй ҷон биё ки ҳамдард шавем дар васфи гӯи ватан ҳамдард шавем. Акай гирг 1400 дошти ҷамъи 1800 медо ба калкулятор кунед. 1400 ҷамъи 1800. 3200 акай мегӯяд 3000 оод. Рақами 2 акай алимуроҷон 600 рубли дигар донад акайҷон. Акай фахриддин шепаран о акай бобоҷон шепаран 100 дигар донад. Бери дарчи. Ау мегем рақами 5. Номер 5 из номер 5 начинаем 10. Номер 6 23. Номер 7 21 1 20 2 20 3 22 4 10. Не ками 26 даме дарши. Акай Алиев ҳамиҷа акай фаҳмида шенах шон акайҷон зинда сарбаланду хонобод акай ма 1000 раҳмат миёд дар ин канали худам бозӣ мекунӣ. Нарида дар ин канал тои мақсад бегона намери. Нарида канал мерем. Акай Алиев шепаран рақами 7 алиф фолияй. Мери дарши 7 фолияй канал шон акайҷон. Ау мегем мерем шерона. Зиндау сарбаланду хонобод бошед. Кӯй дар ин хона муборак шуда шахса акай як ҳафта акай Алиев рақами як ҳафта акайҷон. Акай фахриҷон шояд шена. Зинда бош акайҷон зиндау сарбаланд бош. Акай гирг 3400. Акай Али шерпаран рақами 2400. Акай Алиев рақами 7 рақами 1 300 акайҷон. Акай бобо шепаран о мери дарши. Туғра акай фахриҷон зинда бош акайҷон. Ман 1000 раҳмат ки мебозӣ мекишед на. 7 ҳама пӯш акай буҷонҷон. 7 21 1 31 2 10 3 шерина 11 4 21 5 10 6 12 рақами 7 рақами 1 оша шена рақами 2 мерем. Ҳама дар бурд борем, ҳама дар пешравӣ шена.
زنده و سربلند و خانواده باشیم. توی در این خانه مبارک شود. لبگدی دارشی. زنده و شکر مفسیم добро пожаловать на канал Азизмин Катиҷи. Мерем меҷангем дарши табанго мерем меҷангем дарши. Яъза рақами думе ширина. Дӯст биё ки ҳамдард шавем то тавонем дӯстонро гумафем. Рақами думе. Акай Али хушомадед. Ош акай бобоҷон рақами 5 пафтои ширина. Мерем дарши. Акай Гул шепалан 3200. Акай Алиҷон шепалан рақами 2200. Акай Али 700. Акай бобоҷон рақами 5 пафтои ширина. Шнур, брат. Бозидай. Пафто бошу бозидай хазинҳо. Берем рақами 2 20 3 21 4 12 5 31 6 20 7 31 1 20 шепаранго 5 7 варака шепаранго. Акай бобоҷон пули намада шена мерем. Ако 5 7 варака шена мерем барадуро. Марҳама шепаранго. Варака рақами 5 рақами 7. جواب وراکا سیصدی برای صویبو رقم مرحمت. هیچ کنند صویبو رقمو اکو پاس بسیشه پنانگو او اکای گروه چورشاش اکای گروه درماده سایش دو دوره مردم بدونه شده شما نداره هیچ کنند دوره بریم اکای او در رقمی دوره مقصد رقم دادن دومه دوره اکای گروه چورشاش اکای علی رقمی 2 رقمی 3 اکای علیف رقمی 1 میدونن شه پلنگو میریم چامو گمکا اکای گرجان خودت گوشی هیچ کنند داره من ندروغم برای گفتم که آدم بوده اما خطا بوده رو مخشینا مخالفت توغریای اکو کی پول پارتو شه پلنگو نه دارشی ها اکتاشون شدن زنده و سربلند و خانواباد بشین توی در این خانه مبارک شوند بگردید من دارشی خولای از میگه منوی دختر زمان زمین اومد اکتر وجود خیلی زیاد درشینه میریم هم اکتاشون شه پلنگو رقم 5 شده رقم 6 میریم 1800 او شوند زنده باشه شریر زنده و سربلند نه سربلند سیگو خانواباد بشین بریم دارشی ای دوست بیا که هم در چمن بریم دارشی ای نری رقم 5 فتمیگه کی میره باشه پلنگو اکادون ها وقتا شما شده نه 5 میگه کی میره ما 5 شما رقم 6 رقم 1800 او شده نه شد پلنگو ای نه تو میریم دارشی اکای گرگ رقم 4 شد پلنگ 2600 دیگه دونا میریم دارشی رقم 2 اکای علی اکای 200 دو رقم جمعه پا اکای لگوس پاس شده بدریزی بدریم پاتین تابه نمیشه tamam akacağım desem akay Ali
Olmuyor bak canım ha. Olmuyor bileyim. Akadyon hazır mı adam? Bu da ne tutuk ya. Akadyon hazır olan şey falan. Mümata şaşsadır bir diğer. Yani Akar Aliyev şey falan akşam yak çorsa diğer. Hazır harsa o şekil xati kira şey falan go. Akadyon ki xati ki şansı miraf mege mikrofon şöyle ne? Au. Yak this is okay. Yakdı. Yakdı. Ya katis oka akali yakdı sevçona. Yakdı dikşe. Yakşe. Ay çoğu akani kılamir ama fikrimi. Katir akani pan brok şeyna. Brain mikrofon akadyon atreç tak akadyon. Daha kan ho yöneşe mikrofon şeyna. Hazır haşta o şar. Canım bir de şey pango mikrofonu yakdı toka. Yakdı toka. Merak yakdı. Sarışma naşo. Hoş geldin. Ha cevap gel. Falan cevap gel. Akar Aliyev xatir akami dume şeyna. Akar Aliyev cevap şeyna. Okey tamam. Akami şaş. Hama da bur duri. Tamam gavet. Akami şaş. Yozda. Haft. Yozda. Rakam yak şey falan. Ana kiya kamene çevre. Oy siyak. Au. Du. Da. Se. Tok iknık da. Çor. Bistiyak. Panc. Bistidı. Panc ambanda bizde ki yak yok. Başka bir siyak za yakam demeli. Hiç işte. Takım ya. Beni. O şamega akşam demeyin şeyler. Benim akor akşam yazar akşam demeyin şeyler. Avu mege merim. O şava. Set ha. O zaman çok o zaman ki. Aba hamuk o akı kuva bol hamiyoş hamutu o hamuk bas yok. ما گفتم O kız tu این bu ki یکی موقع سه چنده o bas yok hamuk odan günden şartı bir ama من çok. اینکه این که تمام نمیشه Benim yazar akşam demeyin şeyler. O şanga distesarsa da akayı ana aliye zametin. Oh pardon. همین Tamam arkadaş şoma değil. Avu mege men şey falan go. Akşam yazar akşam demeyin. Ana kımene akay gırk şey falan aktamını da hazırı çorsadır bu diğer akacağım. Akşam dövse akacağım. 600 lira kadar 500 metre hazır sarfı dık tam özbekim sadır bu diğer bunu akacağım. Akay Aliyev şey falan çorsadır şey hazır sa goz akacağım. Hazır 700 şey hazır 500 geldim akacağım. Akay baba şey falan. Akay baba şey falan o odun aka. Dışal tavsabi. Merim. Ham aksak şuna gül da böyle treza akşam şunu çiziyor breza. Merim. Yozda. Se. Yozda. Çor. Da. Panç. 22. Şaş. 20. Haft. 27. Yozda. Bu rakam pa o şara rakam şaşmıyor şöyle. Avu mene akademi ham aksak şunu şey falan go. زنده و سربلند خانه آبادیم تو در این خانه 5000 اکایی
انا بابا o şaşe ne? Tut o boşası gire ders diyor da karışmıyor da dermunevi. Otağını دوستان گونه کن دوستان مهربان گونه کن در جهان بدون بودن مشکل آسان کنه کسان گونه کن بریم گرم در کنار جون دوست لیجون شهر دوست کون شالش بکن شوی نه بریم علاقه میشارش همه در برد ولی دوست نه کجون سخن تا که دوست سری چشمه نه لیش رنگی کارتا فوری شهر بریم اکای گیر شریپانان 2200 دیگر شینار اکای علیجون شریپانان 700 دیگر اکای علیف شریپانان 1300 روبل دیگر اکای باباجون شریپانان 500 روبل دیگر اکای 5 بریم همه دا برد ولی اکای 6 بریم اکای 6 22 اکای 7 11 اکای 1 20 اکای 2 ay bile ya bacı işe kollak sana kalmışım. Akşam da okumuş. Akşam da bisya benim. Akşam ise bistedu benim. Akşam çor bis benim. Akşam panç. Haki kını bis. Bistedu akadyonu bana sesali vara diye müdürüm. Akşam şaşır akşam ise vara karay. Sesali vara hakay bu zinda o şaka gül da bolu Starbucks kadar derasla bir. Ana ha benim. وعلى رقمی 6 رقمی 3 اکر علی جون رقمی 2 چشم اکر الف اکر الف گوش وکدوی ما 400 کارتا زد در رقم 2500 رو دادیم پراوینا 1300 گو میمون پراوینا 400 جمع 1500 1700 نشه دو کارتا دوباره دوره 1300 نمیشه که علی جون 1500 بود که 1500 بعد دیوار خود رقم بعد دیوار رقم 500 خود کردیم 1300 پراوینا کم بریم اون میگه ما کدوم رقم 6 3 حالا که رقم درو بریم اکر گر رقم 6 رقم 4 شب دوریم بریم درشی 2 4 درو بریم رقم 1 7 5 سوی بوش اکر علیف رقم 1 رقم 7 اکر علی جو اکر علیف توغریش پلان بریم اکر بابا جون رقم 5 اکر بابا رقم 5 بریم درش هم درو 1800 شاشرنا کسی میزنه رقمی 6 نشون 7 بریم هم اکساکشون شدن زنده و سربلند خانوما دوشین تو در این خانه مبارک شود لب گردی لو خولای اعظم ازن اونو دختر دامازن خولای اعظم ازن اونو دختر دامازن دختر تمامه برم اونو کسیمه پزن بریم یک تو 5 7 اوکی 1 2 5 اوکی تمام اکر الف خط 1 درفته 5 7 رفته گاب نیست 1800 اوشار کدوم تا شیرنا حاجی بابا جان خواست حاجی بابا بریم رقم 7 همه دا برد شیرنا 1800 اوشار شیرنا بچه کارتا بود خالی که اون گیت گویدیم اون خیلی برگه بچه همین خشده سه اوخی اکادیون همین شما بونه هست همین کارتا ما بزرگ شده سامی یکا اونجاش خطا هست شیرنا شدن کارتا اکای علیف اکای گرجون اکای بوبو همین کارتا بزرگ شده سیم مقصد شما که شده سم دیده سیم که چند زده سیم اکادیونو بریم رقم 2 اکای علی شیپان 700 400 گرد شیرنا رو بریم درشی رقم 4 اکای گرگ 1900 دیگر
رقم یک هفت اکای الف. اکای الف شیپران 1300 شکجان میمونتا 700 روبل دیگر. اکای بابا جان شیپران میمونتا 200 روبل دیگر. برین درسی. اکای رقم یک دو رفته 5 7 رفته. هم دا بود بریم رقمی 7. 5 نشون داد 6 نشون داد. پرام نکردیم. 7 31. او همین یکی دا نومه نشده رقم 1. 21. رقم 2 21. رقم 3 10. رقم 4 10. رقم 5 12. رقم 6 پلنگو 10. رو افتاده نمیشه بور رقم 7 تا ببینید درش رقم 1. نظر اگه رو افتاده نمیشه بازی دوام داشته نه. میرین درشی دوست آن باشه که گیره دست دوست با تمام دوستان رو او میگه میرین هر جا که سفر دارید قربانی سر بیارم. او هم اکثر شون شده نه این نه کنید پلنگو توتاونین دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. او شرکم یا 500 اکای بگو میتونم که کنیم 500 اکای بگو میتونم رقمی هفت در رقم 500 میتونم رقم 1 میریم. رقمی 6 3 برک از دخون اکای گرجان شیرپلن 1900 شیردار ختمون خدیم 1700 روبل دیگر. رقم 2 3 اکای علی اکای علی جان 200 روبل دیگر. اکای علی شیرپلن 700 داشتی 1300 الان 2000 میشه در رقم در بازار دو کنیم 1800 روبل دیگر. پرایوی اکای جان 500 دو اکای میتیم. اکای بابا جان رقم 5 200 داشت اکای جان 600 روبل دیگر مونه. پرایوی اکای جان کارت دوازی 500 دادم اکای جان بریم. رقم 1 20. رقم 2 20. رقم 3 11. رقم 4 22. رقم 5 او میون اشکال 33. رقم 6 10. رقم 7 او میون 5 3 10 اشکال خوش آکای الف میره درش هم اکثر شون شیران گلی گندم ایخدو دختری مردم ایخدو گلی گندم ایخدو دختری مردم ایخدو او سرخطه شکنده میره درشی زنده و سربلند و خانوابا بشه شیران دوست آن باشه که گیره دست دوست در پریشانی و در درماندگی. او میگه میریم میون رقمی هست قرب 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 شکن میره درشی 7 رقم یک میشه نه او شاکر میگه به بخیلی میگن تو به بخیلی به اگون چی اکای گرگ شیرپلنگ 1700 رقم 1500 دیگر به اونا میریم. رقم 2 3 کجان آورد اونا کردی اکای الف شیرپلنگ 1800 داری 2300 روبل دیگر اکا 2200 روبل اکا کجان 2200 روبل دیگر میریم درشی. اکای بابا شیرپلنگ 500 روبل دیگر میریم درشی. رقم 1 رقم 1 11. رقم 2 20. رقم 3 22. رقم 4 11 20. رقم 5 20. رقم 6 12. رقم 7 10 او شامگه رقمی 3 رقم 4 نشده نه او شاکری علی
هم اکثر شوی ما گل دبوله ترکتر ما به بام پیره یه زنده و سربلند خانه آباد باشه شویران می زنده و سربلند خانه آباد باشه دو سری زفر گامه زفر جون گامه گامه زفر این چوبیه ده اوکی هایی جوری چوکای شما من دو زده خیلی چهار زده خمی سه زده خمی چهار میشونه پنج زده جوشم دو سه روز تگانه بوی var akay gırg 1300 akay Ali şerparan Ali akay 1200 akay Ali 2000 اونونا akay Ali رقمی 2400 اون جون akay بابا جون 400 رو دیگه نه درش رقمی 4 رقمی 4 علی نصیب رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 2 20 3 22 من گفتم که 22 و 22 بوی برای شما بوا نکنید با برای شاید تصادفی مرحمت برای جون شیپلانگو برای جون یعنی ته برای از ویسا شیپلانگو برای شاید رقمی 6 رقمی 4 6 نشون رقمی رقمی 6 3 تایی 6 3 نشون 6 نشون رقم 7 میری 6 3 برای کار اکای علی رقمی 2 اکای علی رقمی 1 رقمی 7 اکای گرگ رقمی 4 رقم 5 اصلا بیشتر دو شیدن 6 نشون 7 میری او 5 دواره 300 الله خالی مونده شروع نه گفت تاون شیپلانگو 5 دواره 300 الله خالی مونده میرین دالشی بولشی منشی اینشی تینشی منشی او 5 اکای حکیم جون باشه شان شینا اکای حکیم اومده بودی دست مالی که زوگ مردگی بود اکای زنگ میزد میگه تلفن باشه اکای بعدی شان اکای حکیم جون 5 سال بیشتر باشه نه اکای اون سویش زنگ میزد اکای تلفن منو باشه نه اکای تلفن دارم پیش اکای میرین دیگه اکای بحرین جون رقم خونه شینا صبر میکنه میشه اکای جون ما او چیال گیم که پلانگو می‌نویسم اکای حکیم جون بازی پرنده در او چبرس یا ابو جهانگیر خان شاش نشون رقم 1 میرین اکای علی رقم 2 شیرپلنگ 100 روبل دیگه دونا رقم 1 هم اکای علی شیرپلنگ 1400 دیگه دونا رقم 4 اکای گرگ 1000 دیگه دونا رقم 5 اکای بود 100 روبل دیگه دونا اکای جلال شما اکای اکای بودو شما اکای نو هم اکثر شما شد بوارن ببین اکای کیم جون اکای بودو اکای خونز داو چبرس مثلا شویون اکای بحردی داو چبرس اکای گام زکات کیم جون گام زکات شینا اکای جلال جون سلام علیکم شما اکو میکفونین رقمی 7 10 کلام شما 10 گام زکات بودو رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 6 10 اکادون بارا که رقم 1 رقم 5 نه سالبی بارا 1 5 بارا جون کار نه سالبی اکوی بارا دو مرحمت هم اکثر شوی بارا که رقم 1 رقم 5 اکای گل کو گازا کدو رقم تا بدون اکای اکیجو بارا نه سلام دوشین رقم 1 5 بارا که اکا حکیم تو بالا حقی گفتی گفت تو حقی حق
Akay gir medro kadar rakam şabdurun. Asa akay alicok akay gir kadar rakam şabdurun şeyna rakam şorşaş. Akay gir göldura rakam ise gamlet medro taka. Barı ka akay gir dallı boy var ama bu duru boş ne pırsı akay dir rakam şok çıkar durmuş kan duruyor. Akay rasa salam aleyküm. Akay gir hamca akay gir. Hami cahil tivan avuşkur taguşa çok. Zahide da sor. O zaman adurun ku vaktu kapıma mesuda. Pırşa hafta dur. Gabniz pırşa hafta dururum. Kozma kazan zanım pırsın çmiga. Ama kitmayla pırsın. O hindi rakam çıkına pırsın. Evet atvet. Akay gırk bırak şeyna. Akay gırk da çoğu şava durayım benim. Akay gırk salam aleyküm. Akajon varaş degen sarıbla kadona kan tab durun şeyna. Hazor aka. Her şey gabniz. Ve rakıta ki şeyna. Xo'p. Dur bakayım gabniz. Verin. Çoğu şaş durma şey falan gömerin. Akay gır rakami çoğu şaş. Akay 50 ekrana da rakam yedim tacikson çande var. Nefsali şeyler. Akay yedim şu an. Akay rakami haf degen hama duramı dururun. Akay 50 rakami haf. Hama pırma şerina. Akay Ali Bay rakami du sene kalamış mı durur şerina. Na dur rakam sen akay hakim tutmuş. Akay jono ham aksak şon şerina. Akay hakim jo rakami sey. Akay hakim jo rakami sey. Akayonu da varad sarıblar rakami du khole şerina. یک نشان رقم دو شیرنا اکا یه دارم دیگه خوله رقم دو مینا شیر پلان اکا جون در نفسه هیچ کنه سر رقم دو را بدوریم 5400 دیگه میشه شیر پلانگو 5400 در رقم میگه شیرنا هیچ کنه است دو خولی مونسه شیر پلانگو رقم دو دواره سربره رقم دو خولی مونسه اکا علی چخالی کنی رقم تبودوریم دو خولی های اکا حکیم جون رقم کن شیرنا او رقم بده دواره نفسه خولی مشیرنا هم اکثر شون اکادمی ما زنده و سربلند و خانوابادشون توی در این خانه مبارک شد درود گام نیست اکادمی گام نیست او شما میگن شیرنا او دو دواره نفسه خوله شیر پلنگو یکم کنسل سر بگیره شد 5400 بگیر شیر پلنگو گام نیست اکادمی گام نیست او اکای اکنجا با بالای چه خند ما بزنه شیرنا با چی گپ با چی خطر گریم با چی گپ چپ شد بریم رقم یک وارد نشون دو خوله اسم میشه پلنگو او دوست آن باشد که گیرد یک دل سی دست دوست در پریشانی و در درماندگی بریم در شکر اکا بینیم پلی اکا اومده همه میگو با چی کار کنیم که اکا خندمون رو بزنیم با یکو خطاگیش نمیگون بریم اکا اگر 800 پرتو شیرنا بریم رقم یا اکا علیف شیر پلنگ 1400 دلار کجان 500 روبل دیگر دونه شیرنا اکا حکیم جون شیر پلنگ
Akay Hakimov pul nemada şerina. Akay Hakimov xato parz tişiş. Akay Hakimov xato na parz şerina. 4500 şepalangu. Akay Hakimov pul nemada şerina. Akadonu buraya yagonsu şepalangu. Diğer tu xali 5 cevap okey çandilat ya 5 cevap Yasimi. 5 cevap Yasimi. Akay Hakimov pul xiz nemada şerina. Zачем так? Zачем gandagi şerina? Ana bakayım plakaman şey. Ne okey? Ha, Akadyon ne yapıldı ama şerina akadyon puldu mu? O şaşe parango kadın mezana 4500. O alaka akadyon puldu mu şerina? Akadyonu buraya yagonsu. Akadyon xatam qız buraya yagonsu şerina. Yasmiya yakinsmiya 4500 vekşa. Panj hafta şaş çoroke. Şaş çoroke megaka. Ma diğer foda part. Ma diğer foda part. این اکا کنیا سالوسمانا çok şey ne sal biga sufti. Daun salu daman borbozu mekanik. Şaş ki. Ha şaş çok şauki. Ha mekafon çoğu şaş düşmüyor okey. Şaş çok. Mekafon şey parango. Hama da burd vori, hama da peşravi. Kas mezan 4500 se aka hakimay. Aka akan boloş soz aka boloş tak şak kılam medan şa. Şuramay. Toğra gani. Sey. Bistadı. Çor. 12 5 20 6 10 7 20 yak 21 Bulgur akşam sakin hakim o şava meden darşi Astani karto o dizdes patım içezmeyin. Akay güljon paftori şeyler meden darşi hem aksakın şeyler. Zinda و سربلند و خانواباد و شن توی در این خانه مبارک شود لبرگدی جا بگدی لبرگدی لو خورای از آمازان اونو دستت بمازان نخط همه برند اونو فکیمه پزن او شوکه اکیم برین دارشی شاید اکای علی رقمی دو سه رقمی پافتور رقم و چه نه اکای علی رقمی دو سه رقم پافتور اکای گرجون پافتور بشه رقم که برین گرد برین دارشی Aka ikinci mesela Xoli şan vereceğim gibi şey ne? Auuu verin. Aka gırk o olmayan şey ne? Verin dağış. Aka alican o olmayan şey ne? Aka ali şey paran sesali diğer ona verin. Aka babucu o olmayan. Aka'yı hakim ol şey falan. Aka'yı hakim ol. 4500 aka oş ata. Verin dağış. Verin dağış. رقمی 4 اکر گرگ 1500 خود تمام مکانجان آنامش شیرنا بریم اکر گرگ 1500 از اون اکر رقمی 4 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 2 20 نمر 3 21
21 انا یا بگیریم رقم 1 2 5 ورق شیر پلنگو 1 2 5 ورق گام نیست ورق بدیم رقم 1 2 5 ورق شیر پلنگو ورق رقم 4 5 1 3 توی 3 5 شده 6 می 5 1 3 ورق اکا علی رقم 7 اکا گرگ رقم 4 6 رقم 2 خولی مونس اکای علی بای رقم داره نمیگه شینا اکای علی بای رقم داره کجا نمیگه شینا میریم کاش بده 1200 اول شوا بلا دا اول تا کردیم کفون سال کردیم رقمی کنکه 5 نه شش کنیم اول شوا 1200 شیرنا هم اکثر خوش پلنگو زنده و سربلند و خانواده‌اش باشین تو در این خانه مبارک شود لب لو میگه میریم اولای از و دختر بامزه دختر تمامه برم و نو تشمیر پزه یدیم نسس دیسنا na discoteku yedim na discoteku nasıl disma mege verin zaten 5 var şey falan inşallah rakam 6 merin şeyler o şava hazır satır bu nere dalşı çok seviyorsa fiyat pakazar eşes bey akar gölgön aktar köşeler 400 رقمی 7 اکر علی شیرپلنگ 300 دو شیرمه پارتای کدوم که باشی تو 100 رو دیگر بونا بریم رقم در کاری رفتن که بریم همه در بور بوری همه در پیشهای کدوم از شیرنا اکر حکیم همونجا شیرنا خود نسل چولین آدو دوری شاش 20 7 11 1 21 2 20 3 12 4 22 5 30 میلیون 22 5 کف او شاکایی بوجون او بود کارتا دا شینا بریم اکادونو بریم آدمای پافتورچا میرسه میپافتو بریم اکای پافتو میرسه میریم داشی دوستا اکای علی جون پافتو شینا اکای بابا او شاکه falan o şan اکای گلجون اکتا میکنه شینا اکای علی بای پافتورا کدوم اکای علی فخولی اکای علی رقم که پافتورا کدوم بریم او اکای قهرمان سلام علیکم دوبرو پجالو اکای حمید همینجا اکای حمید اکای حکیم اوتوید اکای حکیم همینجا اکای گل رقم 4 رقم 6 یا اکتا چای گمی که شیرنا بریم دارشی اکای بابا رقم 5 1100 میمونه کجون اکای قهرمان سوز شیرپلان سلامتی سودا اکای علی شیرپلان رقم 1 7 اکجون 7 رقم پافتور کجون بریم دارشی گاب نیست بریم کوز نگه گاب نیست اکای علی بای پاس گذاشتیم بریم اکای قهرمان اکای اروسیدون ما نمبر 3 میگه کجون بریم دارشی اکای علی فهمیده که علی شیرپلان رقم 7 یک جامعه اکای گل رقم کنه رقم 2 خولی مونسنده اکای علی بای خوشان شیرنا زنده باشه کجون ما حضور رحمت کمال جنگی شیرنا
میرین شو سویبو رقمو یکی گرگ رکتن کشه نه انا اکی گرگ رکتن کشه نه اکی گرگ رکتن کنه رقم یک دو رقم دو خوله رقم دو 400 اکی گرگ اکی قهرمان 500 پارت 400 دیگه شونه بریم دلچی اکی گرگ 400 شینا رقم دو مونم خوله ادامو بریم ای میدان اکی قهرمان جو ماشینا اکی جون رکتا چپ میکنه شیره نه اکی گرگ رکتا میکنیم اکی علیه شیپان رکتا میکنیم یه یک سیلیکون پارتومون رقم خوله میزن اکی حکم همینجا بده اکی گرگ شیپالان رقم 46 400 روبل دیگه دونا اکی حکم و رقم آه آوزی اکی حکم و رقم درم بگیری اکی جون برات میکنی گاب نیست اکی جون رقم دو خوله اکی علیه رقم کسی دیگه اکی علیه رقمی هفت رقمی یک اکی حکم و بود رقم درم بتون جنگیدن بگی برای شاید درمادن بگیری اخی اوه اکی حکم درم نگیر شینا برین خواهی دارد اکی قهرمان اکتای 300 میاریم گیریتون اکی رقمگی باشه مرحمه رقم چند 5 رقم 6 میریم رقم 6 11 رقم 7 10 رقم 1 12 رقم 2 10 رقم 3 21 رقم 4 11 رقم 5 خلاص برای 21 اینم بگیریم رقمی 2 رقمی رقم 3 و رقم 5 برای کنم حالا رقم 5 رقم 1 برای 5 رقم 3 برای کشه پلنگو حسین نشون از شو بریم برای درو مرحمت برای رقم 5 رقم 3 کوی برای درو که اکجونوی ما هم اکثر شو شروع نه آدم ها دورن رقم 6 شاید جوش دمه دوره این بریم اگر دوره نه دوره نیچی ما برای میگیم شم اکو رقم 1 7 2 1 7 2 شه پلنگو میریم اکو به ای میدون شروع نه دو اکای سه اکای قهرمانه دو اکای 5 اکای پوجون اکوی آدمو برن ای میدون وارش رقم 1 7 2 خوله هیچ کنم دو شروع نه 1 7 2 1 7 2 هیچ کنم شه پلنگو برای دکجونو هیچ کنیس خوب نباشه اگر که گرگنم دروی اکوی برای درو اکای حکم و رقمی 7 میگم بریم اکای حکم و رقمی 7 رقم 1 2 اکای همین دو یک توی اکای همین دو یک 7 خوله و شروع نه اکای حید و چلوی فکشون اکای جون رقم 7 خوله و شروع پارنگو دواره 300 روبلای سالون چی خیلی بود اکای بازی ترینکه شه نه بازی ترینکه اکای جون اکای حکم و اونا فهمه همه رقم نگیریم چکاری کنیم اکای جون
Akay Hakimov 2-1 chale kard akor raqamlo marhamat 7-1 gap nest mere dalshi 1800 shagud akhun 1000 metr mere dalshi ham akhshas nakoy man ho gap nest aka gap nest totamone do'ston ro guna konid do'stoni mehribon ro guna konid dar jahon be do'st budan mushkilot istiroton konid fasol guna konid mere dalshi do'st on boshe ki gir dast do'st dar pareshoni dar davonagi mere dalshi رقم 4 میشه پلنگا 1800 شاکو او رقم 172 داور 17 دبوزی پلاسان خوله شه پلنگو میریم انا اکای همینجور شه پلنگ 4500 3600 درو گردونا اکای گرد سال پاس میریم 1800 شاک کدوم تا شیرین رقم 4 میریم رقم 4 رقم 4 11 شیرین رقم 5 اکادون رقم خوله و دیواره رقم 5 20 رقم 6 رقم 6 21 بعد نیست رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 با 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم رقم 6 رقم 3 ورق کردو شه پلنگو صدر 6 3 ورق رقم 6 رقم 3 میریم اکادون برادرو اکای گر رقم از کمی دور نه صدر ورق شه پلنگو اکای گر رقم 4 اکای جون خیلی باشه مرکت هم میکنم 1100 روپیه کفایش شینا بریم هفتور همش اکای حکیم همش اکای حکیم رقم 1 2 7 اکو رقم 5 دواره سربلا خوله شیره نه رقم 5 دواره سربلا خوله رقم 5 دواره سربلا خوله کو اکای گرجون 1100 میپارت ادهی بسان ها 1100 میپارت میکفونه مشیرینا میریم او اکادون ما هم اکسا شون شیرینا شانسون دیگه اکای بابا خیلی 1100 شیرینا اکای جو خیلی 1600 اکای بابا خیلی 1100 میریم کارترا کشیدن میگن درمادان میریم درسی او هم مکساف شما آمدن دل دبوله ترزا کس همونوز کنه کس میجوش برزا او اکای حکیم اکای حکیمه هنجا بگم درو صحبی بشه اگر گرم نیست باشه 4 رقم میگی درسی ریسک میگم بریم رقم میشه 3 برای کرده بود 6 نشون رو 7 میشه نه پرامینا تمام اکای بو برای زن پاتشه نه بریم درسی اکای بو بنایز پاتشه نه جاب تمام اکای حکیم 4 رقم 4 رقم دوباره بوشی 1800 جمع 1800 3600 میشه من پارتی با میکنم گاله اکای گیرجون من پارتی 5400 دارو شد اکای حکیم او شینا اکای حکیم او نه دارشی اکای گیر به پارتی میکنم 1 2 7 5 تو اکای پارتی پولی اکای پارتی دارانی اکای صفگو اکای حکیم او صف شینا صف
Akay Hakimovic. Akay girme partame kapanmış. Yörena. O. 0. 0. Nakafon paka. Akay Yusuf taj akay gırk taj da şey na. Raketa meka bana katmaka. 5400 o şava. Aha o şaya kası bırak. Akay Hakimovic. Şaşak bir de var ha. Şaşak gırga çok sadır vardı. Yaka çok rakam var ya. Çok rakam. Dan sadru bulan. Bu mekanı o meşne. Kime kana meşa? 5400 o şava. Akay gir sad neverse khazor parti tu mene sad gene parti şeyden merim. Xaros sad merim. Kafon kafon şey paranga rakami haf. Hamada burd vori hamada peshravi. Kado medan o şaşırına. 5400 rafت rakami haf. Khokik da rakam 1 12 rakami 2 11 rakami 3 22 4 11 5 20 akay hakim pari da rakamate 6 10 سه اوش بریم اکر خواهم اوش ها 4000 5400 روپیه ای اکر حکیم وقت من بودی تا کاری کردن بودی نکیدا او چون شوشا چنین درش 4 رقم بود نداری اتشه او چای این نظر 10 رقم بگیم بود 10 رقم تنها داری 11 شکوا میرین اکر رقم 1 7 فوله شروع Dabudi plase rakam 1 7 folya kajano 1 7 folya. Gav ne zaka gav ne. Aka hakim gav ne şeyda. Akor rakam 1 7 folya şeyda. Neri. Aka gül şey falan 700 geldi ona. Aka bobo şey falan. O numara hazır tabii kadın. Aka kahraman 300 داشتی 4500 همیشه نه 5500 5800 رقم تمام 5600 رقم 1 7 فوله آدمو بیرون ایوایدون اکو رقم 1 7 فوله شریدن ای او میگم بود ایدا اکا پریکین 4 رقم باشه توز بونه میز بریم اکادیونو من رقم میگم 1 7 فوله شد من از تانی چلاویکی دو پدیلیسه میکنم که توکی دارویم و ایسیش وارسی گازیم دا اکورن پاپوی اکی موز خشکو کایف که گایم بودیش اکادیونو رقم 1 7 فوله شد یس کتونی بود رقم 1 7 بگیرم او اکادیونو رقم 1 7 فوله شده نه رقم 1 7 اکه قهرمان جو آمد کردن اکه قهرمان ای بچه که جوشتن خیلی بیان بسر خیلی بگاه شدی مردم
حکیم برون برف حکیم بخت ما بوزش احمد اینو میخری های میو بیو بدن اکو یتاب میگه باگم وارا میشه میدونه پول ماگم دید تاسی تام میدونه میره با پول چنل که پارت دا کارتم آبرون بخدو ای حکیم وی او نگو چه نسا که جون نمیده کشی نه اکه قهرمانو نمیده بله ما سیکا پارتم گوشی چون قول ببین تکه اکه قهرمان نمیده که قهرمان جون aynen dedim gelmedi ki karamin rakıtan bir şeydi. Kol akşam yak haf kolu şerine akşam yak haf. Kadını rakam yak haf kolu şerine akol akşam gel merhamet bedun rakam gel akşam yak haf kolu. Aka پنج از او تلای تاکی قهرمان 5000 کیلوی کدوم اکجان 600 گرم ترتو دا بوزی بریم اکو رقمگی مرحمت بدون رقمگی شیر پرنگو که جوشن مردون او اکه مجوید شما شیرنا اکه مجوید رقمی هفت گاب نیست اکه مجوید رقمی هفت گاب تو سخان رکت هشیرنا یک خولی مناخدونو میدونی دارسی زنده و شکری قرمان جون رقم یک خولی مشیرنا رقم یک اکه مجوید رقمی هفت اکه مجوید رقمی کنیم بریم اکه مجوید رقمی هفت اکه مجوید رقمی هفت اکه مجوید رقمی کنیم شیرنا ایو میگه بریم اکو رقمگی باشه مرحمت شیرنا اکو رقمگی مرحمت شیرنا گلی گنده خدا دختری مردم بله او اکه معلوم شما شیرنا سوزی که اکه معلوم جو رقم تو اکه جون علیک سلام رقم یک خوله اکه مجوید 400 پار 300 گردونه اکه معلوم جو رقم یک خوله شیرنا غیر مکدون نومر ادین گفتی روسا پوستوی شیرنا نومر ادین پوستوی اکه مجوید 400 پار 300 گردونه میگم اکه معلوم تا بگیشه گاب نیست اکه معلوم رقم یک اکه معلوم جو رقم یک اکه تا میکنه شیرنا میری دالشی او میگم ای نار تو شیرنا گاب نیست گیر اکه معلوم گیر شیرنا یک رکت چه میکنه تمام همه کسان شیرنا زنده و سربلند و خانه آباد بشن کوی در این خانه مبارک میریم دارشی اوی
بودم تا خود کو ای این کارت چو شد arkadaşlar partişene vereyim. Tamam. Ah bu mazda boş çat hava var Akal mağlunca tu gidi güsürso. Akadino ham aksak şo şöna. Akal mağlu pasa papa çorsa geçona. Ama akal mağlunca kasmata o şaşına rakam 4. 22 5 21 6 20 هفت akal mucu. Akadino ham aksak şo dedim da. Yak 12 2 3 3 da. Bu rakami de o rakami seven şöna. Pas. Gablet. Akol be aymadı akadino rakam 5 xola şöna. Ham aksak şo akadino rakam 5 mo xola şöna. Akol rakam ge boşa marhama rakam 5 pustoy. Au megem şöna zinda و سربلند خنوبه بشین. او megem بریم دارچی. بابا ما بوتو میفرستیم بابا پنده مگه بریم. زنده و شکرنا هم aksak şo deyin. Duz 10 boşa ki gel ders duz. Dar çıkırıyor da müşteri da çıkıyor. Ne dersi? Duzdan rakam seviye şöna. Ham aksak şo aklıma ham aksak şo deyin. Zinde و سربلند خنوبه بشین. من دارش رقمی 2 رقمی 3 اکل رقمگی باشه مرحمه رقم 5 خوله به یکون بگیرد 100 پرده دوشه برید اکل گرد 500 اکل بابو شان اکل جان اکل قهرمون 1000 اکل مجاهید 200 اکل معلوم 300 من دارشی او اکل دنیا شان اکل جان بودین رقم بودین سخت 21 شان اکل دنیا اکل دنیا رقم 5 خولا بگیش اکل 11 رقم 3 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 12 7 20 1 20 2 20 سه oş şavaka ve رقمی 4 تاگنمه درشی اکادون رقم 5 خورش شده اکاد دنیاجو رقم 5 خورش او مگه اکاد دنیا منی درشی هم مقصد شو اکرم زنده و سربلند خانوبه بشین توی مبارک شوا مقصد پاس فرمیشم گام رز اکاد دنیاجو اینمی جنشه نه خواست سهره به جنگیم یعنی درشی 3 رقم شو شده نه هم مقصد شو اکرم گل لبوله تریزه کس سایمون نوسکن خوش می جوش برزه او نپاری یعنی درشی هم مقصد شو اکرم زنده و سربلند این پرده اسمه روشنیتی ها این خسود هم میرین درشی 3 و داری بودی که اخم شمین اینو البه 5 هزونه پاکن 5 خواب نایی گاب نزکا شده سیلیوز نلی شد که میرین درشی اکل گرگ شرپالنگ 300 اکل قهرمان 1400 اکل مجاهید 100 اکل معلوم 200 رقمی 4 22 5 21 6 20 میگم ده رقم ها 20 5000 گفتی کارت و هایرو بشو خیر رقم 1 ده 5000 پولش میاد رقم 2 22 3 20 اکادون رقم 4 دو برای کس صدی می
هر کوش دادن که اکا دنیا 5000 میامد خونه شو برا ورنش رقمی 4 رقمی 2 به دار شکو تمام کو بیام 5000 تاخه کارتم بزنم اکو برام بده شی پلنگو odamı duran şişe dure şerinar. Akajonoy ma şey parango bara bده soybo raqamu. 1 7 5 3 soyboş. Yakşay. Akay ma'lum, akay qahramon. Akay mujoy axir 100 şerinar. Akay ma'lum 200. Yak pas varada. Kez peş asan xalayan ba bilmasam میدم inşallah. برم اکوی ما او ها هیچ کنده باید حال شما کشما گن شده نه اکن مجوی رقم یافت بریم اکن مجوی رقم یافت بدون شی پلنگان بودی برا داره شده نه یا آدم دیگه شی پلنگو یا کن 3 5 بدون شده نه اکادیونی ما بایلون میدون آدموش او احمد جان اکادیون دوبرو پجالوات یا جدو گفتی روزو واس وات زیس ورا نمبر ادین 3 5 پستوی ورا 300 روبلی شده نه بریم ورا 300 روبلی اکا یا رقم شو بگی اکا احمد جان سخن در زمین اونا اکای قهرمان سه گرفتن میریم درشی اکای قهرمان بالمقام نمی‌نویسید دهنم در کلمی شدم اکای احمد رقم 1 5 بتون بود اکای احمد رقم 1 5 سه سو بگیری اکای احمد جان رقم 1 5 بتون شیرنا چون نشون در 5 میریم او 6 سال بود اکای احمد میریم درشی او tamam بیرک تفنم بیرک گام ما کشیدم میگیم تو نبینیم شون شینا سوخان کاکا سوخان bu ne parti dağıl bozup dağıl bir yakın rakam diyor. İtalya kanalı kanalı buna günahı bu ki ya ben dalşı. O malaka müdür 500 pound şeyler. Ha akşam şey palango zindal sarbalan xonobod بشین. Akar dünya 5000 تا çeçak zat koy. Ben dalşı. Çünkü be tabii ki اینجا وقت 1800 شامل جنگیم اکر قهرمان دو جنگیم شد نه یا اکر دوشو اکر بزرگ اکر عبدالملک بگو تو اکر او بگو میگه او من بگو جنگیم فقط در قلب میگم اکر کنه کم اکر کمناموش دار رقم میشاش اکر گرگ او رقم یا اکر مجاهید شیرپالان 500 پارتی 300 دیگر میونه من دارشی رقم میشه اکر قهرمان شیرپالان 1100 اکر احمد جان اکتا اکر احمد 1000 پارتا 400 دیگه شونا برید دارش اکر احمد آمد شیر نه اکر احمد هم بزرگه زوره مخلوق خواهی مونده بزرگ اکر احمد تیزه از دیست اکر گرده گاب نیست او میکن پون شیر پلنگو 1800 او شاک کدوم زمان میریم دارش اکر 5 همین بولوش سوز میون تاکش خاکی کنه میان 12 6 21 7 10 1 خاکی کنه 10 2 21 3 رقمی 3 20 رقمی 4 21 حافظه که بودم ایپاتیک خونه گیری سیگار میکش حوزی ناز کشید همه چند درسته گرفتن که 21 اینه میگیریم اکادیونو بالا 600 روبلی odamı benim aymaydım بالا 600 روبلی şey پلنگو حالا کی میدونه دوباره 600 روبلی şey پلنگو بالا شد رقمی 6 2 4 6 2 4 که مجاهد رقمی هم ایناره آنها اکا احمد نداری نمیشه کار بکنید میریم
رقم یک 5 سویبوش برای 600 روبل کجانو برای 600 روبل او می جنگین شد پلنگو اکی احمد تیز دیس از دیس اکی احمد خواهش کرد رقم یک 5 انا ها اکی احمد آروم شد میریم اکو رقم 3 برای 600 روبل خولی اکی احمد جان خیلی کجان 400 روبل 800 دیگه رقم میکنیم برای 600 روبل تو است سرگود با توزا یا می اکی عبدالملک چیکاره که قهرمان بریم و همون طرفو هم اکثر شدن تقریبا 6 نشان داره رقمی 7 بریم شیرو نه رقمی 3 خولی ما دواره 600 روبل شیرو نه اکجان ما دواره 600 روبل رقمی 3 خولی است آدمو بیرون ایمدو رقمی 3 دواره 600 روبل خولی است او میگه میریم اکی احمد ما نمیگم 10 آرام شه بچه او عمر تری ای شنگید میگیم تا 3600 دیگ میشه حدود 3000 میره درچی 6 نشون دو رقمی 7 میشه نه همه در بود دوری همه در پیشروی میریم رقمی 7 همه در بود دوری سه مون خوری موشه فرنگو 1000 اتو 3000 او شاش نه یا دو سه میره درچی رقمی 7 اکی مجاهی شیپان 300 پارتی او شدیم اکی احمد یکنیم 1000 پارتی 700 او شده است همون نفجون من اکی احمد 5 بنویسیم فهمیدین اکی احمد اکی 5 700 گو دور اکی 400 دوشی 1500 1900 700 یمن اکی احمد اومد اکی احمد جون هم اکثر شو شیپان 3000 او شوا او 3000 او شاشا اکادون هیچ قطعیش کنار گونسمی برای نوخیا گونسمی نباشه میکفم اکادون ما 3000 او شاشا نه دل دا بوله ترایته میگم دارشی نرمالی انا ها گاب تمو اکو هیچ کنار درو ما شلو نه هر ده مخان کی میشن باشه شلو نه میریم اکادون ما میکفونیم 3000 او شاشا رقمی 6 رقمی 7 تویست رقمی 7 20 رقمی 1 31 رقمی 2 22 رقمی 4 22 رقمی 5 20 6 20 او میگم بو رقمی 1 او شواکا رقمی 2 اکی احمد 3000 او شوا او شوا میگه شروع نه او شوا هم اکثر شون شپرانگو بیل دا بوله تریزا کاسه امون اسمه خوش میجوش بریزا 3000 او شواکا 3000 بریم دارشی بولشی میشی اکی احمد اون میگه شیر نه او شواکا بریم دارشی توتاونه دوستان رو نکنید دوستانی مهربان رو نکنید در جهان به دوست بودن مشکلاتون کنید و کسان رو نکنید بو میگن که اوش بو میگن اکی احمد میزنه کی میگن میگه اکی احمد ابوزی پلاسور اکی 5 میگیره اکی احمد ابوزی پلاسور اکی 5 میگیره اکی موجود 7 هفتور گام از اکی من درس رقمی 2 هم اکثر شون شده نه زنده و سربلند خانومو شد چی یک سویدو باز یک سویدو خولیش میتون بازی کن کجا اکی گر رقمی 46 پافتور کجا اکی احمد 700 داشتی 3700 3600 دیگه دونا این داشتی اکی قهرمان رقمی 200 کجا نه 100 روبل دیگه دونا این داشتی تمام اکی موجود رکتا اکی معلوم شه پلان سر دیگه میریم
Akay Gürcan Oğuz Mea fahmediyse Akay Gürg. Hadi poez düşün. Tamam Akay Mücadele Parti Akay Gürg Parti mikrofonu. Aslan işte sen. Bu میگن Akay Ahmet demezler. Kime gel? Gamle. Akay Ahmet bine zavasa gamle şeyler. Çuva kacani. Akay Mücadele şey para hafsa para şaşsal gel şuna vereyim. Ben Akay Gürg azan kime gel bu zar kamuşa. Çota cevap ne tu Akay Gürg. Se taşan. Akay Gürcan tozdan gırızdan şeyler cevap ne ti. Akay Gürcan aktar ke şeyler. Yani Akay Mücadele tamam. Bedor şu Ahmet. Bedor şu. Yani Akay Ahmetcan bir şeyler. Se azor ta şeyler. Akay Ahmet bana mı khidmet bro? Se azor raf. Ne o ateş 800 bir digar. Tamam Akay o şu çamerim. Belki ama Akay dı. İstiyak. Akay se 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 10 bu رقم 7 اگر او شامگه می دارشی رقم 1 او میگه شی پلنگو هم اکثر تو شینا زنده و سربلند خانه آباد دوشن توی در این خانه مبارک شود ایلا بگردی جا بگردی ایلا بگردی لو خولای ازم نمید دفعه بامزم دفتر تامه برم دفتر تامه شفان رقمی هفته رقمی اگه او شاشینا زنده و سربلند خانه آباد دوشن توی در این خانه مبارک شود ایلا بگردی جا بگردی ایلا بگردی لو جانونا بها شده سوچه می آی گل دانه در وصلی وطن شده سوچه می آی گل دانه تانه دوستان گل دانه رقم یک می شیرنا اکادیون ما زنده و سربلند خانواباد دوست اکای گرگ شیپانه اختای ما اکادیون 600 گرد دیم خود میرن اکادیون 1000 پافتی اکای احمدجان شیپانه اختای ما 500 رو دیگر اکای قهرمان اختای ما اکادیون ما که باشی 700 رو دیگر اکای مصطفی اختای اکای مجاهد شیپانه اختای ما 1100 رو دیگر اکای معلوم شیپانه 0000 رقم یک اکای معلوم 10 رقم 2 10 رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 یه بچه چیکار شد 20 20 20 20 12 همه گیریم 10 همه گیریم 10 همه گیریم اما برا 20 20 20 20 4 رقم برا کشه پلانگو ده 100 روبلی اکو برا بده تو بایی رقم 4 5 6 7 برا کرد آدمای بالا مرحمت همین آدمای بالا حرمت میکنن ده آدمای پایین آدمای بالا با آدمای پایین برام میدوریم اکای معلوم رقم اکای معلوم جون 200 میپرتنشن اوی میریم اکای قهرمان اگه رقم تنم دو شینا اکای قهرمان جون جواب میتنشه پلا رقم 2 3 سوی boş
اکو وارا بگذاریم ادمی اصل خانه میشه شینا نگیره کخ میجون گاو نیست کخ نگیرن گاو نیست اکه قهرمان میگه شینا چون نشون عادی سونیم چون نشون اخر پام بریم گیر دیشه بریم اکه قهرمان درگیتا سه اکه احمد میتیم بریم دالشی گپ تمام حاجی بابا جان کاسه شینا اکه احمد چی دیگه شینا همین ته اون به کو همین تو چی ته میشه اوکی من بلوگ معلوم با چی دیگه میشه بریم دالشی خلاص نمیگیم سوال چی یا کسی یا تو چهار تا وقت داری اکا همین چهارشو تا حق خوکین داری کم تا که احمد خواه اکم برای دیسی افشینا همین خواه اکم برای ده حسد خواه مرده این خواه مرده سیرانو تا همه خیلی تا چه خواه رفتم میریم رقم یا اکایی معلوم دوستان پافتی آشده اکا احمد رقم سه سر دیگر دونا اکا قهرمان شیپانان 500 رو دیگر دونا بریم درش همه دا بود بریم همه دا پیشتر رقم 5 رفتیم رقم 5 هزار اوش شدیم اکا معلوم جا آمدی رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 رقم یا اکا معلوم دا اکا معلوم اکا معلوم جا تیزدیز برات بکفونیمش یک 21 2 21 3 20 4 22 اوش رقم 4 رقم 5 بریم بو میگن رقم 4 رو میزنیم مثل شیرینا جا بگردی اکر معروف پافتور شیرینا پس اکر معروف جا خشون شیرینا زنده و سربلا میشه خجون هزار احمد که اومدی بودی که شیرینا این ناری دیگه اکر همون میگه میریم جا تمام حجبور جان کرده شیرینا حجبور جان کرده اکر احمد رقم یک اختر چی بالو شیرینا 14 رقم 5 میریم اکر گیری شیپان 600 داشته 1000 تا در کدوم 1200 1000 تا در کدوم 1600 1400 دیگه دو اکر میریم اکر احمد شیپان اکر احمد شیپان 100 دیگه دونا اکر قهرمان 400 دیگه اکر مجوری شیپان 1000 دیگه دونا اکر معلوم شد سه پاس کردیم گابریز سه هیچ کنم میگه شیرین رقم 3 رقم 3 هیچ کنم رقم 5 رقم 5 شیپان گو 21 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 یک رقم 1 11 دو رقم 2 20 سه پاس کردگی 11 خاکی کنه 4 11 5 اوش شواکه رقم 6 میریم او میگن شوی پلنگو هفت پاس اکای موجود هفت پاس اکای موجود جو بنا در جو هزار می پاس میشه اکادمی ما پیری فکر می‌کردیم ادمی اصل خون ساعت 24 اکای جوانی مهاجر اکادمی ما شما دیرو اکادمی پیری فرستم شده بعد پیری میام بازی میکشه نه اکادمی ما نموسخانه شسته میام نم اصلا میکنم میام دوام میشه کلام 10 15 تا ایجاد میشه نه اوکی اکای اخوی بعد 10 میام بازی میشه اکای اخوی سادوری اکای اخوی چالتون شده اکای اخوی چالتون شده
Aka gir hazır dusad. Aka gir khatmunay. Tamam akay akhmey 700 rakata befishena rozi. Akay qahramon 300 rakami di kholi. Akay mujad bana 1000 roy mekunam. او اکای حکیموف او اکای حکیموف در بازی فرانسه رقم میشه خلال دیوای 10 میل پاس بدرون پیرز نموسخونه اتسام سه از زن بکن تا که حکیموف چیون تا که این 10 میل پاس که حکیموف میون زنگ میزم اکجون اگر هو بگی میون زنگ میزم دور اکجون اوکی اوش گپ اوکی گپ تمام اکای حکیموف سایخده ben şey parango akay Ahmed'in bir partiden zindan boş akademi hazır olarak kaldı bozuk her şeyler iner dedim akay malum akay مجاجا پولی خواهر پرشینا ها اکای گل ختمونا اکای اخمیدان ختمونا اکای وای قهرمان چونگا بگیرم گو
Akay Abdumalik شما akajon. Ba. Akay Abdumalijon همینجا کسی زنگ تاشه نه. Akay Abdumalijon تیز دست یا دست براد. بریم. Akay دنیا رقم 5 رقم 4800 روبل میمونه. Akay Abdumalijon همینجا Akay Abdumalijon. بریم. Akay گرگ. Akay گرگ رقمی 46. 1200 کارتو دا بازی. بریم دالشی. Akay قهرمان. رقمی 2. 300 کارتو دا بازی. بریم. اوکی. 4 5 کدام Akay همین لازمه. Akay جانو هم اکثر شد شده زنده باشین. میگه Akay مجاهد چند سوره حضور بودن. صاحبا رقمو کی دارم شده Akay Abdumalik همینجا که او سید عبدالملیک نیست Akay Abdumalik. Akay Abdumalik همینجا Akay Abdumalik. Akay Abdumalik همینجا شده. هم اکثر شده. Алло, здравствуйте. Здравствуйте. Здравствуйте, говорю. Это гырк? Я говорю, это гырк? Akay gırk söz. Ha, magу Akay to'g'ri Akay uch dagi az pul tamom shud zang mezanim. Akay guftum budro. Ma omadim telefon zadadim zud mon. Akay Abdumalijon xushomad Akay. Gap nest xo. Gap. Ham telefon da girom da aksar mo xna ushko da ush zashay. Давай. Akay Abdumalijon salom alaykum xushomad Akayjon. Akay Abdumalik raqami se khola shay paranjon butum Akayjon. Ey Akay Abdumalijon xushomad Akay. Akayjon من سوزی خوبه Akay وقتا Akay قهرمان پول سیدم نه باور نکن چیزی بگو بگو. آ بچه تنم میدور وقتا ما ترا یاد میکنم Akay. یکم خوری ما اکمریم شی پلنگو. هم اکسخشون شیرین بازی دوام میتونه در اکون ساخته Akay Abdumalik پارتام که میگه دو دان دا سیلکچا می پارتام. ای Akay Abdumalik نار جوشو Akay. وقتا نمیدور یاد میکنی. Akayjon رقم یا خولا شیرین پات وی پی ما گیرم ره. Akay مجاهدین بازی کردیم و شی پنجاه یا بیام ما مندگی رقم یا خوله بجنگیم شیرین هم کارتو پرای. نه باشه خیلی. Akay Rasel سلام علیکم Akayjon. Akay Rasel سوزی خوبه Akay سلامتی و سوی. کی جوری که دیگه نموده باشه. Akayjon رقم یا خوله. یک Akay Rasel رقم یا خوله شیرین. بتومد Akay Rasel. ای Akay Abdumalik nerede bilmiyorum Akay.
Tamam akay rasya akay şeyden vereyim. Akay rasya rakami yak. Merin darşi. Ham aksak şun şerina zinda و şakoy ma. Akay Abdülmalik şu şeyden boza sarmak. Akay Kahramancan hamca şeyden. Ham aksak şun şey palango zinda و sarbalandı. Xonobod بشین. Gılar da o tar kadın kafana sar kadın. Tamam akacağım ya zim de ya da koy buldun ya da partın şöyle abi. Hadi bakayım kahraman okudan da kar. Silke parto. Akam ucocum pul taroy kadın der kaja karakam ya kholi bud dodum ra. Guftum ki jamanam dik su khabe pul taroy kadın. Ama da kerasya. Tamam akam ucocu yakım uçak kışya kholi şabetin bozuk şey pancon. Ben darşi. Toğra akam ucocu şeyna. Akam Abdülmalik ki coşuyor. Akam Abdülmalik mu hazır parta. Akam Abdülmalik mübarek şava şeyda Akam Abdülmalik'e tebrik ediyorum میخوام. یک Akam Abdülmalik'e tebrik کنم. daha مشاهد şava. Akajonum ham aksak şuna şey palango hazor avat ki mi bozum ki ma bozu ki sar mekim ma deunay hotma ko. Ha deunay bozu sar mekim. Akam Abdülmalik ne saduna Akay rasya desad Akay mujojo mesela خولمش bozu mekim. Ham aksak şuna şeyin ar zinda و sarbana boşi. Ha همه جنگی رفت اکه عبدالمجید اومد اشتراک پیش شدیم اکه عبدالمجید خیلی شیدن مبارک شو اکه جونی من مبارک شو شیدن مبارک شو اکه جون مریم آمین بخدا خرسان دیشتگیم که اکه عبدالمجید بخدا رنگ اکه مایی اکه چانزه بود 5 اکه میشاش میمون پیش برمادا و 21 زاگی بود Akab ben ne برای چون براشون رحمان Akab من خیلی برای چون براشون میگم Akay dünya 5800 Akay 46200 Akay Akay kahraman söylese Akay Abdülmalik rakam sen sar Akay rasa rakam yak disa ben darşı rakam şaş da rakam hav 11 rakam yak 20 rakam 2 20 rakam 3 21 rakam 4 33 rakam 5 11 rakam 4 با 33 او شما rakam 5 میریم هم اقصاش شدن زنده و سربلند خانواباد دوشین توی در این خانه مبارک شود او مگه میریم اکثر عبدالمجید مو چک بیامدو او زنده و شدن هم اقصاش شده گل لبولو ترزا کس ایمون اصلا خود نگاه شده زمین جانس شده پنگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی بود در درمونگی او مگه میره که جونه او مگه رقمی 14 رقم 5 Akay dünya şey paran 4600 ana Akay rakam 46 şey paran akajon 1600 Akay gır Akay kahraman 200 Akay Abdülmalik şey paran 800 Akay Rasya şey paran 100 böyle daha şah aksakşon şeyler rakam 5 rakam 5 şey paran go 21 rakam 6 şey paran go 20 rakam 7 şey paran go 22 rakam 1 şeyler 20 rakam 2 şey paran go 11 rakam 3 12 rakam 4 20 rakam 7 o şamına rakam 7 şeyler hafta o şamına şey paran go اون میگیم با 23 اکای جوکر زد میرن دارش گل ترزا
رضا اختر سرمان نوستنا خوش میگفت برزا دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درماندگی یک هفت داره کم یک میشه اینا اوه اکر عبدالمالی جان خیلی خونه را کار میشونید کار بریم و تشکیل میکنید در کدام شهر اکر در خونه شخصی خودت کار بریم تشکیل ها اکثر شهر کو رقمی هفت در رقم یک میشه پرانگو همه در برد دوری همه در پیشروی زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک شود لبگدیجه بریم اکر دنیا و شیپران 5000 نونکر اکای گرگ شیپران 1400 اکای قهرمان شیپران 100 اکای عبدالمالی جان شیپران 700 اکای رسته شیپران آقا برین درسی رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 رقم 6 21 رقمی 7 22 اکای برادرم مرحبا 5 7 برکه برام دو 302 شیپالانگو اکادونه برادرم برام دو 302 رقمی 5 برکه 5 رقمی 7 اکای گرگ 4 شما دوریم اکای انا جوکرت رقمی 6 شما دوریم دو اکای بوزه شما فشبورستان شما نوشته در گوشه شما کار خیستم این درسی رقم 1 2 3 سوی بوش اکادونه رقم 1 2 3 چی خدمات جنوب الله واسه توز پارت دو تا گرم نیست اکای قهرمان رقم 2 اکای عبدالمالی جان رقم 1 رقم 3 تویست اکای مجاهد همینجا اکای مجاهد شیپران اکای رقم 2 شینا بریم اکوی ما هم مقصد شوی کدوم رقم 1 خوریم اکای مجاهد همینجا کدوم یک کنن شینا هم مقصد شوی شینا زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک شد لبگدی لا فولای اعظم از هم نموی دستت بمازم بریم رقم 5 نشون شیپرانگاه رقم 6 بریم اکای مجاهد که جوشی شینا هم مقصد شوی که تا تمام دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید خطان رو گم نکنید ای دوست بیا که همدرد شمیه میره شیرین کسی ده 1800 اوشان شیرین ای 1500 رقم 1 مو خوری موشه پلنگو ای بچه اکسیر یک بودم نشونی که بخدو میره درشی 5 نشونه رقم 6 میره یک مو خوری 1500 اوشان شیرین ای زنده و سربلند خانه آباد باشین شیرین 1 2 3 میریم درشی رقم 4 اکای گرگ 1100 رقم 6 اکای جوکی 4700 رقم 2 اکای قهرمان جان اکای قهرمان 200 دیگر اکای تجان اکای عبدالوالی رقم 3 اکای عبدالمالی رقم 3 400 دیگر اکای جان و اکای عبدالمالی با خدوق شما چند روزا زیر بدم و خیلی دیگه داکا اکای قهرمان هنجا شینا تمام کفا مخلوق برکتش شدن بریم رقم 6 20 رقم 7 20 رقم 10 که قهرمان 11 رقم 3 که عبدالملیک 20 رقم 4 20 باشه چیکار پای رقم 5 10 20 رقم 3 و رقم 5 پاری تموم 3 و 5 پاری بقیه برای بهتر بشید که میریم اکجان ما کارتو در اینجا موندگیش میریم اکی چنده میشه این 1500 تقسیم 4 1500 تقسیم 4 375 400 میده اکا 400 کی میده رقم 2 5 سوی بوش اکا قهرمان داره بین هر چورشو میکشون شیپاران بریم
Ya خوری بود اکه kahraman mıdır şeyler? Benim darşi. Au. Aker kahraman adı ben her çoğuşum beklaşım. Çeşit aker kahraman bu varası çorsadı bile rakam yedi tabi dur rakacım. Agar dıra duruyor pancamı duruyor ne duruyor hiç şaka. Beklaşım ben işim. Aker dünyada hiç vara şakarım toz şu an 1700 kartı da var. Aker kahraman mıdır rakacım. Mekanımın şarj. Çok tamam. Aker kahraman. Avara şeker falan gol rakam şarj. Haf. Se çor. Aker kahraman rakamı dı. Meri. O alo. Tamam aker kahraman diyor da dur olmuş şey ne? Aker dünya rakam 5 tane çor sadır bula budur bakacağım. Ham akasak şu akol. 5 dur toyuz. Aker dünya rakam 5 dur olmaga. Meri darşi. Ya kılıç xoli buda ki durvadan ötün davara xoli buda. Meri darşi. 4700 aker dünya duri 4700 şey ne? Meri darşi. Aker kahramanjon şeyparan 400 parti disal gel parti او bara disal buna göre disal da soltalı rakamı tadır vardı. 1500 bir cami 2000 mesela şeyparan 2800 2000 toy. Şaşta 2000 var 2000. Men akol rakam yak da budi parti xola akol rakamı marhama rakam بگیریم men rakami شش شد و هفت 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 6 1 2 3 من داشت 1000 saat o şaşır falan o kadar mesela. Ama ki ben akay kahramancu hamca akay kahraman. 400 parça düsel gel parça şeyler düsel minus budi. Düsel gel parça şeyler. Rakam 5 akay dünya 4300 bir diğer unaka. Ben daş, okey. Aker kahramancu mekafonu var arkadaş şeyler meri. Hama da bur duri hama da peşleri şey parango 2100 o şava. Meri, rakami haf şey parango. Se valet. Rakami de 11. Rakami se 22. Rakami 4 11. 5 20 6 11 bu rakam ya akar o şangın da şey falan au magın ay rakam ya hama da bur dolu hama peşari akor bir ay maydan rakam gibi boşum var hama rakam ya kolya akar kahramancu rakam bir şeyler pasto bu şaka ma benim de peri düz raç peri boş akar kahramancu düsel yeme parça şey ne kılır akar rakam ya ki düz kolya şerina au magın ben şey falan go gila da o tarkadan telefona sağ kalın gila buraya reza اصلا نوز کنه خوش می جوش برد او میگم این زنده و شیشه هم مصرف شده دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درمونگی برین دارشه رقمی یک اکا دونایی فرق که گاب نیست یک سه اکا دونایی بودو خونو توره من دارش هم دا بود بوده شیونه هم اکسر شده او میگم این زنده و شیشه نه اکا دنیا 4300 bu cami 4300 Beşe 6400 ve 6200 milyar правильно? Yemin bakan kotu sokun. 4400 cami 4400 6200 geldim. Nere darşı? Akay 40 şey falan ne? Sadrı geldim. Akay kahramanca şu an atacak o şey rakamı benim darşı. Akay abdumaliyon şey falan rakamı ya ki şey falan da sadrı geldim atacak iman. Benim darşı. او میگه میگم هم اکثر شو شیرین زنده و سربلند خانواده بشه میرین در سخن مو خلای خون اکو رقمی باشه مرحمه رقم 1 رقم 1 11 رقم 2 داکر با اوجان دو خله میگه رقم 11 رقم 3 20 رقم 4 10 اکر با اوجان شو رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 şey palango gam tamam bur rakami 5 ve 21 zat o şamge şeyler men dar şaka dünya rakami şar akar با اوجان rakami du khola şeyler megi şaka dünya çan khola
Akay باباجان رقم میده شیرنا هم اقصاق شیرنا زنده و سربلند خانواده باشه توی دانی خانه مبارک شد لبو گلیجا بگه لبو گلی لو میگه من دارشی او میگه اکادونو او میگه هم اقصا من دارشی akay بابا دو خوله شیپلک اتیاب گیرید هم akay بابا دو اکادون راکت هم میکنه من دارشی اکادونو ما هم اقصاق شیپلک و یک لارچی هم میذاره من دارشی زنده و سربلند خانواده باشه شیرنا هم اقصاق شما akay بابا دو راکت هم میکنه شیرنا رقم میده بریم رقم 15 رقم 6 به اکادون ما اکادونو هم اقصاق شما نرخ میمه او زنده و سربلند خانواده باشه بریم akay دنیا 6600 akay گرگ شیرپلنگ 700 akay عبدالمالی شیرپلنگ او اکادون ما akay باباجان رقم دو راکتا بریم akay قهرمانجان زنده و شکرجان او اکادون رفتن تو میکنه با شیرنا قبل تکم بریم akay باباجان جوش شیرنا بریم رقم 6 رقم 6 شیرپلنگ رقم 6 10 7 رقم 7 10 یک رقم 1 akay عبدالمالک مو 10 رقم 2 21 رقم 3 11 رقم 4 22 5 رقم 5 22 اکادون من رقم 4 رقم 5 ورقه میریم داشتی 4 و 5 ورقه 300 روبلی اکادون من ورقه رقم 4 و 5 اکا جو که همجه خیلی شیرنان ورقه رقم 4 رقم 5 هم اکثر شون شیرنان میریم داشتی اکا جو که همجه شیرنان اکای باباجان رقم 2 اختر شیرنان رقم که شیرنان آن 200 پارت سرگرش اونا میریم akay دنیا رقم 7 akay عبدالمالی رقم 3 akay گرگ رقم 4 میریم رقم 2 خولی ما شیپلنگو تمام دو پاس گرد نیست هم اکثر شد شیپلنگو 4 شده رقم 5 میریم تراوینا akay عبدالمالی جان رقم که شیرنان هم اکثر شد شیرنان زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد لبو گلیجا لبو گلیلو او akay احمد رقم 2 دواره این akay احمد هم اومد یا akay شاش akay گرگ او را بازی شربت پیش بوده سمکجون تلفن نگوشی چهار خیلی سر بریم درشی کس بدن او شوا 4 و 6 همه akay 7 و 5 اکتر کجون یک سه akay عبدالمالی کرد akay احمد جون رقم 2 رقم میکنیم این akay احمد سروایرون بریم درشی رقم 5 هم بول گوی کدوم 1800 روبل آشنا شده akay احمد جون 300 میپرسیم بریم akay دنیا رقم 7 شیرینار 6300 رقم 1 akay عبدالمالی جون راکت میکنیم رقم 4 akay گرگ 700 و 400 دیگر akay جون بریم دارشی akay احمد جون رقم 2 راکت هم اکثر شون شیرینار زنده و سربلند باشه akay جون یک لایکی میزنه میدونه شیپلنگو او شوا کدوم میزنه شیرینار 18 akay احمد جون 20 تا پارت رقم خودش قبول جای خاتمون بو باز akay عبدالمالی پارت شیرینار akay عبدالمالی جون 1000 پارت 600 گشت اونا اتو 400 روبل گشت اونا رقم 1 akay احمد جون به پارتیم او هم اکثر شون شیرینار akay جون یک لایکی میزنه میزیستین شیپلنگو رقمگی باشون بنویس کنده اوچا شیرینار اوچا حضور هیچ کار نیست غیر akay احمد اگر بودی کنید akay احمد سوان او akay احمد 1000 پارت تا بازی میکنه یک کدوم akay احمد akay احمد 1002 پارتی 700 روبل گرد اونا می داشت akay عبدالمالی جون اومد akay جون افراد پیش میکنه شیرینار اومد باشون افراد پیش میکنه کفان ما رقمی 5 هم در بود بوله 1800 او شوا
Akay Abdumalican, Akay Ahmedcan ama şerina Akay pay metafon şerina. Kafon. Akay Abdumalican Akay. Oşa komigiler. Oşa vali. Bebreşim. Akay Abdumalican Akay John. Akay Abdumalican همجای şerina kafon Akay John. Kafon. Rakam 5. 22 6 20 7 11 1 20 2 20 3 21 4 22 Akadyon ma bara nıhsallı rakami 4 rakami 6 bara kard. 4 5 Akadyon bara kard rakami 4 rakami 5 bu hamu bara bu hamu rakamu verin dalşi bu hamu kheli sosyal او دو فاما 22 بود چون این دو فاما 22 بریم اکادمی ما اکای احمد اورونش اکای احمد رقم درو واره من دالشی اکای ادوان یک سیا پاس کرد من دالشی اکای گرگ همیشه اکای گرگ رقم 6 سبدور مکان اکای جوکر هفت پاستا شیرنان اکای جوکر هفت پاستا اکاجون اکای گرگ 5 دا چورو دا 5 دا واره چوز چورود شش درو رو همجا بوشگا پاس هیچ کنه احمد رو مدگم نیست اکای ولادرو مرحمه رقم 1 3 7 6 خولیه 1 3 7 6 خولیه شیرنا برین احمدون در نصابه رقم 1 3 7 6 خولیه اکای احمد جون به پارتی من دارچی او میگن شیرنا هم اکثر شده 6 وارا اکای گرگالی تا شب درو اکای گر رقم 6 کی بودم شیرنا به پارتی 500 دیگه شیرنا سه کسا بوشا durmadan akay gırgalı John 500 gibi parto akay Ahmed John خود 200 gibi parto vereyim rakam 7 1 3 خولمون شدن درو واردم akay gırgalı John افترا 5 gün Allah kahretsin böyle 7 1 3 خولمون شدن rakam 7 1 3 akay bir مرد بالا نسر rakam 7 1 3 خوله گابریز میریم یک 7 3 خولمون شدن همه دا بودیم همه دا پیشروی 3000 تا اوشار کدوم شده یا آدم دیگه ندارم که پلانگو دواره یک 7 3 خونه دواره نستادیلا او هفتگی اکای قهرمان که هفتگی گابریز اکا یک 3 خولمون شدن رقم 1 3 نویسه اکادمی ما هفت اکای قهرمان گیرفتر میریم دارچی 5 شما ای 6 میریم 6 اکای گردو 6 7 1 3 خولمون نسا هیچ که در رقم 1 3 میریم 2 4 5 میریم دارچی 1 2 3 4 5 6 7 کدوم میریم اکای قهرمان جون 900 می پارتو اکای قهرمان 900 می پارتو شیدن رقم 7 اکای احمد جون خود شیپان خود 200 می پارتو شیدن بریم اکای احمد 500 پارتو جی اکای احمد 500 پارتو 300 دیگر اونا اکای قهرمان وقتی پلا پارتو تا نداریم اکای قهرمان جون پارتو تیشیرنه
بریم. اکای احمدون اکجون. اکای احمدون اکجون. اکای پانسای پانسی شده. بریم. کاس مداد 3600 شده. گلا داو تاک میکافون کاس مداد 3600 اکجون. میره داوش رقمی 6. هم در بور دوری هم در پیشروی رقمی 6 پالانگو. رقمی 6 20. هاف اکای قهرمان. هاف 12. دو اکای احمد. دو سه داما. ای او کافوندیشه اکای رقمی 4. 21. رقم 5 20. به خرجم در گوشم نوشته نداشتم بخاطر نوشته ندارم در گوشم تو زنگ میزنم بو رقم 2 شاکا بره درش رقم 3 به خرجم زنگ در گوشم نوشته نداشتم شیرنا نوشته کموندو کی مرد میره مکدونه ما هم اکثر شون شیرنا از زنده و سوار 3600 شا میره درش شپلاگو هم در بود دوری هم در پیشروی گلا داو تا کده که فون اصلا گوز تمام چوکه براجو خودش خوبی راځي شکل حالا چوکای چولو برا اکای گرجو اکثر کشه نه چوکه برا مهمی boş ver boş. Padanlara iyice bir bak rohi kod. Padar ne var? Rakam istemeye şöyle ne? Ne? Pizza tamam. Yağımız akar mı? Yağımız. Akay gırgacı rakam mekanım amir kongi ba tamam. Boz akay ahmejon ber rakam khole sheran 3900 dori. Bezet ku akay dunyo sheparan 6000 sal. Akay gır rakam mekan sheran 700 akajon mer darshi. Akay azmalijon 200. Akay babajon o. Akay ahmejon metoz rakam khole mesham metoz jan sheran kha. Jo khom meri. Mesh amadam ada rakam se aka. Mer darshi 12. خیلی چوزو خیلی رقمی 4 11 5 21 6 10 هفت بلند نبوش که دست مرد 11 اگه گفت گنده اگه بخجان که اوزو رفته سا رقم 1 10 2 21 گاهی من بگه شونخون دزنگ بزن براد 21 21 اینا میگیریم اکادون رو 300 روی برای شروع دو برای که احمد جون اخیر شیرنا 3900 دلار اکادون برای بدون 300 روی شروع نه اکادون ما برای بدون شی پلانگو رقمی 5 دو برای که شروع نه میرین دارشی اینا اکا احمد جون برای میشه بو بدون شروع نه میریم اکا اودوانی رقم 1 اکا احمد رقم 3 متر توزیعش دارم میریم 1 3 رفتیم اکا جوکر همینجا اکا جوکر اکا دنیا رقم 7 میریم بله دوباره در اختر دبوزی پراتو در اختر شنا میریم اکا گرگ همینجا اکا گرگ رقم میشه شو اکا گرگ همینجا اکا گامز اکا قهرمان نه اکا میگم اکا موزی اکا گرگاجو اکا دوباره نه اکا نمیشه شی نه وقتی ممکنه شی فلان اکا گرگاجو ممکنه شی نه هو زمانش گیرتاگی در کجا میشه پارت شی نه دیدن اکا جون کافون شی فلانگو میکافون با میگن بند رفت شی نه این که نمیشه اکا جون اوکی میره دالشی ممکنه شی نه ممکنه وقتی اکا جون ما اکا احمد 3 دلار شی نه 3 الو لاباکا لا فهمید اکا
گرمت خوب میره دارشی یک گیری سوی به گیری شد پرانگاه اصلا عدد پولش نمیر سای پاپاتورا میریم او هم اکسا شون شوینا از زیده و سربالنده کما آباد باشم توی در این خونه مبارک شما لبو جا بگردی لوها مدر و شوینا او شما کدوم از شد پرانگاه دو باید شما رقمی سه همه دا بود بوری هزار 800 او شما شوینا رقم میدونی شما دو نه 5 شد 5 شد از 6 می پرای نکو 5 دو ورکا 5 شد از رقم 6 می شوینا همه دا بود بوری همه دا پیشروی نه دارچه رقم 6 دونا اشکیمان جان مل زبان اشکیمان جان مل دارشی اکایی رقم یک اکایی عبدالمالی جون اکادون من صد پارتیشنر رقم 3 اکا احمد اکا احمد 3900 3600 سوی بشگیر و اکادون من 3600 مل دارشی رقم ها اکای دنیا 6106 پان میمونتا 5800 دیگر 1100 میپارتوی مل دارشی اکا گرگ رقم 46 اکادون رقم کنیم مل دارشی همه دا بود بوری همه دا پیش روی شده نه میکافم رقم 6 رقم 6 بسیار رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 12 ابتد 20 رقم 5 10 دو اوش رقم 3 دو با 22 همه دا بود بوی همه دا پیشروی رقم اکر گلجان اکادون پاس میکنم آمدی با بوزده دامه تنشی نه اکادون ما رقم هم میکنیم انا اکو رقم گیر همه جان شناکایی احمد رقم 46 خوره اکادون شما میگیر اکر عبدالمالی جون 70 شنا تمام اکر عبدالمالی جون هر سه رقم دو هر رقمش 70 در اکر احمد 46 اکادون شما میگیر شنا چورا اکر قهرمان رقم 6 میگیری 6 میره دارشی هم اکتاق شده رقم جنگی شی فرانگو اکر با وجود چورا گیرتن شما گیرتن دو اکتاق شیرن بوزو میکنه جو میره دارشی رقم 3 او میگه میریم اکر گلجان اکتاش میکنیم انا که میریم هم اکتاق شده اکر دنیا شی پران 5600 اکر احمد رقم 4 3500 میریم اکر قهرمان رقم 6 راکتا اکر عبدالمالی جون اکر با وجود شی پران 1700 میریم دارشی کارتات او بزدی اکر قهرمان 400 پارتو 300 اکر عبدالمالی جون اکتا مکی تاریخ خاک میریم گرد اکر احمد جون اکتا کشیدم düştü kılıdı. او میگن شما هم اکثر شما کدوم ما اکثر سیلکت پافتگیم بین گوشتگی ya ne zakacağım inanıyorum bir umut ama trazan zavrunun var vurul ya bu başa kartin kaj surat alişkagi glavnita dayta nuşlar vurul ya اکای احمد جون ابو بنویس اکای عبدالمالی جون 600 پاوند 400 دیگر دونا بره دارشی
گاب نیست بچه خونگوز دادری بازی چون میکنم اکه عبدالملیک جان اومد اکه جان 400 گرم میکروفون رقمی 3 اکه عبدالملیک رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 7 شیر پلنگو 20 رقمی 2 20 bu raqam isə Akə Abdulmalik Oşanın raqam 2 olmayıb. Akə Axmajo pas Akəjon pas üçün pul tarokin bura şeylər gəni. Mənə darışam aqsaq şo şeylər Oşanın raqam isə ya au məgə mənə Akə Abdulmalik Oşanlar. Ham aqsaq şo şey parango zinda و sarbalandı. Ona obod boşun toy mübarək şaşırlar toy mübarək. Ta Akə raqam 4 xola adamı ben Ahmedon. Tamam Akay baba raqam 4 ayaqda şeydən bir işə. Akay Axmajon 3500 Akay 1000 اومد که بازی کرد زنده و شکر اوش شاشنا. من درس شده گنا در اون کار کردیم که فوتوفون ساعت کردیم. من درس بولش میشی. اون میگه شی پلانو زنده و سربلند خانم بشین. دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی. سه رقم 4 Akay بابا جون. Akay Axmajon پول کار کردم زنده و سلامت باشه کردیم ما. گام نیست. خب زنگ بزنم برات تلفن. Akay دنیا رقم 50 شیر پلان 5400 دیگر دونه. Akay Axmajon شما Akay Akay قهرمان 200 دیگر دونه. Akay عبدالملیک شیر پلان 400 داشت 800 دیگر دونه. Akay بابا جان شیر پلان رقمی 5 رقم 2 4 1700 داشت 1500 روبل دیگر دونه. من دارشی. رقمی 4 همه دبول بولی. قبل پاس نفهمم بو. نفهمم خونه رقمی 4 10 که فهمیدم بگو دیگه میدم رقم 5 10 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 شیر پلنگو 11 رقمی 2 20 رقمی 3 شیرینار رقمی 3 20 اکا بو رقمی 6 اکای قهرمانجا اوشا بریم هم اکسر شیرینار زنده و سربلند و خانواباد بشین اون میگه میره شیرینار هم اکسر Akay adam blog şan tu blogger akadam tu blogger ma blogger mama like buni macho ma blogger like buni şahsen akşam hafın şeyler hamı da buri hamı da peşler şeyler zindan sarbalandı konabo düşün merin darsi şükür Allah Akay adamcı خود خوبی şey falan سلامتی و sos اینجا mana Akay adam benim hep kalmamış değil şey falan kalmamış değil ki Akay dünya şey falan 5200 Akay kahraman şey falan 700 Akay Abdulmalik جان 600 Akay بابا جان 1300 میرن دارشی 7 Akay dünya 21 رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 10 رقم 5 11 رقم 6 12 21 21 21 Akademi 200 varا بدون شیرینار زنده باش Akademi varا بدون 200 سویبو رقمو وراش رقمی 7 رقمی 1 رقمی 3 من درش پلنگو من درش بولش میشی Akay dünya 5 درو Akay درجا 5 سویبش رو آدم بریم 6 هم درو Akay قهرمان 6 درو آدم بریم Akay بابا 2 4 درو آدم هر کس میده 1200 او شاشه نه من درش بولش میشی هم درو Akay adam جون 7 نشون رقم 1 میریم Akay adam çıkam درو ماشین adam çık adam
او 1206 فلان خدا بزنم. بیل نبوله ترزا کس هست موزم. رفتم. اکا دانلود به خورش هم مثل توی خبرود شیره چند کشی لکنن مو بزن کشه باشه. میره دارشی. میره زنده و سرگران به خانواده باشه شیره نه. بیل دعا تا کردیم که خانواده سر کردیم. دوست اون باشه که بیره دست دوست. اکا عبدالمانی جو دواره لیش نمیشه شیره نه اکا جون. نبود پرسو گرده. اکا با وجود دو چهار گیت شیره نه. دو چهار اکتا اکا. میره دارشی. زنده و شما داماد تا اکا میاد میریم. اکای دنیا همون 5000 کرایه مون. اکای قهرمان رقم 6 500 دیگر. رقم 2 4 اکای با وجود 1300 داشتین 100 دیگر. داشتی. او اکای حکمت الله شاهی. اکای قربانو کو. بخاطر تمام شده. رقم 1 11 رقم 2 الکس اکادمی ما 10 رقم 3 اکای عبدالملک مو 20 4 10 5 22 6 22 بروش بازنامه داره 7 10 سلامش بگم 22 5 6 برای که 600 برای 600 برای شده نه هی دیده تو ساعته چون چند جنگ دکیم ماکا برای شده رقم 5 رقم 6 بریم دارش 5 شده رقم 6 بریم برای درو 600 اکای درونه هم کسانه داره دو چور پاس گاب نیست و داموی درون هیچ کنه باید هفت میکشم اکای عبدالمالی جان پاس یک برای اکای عبدالمالی رقم یک بخونه نه اکای یاد بودی دارم تمام اکای اخباری بدونه دیگه اکای عبدالمالی رقم 1 اکای اخباری رقم 3 اکادون برای رقم 7 2 4 خورده برای 600 بریم ها اکای دنیا 7 تمام داره اکای جان 7 2 4 خورده شده 7 2 4 اکادون 7 2 4 خورده شده نه این اکای اخباری نوشگی خورام خیلی خوب در دیگه فیش تکو ادامه به ایمادون برای 600 7 2 4 خورده شده نه هم اکثر چون شد پرهنگو زنده و سربلند و خانواده داشته 7 2 4 خوره اکنیم 7 2 4 میره دارچی اکای دنیا 7 تا گیر بیتر 2 4 خوری موشه پرهنگو اکای دنیا رقمی 7 اکای بابا رقمی 4 میریم دوی خولی مون دو خولی مون تمام 3000 روش شکلا میدونم برین اکای دنیا نگونسمی برین شده اکای آدومانی جو قطعه خطبه روش نگونسمی اکای جو زفاس خوب آیتا میریم اکای بابا جون قطعا خطبه روش شده نگونسمی اون میگه میریم پاس bu hafta pasa gablet half mo polish bu ya şans goli dil pap arka şans half pas karşı falan gol çok takımı var هفت دو خلاشه پلنگو هفت دو آدمو بیرونه دواره 65 کنه تا مینا دارچی 5 شونه 6 میریم 6 سه اختای 1 دو خلاش 3 4 5 میریم 1 2 3 4 5 6 میریم دارچ هم اکثر شون اکو اکای عبدالمالی شیر پلنگ اول میمونه که رقم مثل اکای اخوی 400 میمونه اکای با وجود شیر پلنگ 300 دیگه میمونه 2400 که شیر پلنگوی آدم میگه تو برو من 2400 شیر پلنگو یا آدم میگه برو من شیر نه نبوزی بریم اکادیون 2400 آشان برین اگه اسمی یک چور پاپ اکای عبدالمالی یک چور پاپ پاپ روزی اکادیونی ما
روزی باشه رقم 6 میکفون شده نه. اوکی گفتم من درشی رقم 6 20 رقم 1 10 رقم 3 20 4 21 5 12 4 او شراکت 1200 داخل 1200 داخل عبدالمالک بیار رقم 5 همه دا بود ولی همه دا پیشروی او بریم ها اکثر زنده و سربلند و خانواباد بشین هم اکثر شما نشمیتن هم 5 هم جب نیست او شمگیم اکرا او میگیم اکرا او اشتری کارتای نه پاپ خطراتی خوب نیست همین خوب نیست اکرا عبدالمالک جون خطر کسروی بریم پس هم اکای بابا جون من اکای پرسیدم که گوش اکا جون اکا من در این جواب گویم من اکای تو گفتی یک چور پاپ این ها تنه سگی فهمید اکا جون من تنه یک چور پاپ من اکای گفتم اکای بابا جون اکای عبدالمالک گفتم یک چور پاپ میره گفتی اکای اوکی من گفتم یک چور پاپ و تنه سگی اکای بابا جون 500 یک چور پاپ نه چور پاپ که اکا جون خود بعدی کفونا یا مدگاه ساب شنید مقصد چیزی که من خودم بودم شده نه میریم درشید پا بود پا بکرد اونو مثلا من خیلی چیزی که بردم این چیزی که بردم بریم درشید شد به خفاگی شاید شد پا توگو اکر و دومانی پا بکرد بریم درشید هم اکثر شون شده از زنده و سربانند خانه بوشه اکر اخواجه اکی میرسه شاید با براش هم بدوی ها و در خون پرست بریم درشید اکر بلین گوری که فراموش کرد اکر جون جون 4800 اکر قهرمان 400 اکر عبدالمالک جون انا 1000 جون اکر اکر بابا جون 300 داشتی 1300 دیگه دون اکر جون نه 1300 دیگه دون اکر من درشی با پیش زنده و شکل من درشی بازی چستی رقم 5 10 رقم 6 20 او اکر اونها رو بینیم رقم 7 22 اکر جا بیو اکر جون که نمیگه وارد اومده میگه اگه وارد کان داریم شو 21 رقم 2 3 کرون رقم 3 22 رقم 4 21 رقم 2 شراکت واسه کرون زدی رقم 2 میریم اکر اوجو الف سماکشون رقم 2 بیوجه خرخام زدی جا بخدو میدون چی بود اکر اکر احمد دادن چی میگم ولی که دکتر اگه وارد کانکر نداره کی تو اوکرا قطعا په جانگا ما اکید چی جواب مخاطبم هم اکثر شده زنده و سربلند اکر اونها رو جوب شما کار دو زن رقم 3 میریم زنده و سربلند خانه آباد باشین توی در این خونه مبارک شود 5 7 لیت جب نیست دو زن رقم 3 میریم اکر بوده و شاشه نه اکر دنیا 4600 اکر قهرمان شیپرنگ 300 اکر عبدالمالک شیپرنگ 800 اکر بابا جون شیپرنگ 1700 من درش اکر عبدالمالک جون اسپنک شی نه الفریق کم طرف خفا پیش که جون برای درو اینا ما اومدم اکر اوجون همینجا بیا که رقم 3 20 رقم 4 10 زنده و شکر او رقم 5 20 اکای او ما بخدم که خفا خفا میشم خراب میگم اکای دا 11 شو نمیگی دا بازی پراسو بازی که کانال پیش بودن گیری هم 22 رقم 1 10 رقم 2 20 هفت او شو رقم 1 میریم هم اکثر شده زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شود در بگه تو 100,000 همه جنگ گرد زکر عروب میریم رقم ها زده رقم 1 بهش فیلم که اکر اجا زنده و شنم بدن دا سرخ میدونید از سلام علیکم که میبورم میره زنده و شکر
رقم 11 رقم 11 یک گام رقم عبدالمالی جان یک تریج بکشیدم. اکای دنیا شیپران 5000 اکا جان. اکای قهرمان شیپران 200. اکای عبدالمالی شیپران 600. اکای اوجان شیپران 1500. من دارشی. tamam hoz bekar yoxi. همون شوام دیگه نمیدونم اکا جان رقم 1. 21. همون شوام دیگه ندونم رقم 2. 21. رقم 3. 11. رقم 4. 20. رقم 5. 22. رقم 6. 20. رقم 7. 21. 5 او شاید رقم 6 میگیم. او میگیم هم اکثر شون شده نه. زنده و سربلند و خانه آباد باشین توی در این محفل مبارک شود. همون بگویم گرم نیست. اکر اوجان بگاهیان خیلی که ندومده شد. گرمه ایجا موندن میشه. گرمه ایجا موندن میشه. گرمه ایجا موندن میشه. گرمه ایجا موندن میشه. جای کل گرمه هجون. زنده باش اکر او با خدا اکر او شکل میکنم میاد سلام علیکم میکنیم ندکو. خیام میکنیم در کنار ما دواره سر حضرات دومادگی رفتگی. نداریم سلام علیکم دو فرشیدم. بریم. بله درا گلی کتابدم. به جنگیم. اکر عبدالمالی جان زنده باش. بخدا اکر عبدالمالی کم. نروش بینم دو سه روز بخدا کم اکر یاد کردم ای. همون اکر قهرمان پرس میشه بخدا چون اکر عبدالمالی تکجار. اکر دنیا شیپران 4000 5400 دیگه دونا میریم. اکر قهرمان 100 رو دیگه دونا. اکر عبدالمالی جان شیپران 400 دیگه دونا. اکر با جان شیپران بخشش زیاد اکر جان فراموش کردن گلیه 1300 دونا. بخدا اکر عبدالمالی همه پرس میشه ای. بخدا یاد کردم ای رقم 6. اکر بیمه می رقم 6. 20. bu همه رقم زدن رقم 7 و همه تو بستم وقتی رو میگیریم در 11 رقم 1. 20. رقم 2. 12. رقم 3. 10. رقم 4. 21. رقم 5. 11. 4 و 21 رقم 5 میریم. هم اکثر شو شده زنده و سربلند. زنده و سربلند و خانواده. شوخی ده. دو گل. گرم نیست. در گل میکنیم. اکر عبدالمالی دوست نمیگم. میگم محمد خیلی بهش مفروض شما کنیم. میریم. 14 اکر 5 میشیم. دو گل. گرم نیست. گرم نیست. زنده و سرکنه. سیم دوبرو پجان واد. 4 اکر 5 میریم. هی کپونکو. نقشیم دیگه اکر دنیا شیپران 5200. اکر قهرمان شیپران او اکر عبدالمالی شیپران 200. اکر با وجود شیپران 1700. 5 10 6 12 7 10 11 21. این گلی کو کاش بچه‌ها پارمیسه توز 20 20. او شامه داشتی. یا بچه‌ای کلون ای نمیدونم میره خوم میکنی اوخی. همین خومی سر اونو سهار میخیزی بود تو دی کانال بچه. رقم میده در رقم سه میشه نه. 6 پاسپور. گام زکای قهرمانجو 6 پاسپور می داشتی. اکر با وجود 2 سال پلاکه داشته نه. هم اکثر شو اکر زنده و سربلند خانواده دوشی. او میگه میشه نه. او میگیم توتاونه دوستان و گناه کنه دوستان مهربان باشید. در جهان به دوست بودن مشکل است.
مشکلاتون ستود اکا دوانی جارا ستود برو واردیم آخر ستود در رقم دو برو ما اکای دنیا 5000 اکای خانم اکای عبدالمجید جان شیپاران او اکای بابا جان شیپاران 1700 جمعی 1000 جمعی 800 میشه 10500 10300 دیگه از اونا بریم دارچی این نار کنیم او مگه بریم هم پاتم تموم شده همین بعد تو تموم همین آن تموم شده شما اکای قهرمان بریم دارچی یا o burada beni daha çok falan bu. Erken kahramanca bu diyorsun ki gidiyor yazdeyiz. Ne yapıyor? Abi dur o ya bu maskete gidiyor. Erken o yazdeyiz izdeyiz. Ben daha çok. Böyle mikrofon şey falan gör rakami şey. Hamada burada oluyor rakami şey şöyle 22 rakami çok. Si rakami 5 daha tut. 11 rakami 6 23 bu میگن 30 نمره داره رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 10 4 شا رقمی 5 بریم اکای قهرمانجا اکای عبدالمجید جان پاسپورت شروع ندارن اکای جان اون ساکتا بریم درش زنده و سربلند خانه آباد بشه هم اکسر شما شروع ند یا تود مرا دای یا تود یا تود پس اکای عبدالمجید جان من شما اکای جان زنده و سربلند باشی 1000 اول که اکای جان آمدی جنگ دی نره بریم درش اکای او رقم 1 3 قبله کدام شو بگیر اکای جان خواب دو جنگ چهار رقم 5 شروع ند Kazanıyor bana kılmış zaten. Arkadaşlar 5 ağaç var mı? Akay او رقم یک سه گاب نیست اکای دنیا و شیپران 4800 اکای قهرمان و شیپران جون رکت میکنه شینا کاکا چانسın hafta 500 نوشه 300 400 300 رو دیگه 400 دیگه اکای او جون شیپران اکای او رقم 3 و رقم 1 رکت چاش میکنیم اکای با وجود 2300 2700 دیگه دونه میریم درسی همه دا بود بوله همه دا پیشتری رقم 5 رفتیم رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 اکای دنیا تیزید براد رقم 1 22 رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 رقم 1 رقم 4 برای کشف پانانگو مرحمت برای 300 روبلی برای رقم ادین رقم 4 میریم برای رقم 4 اکای بابو رقم 2 اکای قهرمان 6 انا اکای دنیا 57 اکای او رقم 3 همه دا بود بود رقم 11 رقم 1 نشون ادمه 1800 او شاشه ما زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد 1800 او شد انا بود چون فاکن شده نه زنده و شکل جنو ای او مگه من شده او مگه هم اکثر شما دی دوست آن باشه که یه دست دوست در شکلی و در پریشانی و در پیشوی رقم 1 نشون رقم 2 حرکت میکنه شده نه
میگم تو حرکت و پیش. رقم میده اکای بابو. اکای بابو شیپران 2400 گردن شینار. رقم میشه اکای قهرمان جون 100 روبل گردن اکا. اکای دنیا 4200 روبل گردن میریم دارشی. اکای او 500 اکای تچاش کشیدن. کاس میزه او شاشرنا 1800 روبل. گلا داو تا که رقم میده که فوندنا سا کرد. بریم. همه دا برد بوری همه پیشروی گلا داو تا که باید رقم میده که فوندنا سا کرد. رقم میده دا. رقم 3 11 رقم 4 32 5 10 6 20 7 21 یک بدبخت ما 22 بوده 4 او شاید رقم 5 بریم آخی 32 خیلی برای نمیشه نه و دیگه رقم 22 نبود خطی ها بیا رقم دیگه 22 برویا او شامگه من درشه هم اکثر شده هو زمین ایوارا بزور شده دست ما دوارا برویا نه کیا نبیا که دست ما نمیبیا اوخه که نمیشه که بوجود چه تو بگو شید ها اکای دنیا باراش کنم اکای او همین رقم یک چورا بارا کنم تون برن نه سالوبری بشه با کن boşuna döneyim. اگر دو چورا رقم اکای بارا بکنیم میگم ویگش هم میگیرم بارا باشه بیا بارا یا نه صدی بارا شی پلنگو کیمه درو یا بارا دو چور این اما اکا میگه که من دیگه بارا بکنم دو چور هیچ کنم درو خی اکای قهرمان میگه ششم درو رو در نه صدا بریم این اکا درو اکای قهرمان درو ما اکای او مدرو شینا اکای او جون 1100 پاس شینا میمونه تا 600 رو دیگه اکای دنیا مدرو اکای دنیا نه هو سویبوش ندارن گپ نیست اکای او رقم یک سه میگم مدرو رو بریم این اکای او رقم یک رقم 3 اکای دنیا 7 و 5 همه درو اکا اکای دنیا 5 همه درو میریم اکای دنیا 5 7 خولمون 7 و 5 7 و 5 خیلی خوبه میریم 5400 او شوا درو وارد اکای با وجود اکای زدگی شکل بارک نه اصلا ما گپ نیست رقم 4 نشانه میگه از 5 میشه پلنگو 14 از 5 میریم بله اکای اوجون دیگه اکوش داتونی بالا بدیم ما چاله که میبینی بالا بولوی بالا شد هر کسی داره او شوا اکای قهرمان جون خیل 800 پاتو شیرنر اکای دنیا پول دوری اکای اوجون خیل حجم پاتو 1300 رو دیگه یعنی 1200 رو دیگه کجا 600 رو 1200 دیگه کس بزن او شوا یا کجی داتونی بالا بدیم و نافهمیم ما دستار ندارم میرین 4 زگه 5 میشه نه حالا کردن گاب نیست اکای قهرمان رقم 6 او شیم اکای او شیپاران 1200 پارتو شیدن اکای دنیا 4200 4200 minus 1800
2400 گردون اکا 2400 5400 او شوا بریم اکای قهرمان همینجا اکای او همینجا شیرینا اکای قهرمان اکای او همینجا شیر پلنگو او 5 دسمی کی میره میگه کا کافون رقمی هست خط رقمی 6 گام اکای او جو کم میکنه بخشیدا رقمی 6 خط رسمی شنا باشه رقم 5 میره شیرینا یک 6 اوکی اکای قهرمان اکای قهرمان یک 6 اوکی میگه یک 6 جواب شما چی میگه کافون اکا جون اوکی میریم رقم 5 همه دا بردوری رقم 5 11 6 اکای قهرمان 10 7 اکای دنیا او 22 یک 22 2 10 3 31 4 10 اکای او شاکا 5400 بود 5500 بود او میگه میری دارشی او شاکا میگه میری دارشی رقم شما میشه پرانگو همه دا برد دوری همه دا خیلی گلا دا او تا کرده که فوتوفون 6 پاس اکای قهرمان 6 پاس اکای قهرمان جو گابل زکجوی ما شو شیدار زنده و سربالان باشه کجو آدمای به ای با 500 اکای با تو گاب نیست اکای دنیا 2200 اکای قهرمان جون شو کجوی ما اکای او 5000 میشی 3200 میاد کجوی ما خوشی 3800 میمونه تا 3600 بیلگات برین دارشی 5000 میشی 3800 3600 اکای با وجود 2400 باشید 2900 باشید 2700 رو دیگه دونا برین دارشی اکای برین ای مایدان رقم 6 خوله شی پلنگو ژلاتینی بودم همه برین رقم 4 رقم 4 شی پلنگو پلنگ ببینن رقم 4 10 رقم 5 11 رقم 6 12 رقم 7 20 رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 دو یک و رقم 2 میشه نه او میگن شی پلنگو هم اکثر شده زنده و سربلند خانه آباد بشه یک رقم 2 میشه نه همه در بود دوری همه در کشتوی او میگن شیران گل تریزا شخص همون نوست کنه کفت میگوش تریزا یک زن رقم 2 میریم правильно این بچه‌مون که جوشیدن شیر پلنگو اکای دنیا 2000 اکای او شیر پلنگ 4000 اکای باجان شیر پلنگ 10500 اکام یک تماش بسی شده الو دیدی
همه خفه میکنم اوه درگو کوی ورد جمع کومی tamam arkadaşlar yani tak şöyle. اکادون شیپالانگو رقمی 6 خولیا تیکا میدم شوی اکادون ما یا از رقمی 2 هم برگوش نه رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 آنها رقم 5 22 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 5 اوش رقمی 6 برید اکادون ما شیپالانگو رقمی 6 خولیا ادامه برن میدون اکو رقمی 6 دوازی پرافیل خولیا نه دارچی رقمی رو مرحمت Правильно. جواب نیست. بریم 15 رقمی 6 بریم فعلا. ادامه رقمی رو مرحمت بگیم. داری ما همه وقت باریشون بوزای. داری ما باریشون بویای. این دارچی 5 و میانشکنی گذار هم رقم خود 5 و میانشکنی گذار رقم 1 بریم اکل دنیا 2400 اکل او شیپالانگ 3700 سه رقم اکل بابو 2300 правильно باز خوب خیلی 4 خوب خیلی رقم 6 5 خوب 5 رقم 6 11 7 21 1 20 2 20 3 21 4 20 5 20 21 موافق طلای بچه‌های برادرو وراس صدرلی اوز میکنه اکو به ایمادون خانگی باشه مرحبا رقم 6 ادامه اما اکو سه رقم داره رقمش پاس میکنه وراش رقم 7 رقم 3 اکل به رقم 2 رقم 4 اکل او رقم 1 کمی رو فکرم بریم 2 4 1 مر اکو رقمگی باشه 6 مون خولیه 5 اکل نمیدونه شده اکل دنیا پاس باشه پاس میکنه شروع نه بریم همش رقم میشه اکل او بدونه رقم 1 6 بوده بریم او اکل علی 6 هزار والا اکل علی وول به صحبت ای کنه رقم 6 بازی پلاس بتون بجام اکل دنیا 5 جواب نیست 7 نشون رقم 1 میریم اکل علی صبر که بعد رقم 1 6 بتون بازی پلاس بازی شینا 6 رقم زدن خرج رقم اکل سه رقم داد پاس میکنه کنشیم اصلا میل دار اکادون هم اکثر شده از زنده و سرورال و تنوع باشین او میگه میریم شیرین او میگه اکل علیرضا رکته کدام میشه یا رقم خودش هم تو شیرین ها خولی هم مثلا یا شش یا اکل کسی شده هفت نشون رقم یک میشونه 1800 او شاکدونو اکل با وجود رقم 2 4
1700 گرد و 2300 دوری. اکای کشش اکای هم اکای او 3100 اکای دنیا 2100. یعنی همه در برد باری همه در پیشروی میکفونیمش رقمی یک. رقم یک 20. رقم دو 11. رقم سه 10. رقم چهار 23. رقم 5 11. رقم 6 20. 7 11. 4 اوشا رقم 5. اکای الف همینجا اکای الف اوشا اکای بگو میری دارشی هم اکسکشن هم اکسکشن اکای الف همینجا اکای الف میری دارشی اوشا همینجا میری دارشی رقم 5. 5 رفت هیچ گاب نیست. او میگه اکادمی رقمگی باشم مرحبا رقم تو میتونیم یا اکاد سه رقم داشته رونم ای مشهوری گیتونه سیمشا ای مشهوری ها میری دارشی رقم 5 من 5 شاید حافظشون اکاد رقم میگیت زنشی وقت پول پاسته میری دارشی اکای دنیا 1900 اکای او که جوش مکنه سو 2800 اکای بابا جون 1700 جمع 1800 1700 جمع 1800 3500 3300 دیگه دو نفر بریم درشی 5 5 دیونش اگر 31 6 11 7 21 اکای الف اومدگی اکجون باید رقم نیست اکجون 11 2 20 3 20 4 3 vale میونی 5 شکست وقت دو میرین دارشی اکای اوجو رقم 6 پاس بگید اکای الف تشه نه او میگم هم اکثر شون زنده و سربلند و خانواده باشه میرین دارشی او زنده و سربلند باشه میرین دارشی او بسیج گم نیست اکای الف شپانه رقم 6 میگید اکجون اکای الف رقم 6 میگید اکا خب 6 80 اکجون میرین دارشی اکای دنیا 1700 اکای اوجون 2600 اکای بابا جون 3700 اکای الف رقم 6 400 میرین دارشی رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 11 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 اکادون رقمش 7 بود رقم 3 برکت تساوی هم اکثر شده 7 3 برکت او 7 3 برکت اکای او رقم 1 شد رو آورده میریم برای درو مرحمت اکای بابا 2 4 درو آورده میریم دارشی 1 درومت 2 4 درومت اکای الف 6 درو آورده میریم دارشی رقم 5 اکای دنیا جمع دوش اینا اکای دنیا رقم 5 گاب نیست دنیا رقم 5 رقم 7 نشون رقم 1 نشون هم اکثر شد شد پلنگو یک لایتی میزن شروع نه اکو رقمی باشه می نویسید او چه میرسید بوزی میکن شروع نه از زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد برین درشید
زیندان سربلند خانواباد و ششرنا هم از سخت شماده دوز اون باشه که بیاد دست دوز در پریشانی و در درماندگی هم از سخت شماده هر جا که سفر داری قربان سر هر گردم قربان سر هر گردم میدیم رقم 1 1800 و ششرنا کدوم داشته فلانگو رقم 1 اکای او 2300 شیدن رقم 2 چور اکای بابو 3700 3100 روبل گرکا من داشتی رقم 6 اکای علیف شیرپلنگ 100 روبل گرکا جون من داشتی رقم 5 اکای دنیا غمی دیگه 1700 شکر جون 1400 روبل گرکا من داشتی اکادمی من همه دا برد بوری همه دا پیشروی کدوم از اوشا 1800 بود رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 دخ برای دهی خول کرول خول همش برای ولتی خول ولتی خول ولتی خول برای ده 12 رقم 2 شاکر رقم 3 بریم گفته بالا به شاکر نشده هم اکثر شما اکرم از زنده و سربلند خانه آباد و شن توی دارین خونه مبارک شود 2000 رقم 3 بریم اوه گلی رقم 1 3 گلی جاوید یک سه گلی کریم گاونت تمام داشت 2000 رقم 3 بریم اکای دنیا 1200 اکای علیف او اکای او شیپران 10100 اکای باباجون شیپران 4700 من داشت رقم 3 شیپرانگو گلا دا او تا اکای رقم 3 میبریا روشا 21 رقم 4 شیرینار 21 رقم 5 شیپرانگو 11 رقم 6 شیرینار 21 رقم 7 شیپرانگو 22 رقم 1 20 10 7 اوشا ayak ay biraz kanka ayak böyle şöyle ha baksa şöyle şey falan Windows bana باشین ما با انا موبایل کار میفهمه او با مو فوتوگرافی خوب میزنه بریم او مگه مکدونه با ها شده دنیا چه بالا نشده حافظه میشه واره برا میکنم کارتونیو واره شما واره میکنیم واره برا هو اگر هم روزی روشن کنم اگر روزیش باشه برا میکنیم تا نداره اکوی برا درو باشه مایده وارش میکنیم اکجونو هو بریم دارشی 5 7 بگیریم وارش رقم 5 رقم 7 میریم اکای بابا رقم 2 4 اکای او رقم 1 3 میریم اکای علی رقم 6 اکای علی رقم 6 بریم اکای علی رقم که 1800 بگیرش کدوم مثلا او شوا اینا گاب نیست
خیلی خوراتون شده نه خیلی خوراتون کاروچ 7 زگریم رقم یک میریم وارا شدیم تا او 4800 بیا دمونو برا درود خزاو گوشم گابرز اکن او ساعت قدم میزنم اکن الف رقم میکنم شدن دیگر ها سومیست در کنشن میره دارش رقم یک میره دارش او اکای بابو 400 رقم یک سه اکای او اکای او 1500 رقم 6 500 اکای الهونجو شان شینا سوزی خوبه کجانی ما سلامتی و زندگی و کور برو هم سوزا کجان شما در کام صدقه اکای الف 300 پارت او شدیم بریم دارشی اکای الف هم اکای الف گابرز اکای الهونجو لبوی برای شینا لبوی برای کجان گابرز اکای الهونجو گابرز اکای الف هم اکای کجان الو تشکر شکر کام رقصنا کدکا بعد بیو کی اینجا جای تو خوله اینجا ورق کو میدون چقدر بازی گذشت استاد بیو کی اینجا بچه ها کارتوش و میگن ورق بکن و میگن ورق بکن نه نرین اکای اسمت جان شاید جای خوله نیست اکجا میشه شای نه رفت 1869 رقم یک ده بریم دو سی سه 20 چهار اکای اسمت جان شای نه 21 5 22 6 21 7 22 دو شاه آیسه میریم با همین نگه که براش میکنم از خنده از چین او مگه میشه پرنگو هم اکثر شده زنده و سربلند تا نابودشون گل در اتاق کنن که فونکفون سر کنن گل در بوله ترزه بارا اکای بابو میگه براش میکنم اکو میدونه شیر پرنگو براش اکای دنیا میدونه اکای علی او میدونه ندونه بیو بگوزه بریم خوب بچه هاش میگم بارا بوشه بارا میریم دو چور شیر پرنگو براش رقم دو رقم چور دو زده ایسه میریم اکای او جوش دا من چانسم دارم اکای دنیا 1200 اکای علی رقم 6 اکای او رقم 1 رقم 3 میریم دارشی آن این صفحه odane komple همتون تماشا با رقم 6 اکای علی بریم اکای دنیا کدوم خاطر دول 5 جز 6 درونگه شیرا گاب نیست کل چه شو اکای دنیا مدرو لیون اکا جون 5 تو خوش کن گاب نیست اکای دنیا رقم 5 7 خولیمون 7 خولیمون اکای بابو 7
همین یکم کسان بابارا بگم بره درسی یک کس این دستر پرتای تو کار چهار بسی و خوش شش خولیک اکه علی وارن نه سالی شیر نه سادو اکه علی وارن نه سالی شیر نه سادی نه سادی اکه به دور اکه جون یو پرش کن اکه جونی ما بله نه سادو باشه نه به پرتون tamam اکه علی جون پرتون شیر نه به پرتون بریم همه در بولبول شیر پرانگو رقم سه کشون بریم دارشی رفتیم رقم 2000 رقم سه شیر نه هم اکثر شون اکه رفتیم 5400 او شما کدام میدونم اکه دنیا 300 گرد اکه بابا جون 4100 شکر 4100 میرسی 900 3200 اکه جون اکه او رقم یک سی 300 جون اکه تچه رقم 6 اکه 600 دیگه اکه 600 پارت اوش نمیم دلش اکه دنیا میگه 1400 اکه چون 1400 اکه دنیا او شما کدام میدن شپانو 5400 رول نکردم رول نکردم هم اکثر شما اکه میرسی رقم خونه که بزرگ کنیم اوکی 5 6 اکه علی فهمید اکه جون 6 اکه جون هم اکثر شما زنده و سربلان باشه میکنم کفون اکه هم میکفون 6 خط هیچ که نرفشه پرنگو میکفون رقمی 3 همه در بول دوری همه در پیشروی 3 5 اوکی بودن رقمی 3 23 رقمی 4 21 رقم 5 10 6 11 7 21 1 10 2 10 سه اوش رقم 4 مریم او میشه پاکه اوشا سه خطی پای 1400 رفتگیک میرین درسی بولشی منش انش اونشی ای او میگه من درسی او شواتا او شوا زنده و سربلند و خانوابا بشه توی داری خانم بولا شا ای نرکن پس گب نیست اکوی برین ایمدون شد پرنگو رقم 6 گوله اکه علی جوک شد شیدنا زنده و شکر جوری ما odamı برین ایمدون رقم 6 گوله اکو 5 خطی 5 خطی 1300 جون اکه قهرمان رقم 6 میگه من درشی هول اکه اوجام بشه نه اوکی جوتا روش هست پنج هست کنم اوکی 5 6 گاب نیست اگر این خیلی شد اکه گرگلجان 1300 شینا بر اکه قهرمان 6 اکه بوده دام میکنیم هم وقت سخت شد شیطالانگو زنده و سربلند و خانواباد بشین برین درشی گل در بوله تریزا اکه گل چیزی میگه میریزه لب اکه گرگجان 1300 اکه جون او اکه جون
بیاد دبولت رضا کس همون نوز کنه خوش میگه خوش برزا تا اونه دوست ها رو گونه کنید اکه قهرمان جان شش اخیر میره درسی ای نه کمیشوری نه زنده و سربلند خانه آباد بشه اوش شود اکه او تا خبردون بگو اکه جان اکه او بگو تا خبردون میره درسی اکه دنیا صد دنیا اکه قهرمان اکه میشش 400 میمونه اکای او شیرپرند 300 میز بدی 5000 اوز میمونه اکای بابا جون 3000 میمونه بره دالشی نرفتم باید موشی بود بره دالشی اکای گرگ 700 گرد دوری زنده و شکا میم رقم 4 اوز یا برادوری دیگه به اکای او گرگای بودینگای سخته رقم 4 مردگوری 22 رقم 5 اسپید نکردم بس مونده رقم 5 10 رقم 6 سه ولی او شاکر قهرمان جان رقم 7 10 رقم 1 21 رقم 2 22 رقم 3 21 شش او شوا رقم 7 میریم با اون مگه شیپلنگو هم اکثر شمارین زنده و سربلند و خانه آباد بشین تو در این خانه مبارک شما مگه میره درشین ای او تو خولی داری او دکه اگه صبر که خولی بشن نه بیا اکه اگه جای خبره بو کفانی جا مردم همه برادرو من اینو چلی شیرک کنیم من شو دکه جای ما اکه گل جان 2000 پارت 700 گل مونگه شینا زنده و شکه جان اول که پاد بدین مونه کردی همون جا که پاد بدین مونه کردی از جا مهن دالش پاس همون اکه مصطفی توت چه اکه مصطفی جان بریم اکه دنیا شی پرند صد نه پارت اکه جان خواهیم بریم دکه جان اکه قهرمان جان نه صد دیگر اکه او شی پرند 4800 دیگر اکه با وجود شی پرند 2800 دیگر من دالشی اکه گرگالی افی تپه کشه نه گاو دستن جواب دادن افهمیس شه نه میگم ها خولی شام میتونه دکه جان توی که اکه مصطفی بخدو پاگور بیام شد گهینه دارم برام ده حاجت خانه اول دوستم تو یک جمعه کنم که رقمی ها رقمی ها 3 رقمی 1 23 رقمی 2 3 ولی رقمی 3 باخدو 10 خیلی ندارم برام اول دوستم رقمی 4 20 5 ایسا ما قرضون بسیار رقمی 6 11 دو شوا اکای گرگ میگون یوز خولیشان آباد خطا شیر نه افیر تا پیش که اکای گرگ جون افیر پیش که شیر نه ها بچه افیر پیش که شیر نه جواب نیست اکای گرگ افیر پیش اکا بریم اکای جوکر جون شیر نه پافتور اکا جون چخالی اکا جونی ما همو اکای علی بیک اگه 5000 زد بیک نه دو رقم سمی او شوا به زنده و سربلند و شکوی ما دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی دو رقم سمی نه ها اون اکثر دنیا مقیمه افراد داره که میگه در کنی بیدر شو زمان میگه حجب و پرته من ازا اکای یک بطه در خواهد که ما بفهمون سر ازا بریم اکای دنیا اکای بابو رقمی 4 رقمی 2 3200 میرین دارشی اکای او رقمی 3 و رقمی 1 4600 میرین دارشی انا اکای قهرمان رقمی 6 800 دیگر میرین دارشی
اکای دنیا رقم 5 رقم یا خودگان نمی‌کنه که اوزپک نکنی باید میکنه مجدد میکنه اما با رقم میشه نمی‌دونم دارشی رقم 3 شیر پالانگو 10 رقم 4 22 5 رقم 5 11 6 رقم 6 این بوی واره بوی نگم چی رقم 7 12 1 رقم 1 2 رقم 2 11 4 o رقم 5 شیر پالانگو میگن که چند سوپل پارتوک میگن شیرو نمیگن که چند سوپل پارتوک میگن دارشی هم اکثر شون شیرو نگیل دا اوتا کنین iki uşak. Gamle da ke bobuna da bu tarafa şeyler. Ben akşam 14 akşam tamir ham akşam şön şeyler. Zindan tavana konu bol şu akay gırk hamca akay gırk. Akay gırk şey falan ki izle duran mı? Ma da hazır. O akay Mustafa da hazır. Zindan akay. akay gırk hoz ver akşam ta akay çok pe Jonathan avat kıtar akşam da akşam kıl ya akşam Mustafa mire katı müzik na. Benim darşı. Akay çok hamca akay çok heyecan. Au. زنده باشه شروع akay baba جون پل تمام فقط جون پل شاینا اومد پل دسته akay baba 1600 اوناکا akay اوش 5400 اوناکا akay قهرمان 700 اوناکا akay دنیا همجا akay دنیا نستای akay دنیا جون بخشی زاد که خیلی ما بور اکبرش میکشه نه رقم میتونم دو چتا میسونست akay گرگ رقم 5 7 کدوم شو بگیری akay گرگ 5 7 کدوم شو میگی شیر نه 5 akay گرگ رقم 5 گام akay سراغ حساب میکنیم akay گرگ 600 akay مصطفی همینجا akay مصطفی akay مصطفی شیر نه همینجا که او akay دنیا میگه اومد akay دنیا چون شیر نه خواهد دادون akay با نگوی که 5 تا دادگیم akay دنیا 7 تا دادگی بود که اومد واقعا فعال کردم نه سر akay دنیا جون نیومد akay دنیا هر بیا akay دنیا برمی 7 بزرگ شیر نه akay 5 دادیم خودی شاید رقم دیگر بتون چی گفت akay جون باز پل نمیخواد اومدن شاید بی خودگر برام akay جون بله آخر رقم 7 خلاص بزرگ میکنه akay دنیا خودش بود رقم دیگر بتون akay جون بله akay دنیا پول نماشه نه akay bakın 8 53 akay دنیا رقمی 7 akay جون 5000 که 4900 دیگر اونا آن همی کو همه برات روه میرین دالشی میجنگیم هم اکساق شما دین زنده و سلامت باشین رقم 5 میرین رقم 5 30 رقم 6 10 رقم 7 21 رقم 1 10 رقم 2 22 رقم 3 11 22 رقم 4 22 5 او 6 میرین akay دو تا اول دستان نیست بده akay دنیا 4700 بریم دارشی هم اکثر شیر پالانگو زنده و سلامت کنه آباد باشین توی در این خانه مبارک شما لبرگردی جا بگردی لبرگردی لو خولای ازم نونو دکتر با مزه مایل
akay dünyo باید 3 کن زمان تا 3 کن 2 کن بود و şeyler. Şaşkalama. Akay İsmet Hoca olmadı. Akay İsmet olmadı. Naşne var akay davulcu hakim neyse vara şaşıyor parago vara bekleyin. Bekle mümkün bir şey odamı rozine olsun o kaçacağım. Kol vara şava. Benim neyse var diye neyse. Beş ana bacamı vara ya खुदा से को. Akay bobo 1400. Akay او şey falan 4200. Akay Kahramanca 800. Akay Kurbu Akay 40100. Akay Dünya şey falan 4800. Beni daş. Akami şaş. Mistedir. Akami haf. 12. Akami yak. Da. Akami 2. بیست هم اکثر شما تجربه ما رقم 3 او مگه میریم 11 رقم 4 20 رقم 5 10 شیپالانگو بو رقم 6 اگر قهرمان شد رقم 7 بریم همه بود برای شیپالانگو زنده و سربلند و خانواده داشتن توی دانی خونه مبارک شوند لبگدیلو حولای از رمضان آنها دکتر رمضان او مگه شیرف سیم دادو پشل بار زنده و سربلند و خانواده داشتن توی دانی خونه مبارک شوند لبگدیلو اگر گل در کل بود با حضور شیشتگی در اونجا کردن یا حالی هم خورده که اگر 34 ساعته کل میکنه شاک زد هفت بریم بریم اگر با وجود 1200 اگر او شیپالان 4000 اگر قهرمان 1100 اگر گرگ 1000 اگر دنیا 4500 بریم دالش هفت اگر دنیا غم دیل ده غم جان رقم 1 20 رقم 2 21 3 10 4 21 5 21 6 21 bu رقم 2 oşa اگر او دنیا اگر گرگ 1300 تو واه گفتی یا اگر خیرت 5000 بود اگر تمام به اکادمی هم اکثر شو شده زنده و سربلند و خانواده داشتن توی دانی خونه مبارک شد لبکدی رو بریم خولای از رمضان اونو دختر بامزه دختر تمامه برن لینگو شمه خزم دو زن اخمی سن بره شده ارکن او سخن تموم اینه ارکن بابا 1600 ارکن او شیپران 3800 ارکن قهرمان 1000 ارکن گرگ 100 شدن ارکن دنیا 4400 گرم نکجان به درس هم مکسخ شون شده نه هم مکسخ شون نارو بوی ورا نمیدونم بو اومده سن نمیدونم بوی ورا بوی شکمرایی میاد من گالا شکارم دارم رقم 3 20 رقم 4 20 بوی ورا نسا که رقم 5 20 6 برو اومد رقم 7 6 22 های بوی ورا در رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 اکادون رقم 6 رقم 1 ورا که همین روز حالی برای همه آدم ها میدونم که در کنار از هر بودی دارم اکا اگر چند بار خوجا خونه رفتم ورا شد رقم 6 رقم 1 شیپانانگو ورا درو مرحمت 300 ورا اکا او رقم 3 اکا گرگ رقم 6 اکا دنیا رقم 7 رقم اکا گرگ رقم 5 اکا دنیا رقم 7 اکا بابو همینجا اکا بابو 5 درمات 7 درمات 3 درمات دیده چون نه اکای بابا همینجا اکای بابا
اکل بگو بافکیم همینجا نبیدن اکل بگو 2 4 اکل بگو رقم 2 4 بچه در گده اکل بگو افرا پیش شیدن خالی بگویم اکل بگو برو مادرم چی بریم شانسی شما در هفت بریم همه در بردوری 1800 او شاشینا بریم درش زنده و سربالا و شکوی ما حاجی بگو جان کرده بخم ایشان کردم میفهمیم نظرم میفهمیم گرم نید بریم همه اکساک شدیم شانش برای کرده تو نکن شانش برای کرده هفت بریم پس بزنه 1800 او شاشینا زنده و سربلند و خاناباد بشین توی در این خانه مبارک شود ای مردم شیرینم دوست دارم من دیگه دوست دارم من گل گلدانت میشوم دوست دارم من بغیر خمی شش نمیزنم ای هفت برین هک میبینین کده میزن او شود شیرینم اکای اونا رو بکر اخوان خیلی میزنم رقمی سه اکای او 3500 رقمی 5 اکای گرگ 600 اکای دنیا 400 اکای بابو هزار او 9600 شکر من دالشی همه در بود گوی همه در پیشتری 1800 شکر رقمی هفت میرین رقمی هفت اکای دنیا هفت 20 بولوش سال دو تنشکل کنه رقمی 1 10 2 10 3 10 4 20 5 22 6 12 5 او رقمی 6 برین او میگه شیپالنگو ها مقصد شیپالنگو زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد گرگ اکای او شود من دارشی یا همسایش زدوش همسایش یا اکای قهرمان همسایش در زدوشانه شیرینان اکادونی ما ها مقصد شد شیپالنگو یک لایکی رو زیر میکنیم پاستا لایک خبرجان لطفا من دارشی زنده باشن اکادونو و رقمی 6 بریم اکای دنیا جان دیم شنایستم ما اونو با هفته دو مال اکای جان لیچه اکای کنگانی اکای بابا جان 800 اکای او 33 اکای قهرمان جان 900 اکای گرگ 200 600 اکای دنیا 4000 میره درش رقمی 6 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 32 رقمی 4 10 دیدم رقمی 5 21 اوضاع شما اکای دنیا بگو که اکای او دواره نمیده رقمی ها با 32 او شما رقمی شما میرین اکا میگه ورق کنش کو اکوچ میگه اکا رو زیر رقم یک سه ورق کن اکا زدگه میگه کارتما ورق کن ورق باشه ورق میرین دارشی یک سه ورق اکوی برادر مرحبا اولا اکای گل روز برادری تموم ورقش رقم یک رقم سه ای چور میریم اکای دنیا رقمی هفت داریم اکای قهرمان رقمی 6 اکای بابا 2 4 اکای گل رقمی 5 همه در بود باره 1800 او شود میرین دارشی رقمی 4 میریم صفقه برداریم نه اکه بازی هم سردوبله شیپالنگو درو بردارم بازی سردوبله برای شما بله در این صفقه او اکه میتونم که خوبی دواره دا تاک صفقه نه اوز میبینیم زد اگه بگیم بو باراش کنیم صفقه نه خیست بو چه صفقه شده اینا یگان پیموده بگیم بو باراش کنیم 900 برای میشه رقم میشه ده رقم شما میریم تو سه برای کار بگیم اکای دنیا رقمی هفت 3700 رقمی 6 اکای انا قهرمان 600
رقمی 2 و 4 اکای بابا 200 اکای 5 اکای گرگ اکای گرگ 2000 وی آشا 1800 کدام زمین درش رقم 4 4 11 5 21 6 20 7 22 1 21 2 20 3 20 7 آشا یک میریم او ها سبسن شدن زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شود لبگری زنده و شکم درس رقم 1 اکای دنیا را یا رقم دارم آرش خدمت تقریبی که بارش میکنه اخی برید هر چه رقم 1 همه در بود اکادمی یک لکی میدون شیطانگو گولی گاب نیست خدا اپل ریزور میشنه میگه کارتل دیگه مارا میگه هیچ نه اکای بابو میمون تقریبا او بوشا اکای او 3100 اکای قهرمان جون 500 اکای گرگ 1900 اکای دنیا 3700 داشتی 3700 جمع 1800 5500 5400 دیگر نه دارشی گاه میشین خونمی رقمی 1 11 2 2 20 3 3 20 4 4 22 5 5 21 6 6 10 7 7 10 4 آشان یا پای بریم و 22 زاد من درش هم اکثر شوی شده زنده و سربلند و خانه آباد بشه توی در این خانه مبارک شود بارک نکن اکا با بارک بریم برای ستادی اکا رو زیر پلنگو اول اکا صاحبو رقمو بارک نیمش بارک اکا گرگ اکای دنیا بارا باشا بارا من درشی چون اپا بریم که اکای گرگ چی میگه ها باشا بریم بارش رقمی 2 رقمی 4 اپا بریم اکای گرگ رقمی 5 اکای او رقمی اکای 3 بریم اکای قهرمان رقمی 6 بریم اکای دنیا همینجا اکای دنیا 7 خورون تمام یک سزنار 6 5 زنار بریم اکای دنیا پیش خوشی چی اکای دنیا همینجا اکای دنیا دواره درون سه دیجا اکای دنیا اما چه فیل پیش خوشی یکا وارش رکا وارک رقم شد 7 بدون فیل پیش درو اکای دنیا با چه جدا فیل پیش شیدن جواب نیست درو آدم پشت میره دوریم اکای دنیا تو خود 5400 رقم یعنی دارشی اکای دنیا 5400 میرم رقمی 5 هزار رو شما میبینیم اکای من میبینیم شیدن 1800 شما 1000 اومده میره دارشی رقمی 5 اکای گرگ 1600
رقم یک سه اکای او 2500 رقم 6 اکای قهرمان مو ورا درو شده که دیگه فقط براش کن گاب نیست دسر گادونا اکای باباجو رقم 24 اکای او کارتو خیش دواره بوده که 1500 که دونی ما میونه 1000 شینا اکای گل دروما اکای او دروما رقم 6 اکای قهرمان دروما اکای دنیا رقم 7 5000 صد دیگه نه داشت دیگه شده ایبات شوی خودری اکای شجاع شما خیلی حوض رقم خالی شیر نداره که میشه وقت صبر میکنه میشه شیرنا او میگه اکادمی ما هم اکثر شون شیر پلنگو گلا دا او تا کردیم که فون سا کردیم میره دارشی رقم 5 میریم رقم 5 11 دو 6 10 دو 7 12 1 20 2 پدر نالان 22 گاب نیست 3 20 رقم 4 31 4 بخور زد میرم رقم 5 هم اکثر شده زنده و سربلند و خانه آباد بشین تو در این خانه مبارک شوند لو میرم دارچی هم اکثر شوید وارش کنم اکل گم عرش که اکوچ خالی که وارش کن شده نه اکو وارا کنیم میریم وارا وشو وارا با دو چور میریم میدونه هم آف کنیم وارش رقم 2 رقم 4 اکل گل رقم 5 دنیا هاف کو اکای او همجا اکای او روزی اکا اکای او همجا اکا جون اکای او همجا شینا اکای جوان تا که نمیدونیم کارتون شنه داشته نمیتونست میشه اقدانا اکای جونو اکای او نیست در رقم 3 رقم خولون شده نه 3 رقم خولون روزی اکای جونو اکای او نیست کو اگر 7 5 روز باشم میکشه اکای 3200 شونو اکای قهرمان افکر نمیدونم های دو بکن شمی دو بارش وارد صدا شده نه نه صدا اکای قهرمان اکای گیر میگم روزیم دست روزی تمام اکای دنیا روزی اکو فقط تیستا که وقت میگه شده نه سو اکای قهرمان خالی سو بودورم تا در رقم شکا اکای قهرمان اوکی اکای قهرمان بودورم گرم نیست اکای او همیشه اکای او بین دارشی اکای قهرمان شش دورم اکا کنشنا گرم نیست کنشنا باشا بین دارش اگر شی پلنگو بین دارشی بولشو میشی اکو رقم یک سی بلا اومد اکا دبرو دیگه باری کارتوش درو واردنه بودرو اکا او همینجا بوده باشه چهار بالا جانمیتی 14 پنج شی پلنگو هم در بود ولی 5400 او شاد شده نه زنده و سربلند خانه آباد باشن توی در این خانه مبارک شد بین دارشی کار نیست اکای گل اکای پاکای دنیا ها اکای قهرمان شش اکای او رقمی یک رقمی سه بین دارشی اکای گرگ 700 دیگر نمکا اکای دنیا
5100 минуси 900. 4200 дигар бунака. Рақами шашакаи қаҳрамон 700 мепартошена. Акай ау мегем 2500 700 дигар муна. Мерим дарши. Акай қаҳрамонҷон ҷӯшена. O'zingiz zana boshlab. Akam Musafojon xushon hamja aka joy ma. Muhammad Abulburi. Gabniz aka qaron gabniz. Aka qaron jo'sh mekafam shu kashina. Men Muhammad Abulburi shona. Maslato puxta boша mekafam shona. بریم. بریم محمد Abulburi 5400 oshar aqam pamen ku qad kilo 5 jam okey 5400 7 5 okey guftam 5 jam okey 7 5 okey guftam okey بریم رقم 5 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 1 10 رقم 2 12 رقم 3 10 رقم 4 11 5 شوا Gabniz. Nereye darshi? او میگه او شرکت جکجان شون شدن هم اکثر شون شدن زنده و سربلند و خانواباد وشن توی در این خانه مبارک شد لبگدی لو من درش او شما 1400 در خیلی دنیا میتونیم من درش زنده و سربلند باشین اکای قهرمان جون دودی گرفتی تماشا دودی گرفتی تماشا اکای قهرمان شش پفتوره شد اکای مصطفی شیفلنگ همینجایی اکایون شما شد اکای مصطفی هیچ کوچن اکای انا اکا بوده 600 پاپایا اکای مهران دو شما میگین اما اکای همونا باشه اکای مصطفی ختی اکای اسمت لوینا ها اکای اسمت جون خولشان اول تک کجون خولشان اول تک کجون خود دیدی خولن تک کجون میرین اکای بابا جون شیپاران 800 دیگه اوناکا اکای او شیپاران 500 دیگه اونا اکای قهرمان پافتور کجون ما میرین اکای گرگ 700 شیشه نه 5400 به هم داره بود 5400 مینوسی 1400 4000 خطی 4700 4600 به اکای دنیا 4200 داشتیم میریم اکای دنیا 4200 مینوسی پلوس 4200 پلوسی 1400 5600 5700 دیگر میریم اکای قهرمان پسا کجونی ما اکای قهرمان مفهوم داشت پسا میریم اکای قهرمان داده بگیرسی اکای قهرمان همجا اکای قهرمان جواب تشکیل نه
гап нест. Гап нест акай оҷон, гап нест. Акай қаҳрамон пул дома пафтора акаҷон. Акай қаҳрамонҷон пафтора 700 пафтори ош даги. Акай қаҳрамон мегӯяд доди бо гирифтӣ. Ҳамаи рақамӣ дорад кушоед. Я акай се рақам, ду рақам том, акай ӯ. Ва акай бобо. Агар акай қаҳрамонҷон рақам мекунем шена мерим. Ба чӯ 700 пафт шена? Берем рақами 6. 21. Рақами 7. 21. Рақами 1. 20. Рақами 2. 21. Рақами 3. 20. Рақами 4. 12. Рақами 5. 11. 21. 21. Акҳо рақами 6, 7, 2 баракат. Бен шепалангу 200 рубли. 6, 7, 1 баракат 200 барак. Вараши 6, 7, 2 тоист. 6, 7, 2 мерим. 6 пафтор акай қаҳрамонҷон эфира пеш мекунем шена. Вара медонед шепалангу собор акай ау рақами 1 се шама медурем мерим. Акай бобо рақами 4, акай гир рақами 5. Мерим дарш ҳама дурома 1800 ошава. 6 чун ай 7 мерим. Акай ау бозиша тамом пул бра. Акай гир мара кунем ки давара май напурд, больше дровардан беги. Ана рақами 4 худиш нависта кун. Мерим дарши. Зинда бошем. Неки намоз ашидаем. Акай буд ачхона. Зинда боша кой ма ҳама қисам шумо доред. Акай қаҳрамон эфира пеши эфир қафоя акаҷон. Хеле қафоя. овозиам ба фаҳмидӣ. Мерим зинда ва сарбаланд хонаобод боша шуёда. Рӯз он бошад ки гирад дасти дӯст дар парешонӣ дар дармондагӣ. Мерим дарши баъди барад намоз. Бале баъди барад намоз. Ин акай гир габин мара мегам ачам бошед онаи бозиро обарад намоз сафо ма меём давом метавонем. Зинда боша акай гир, зинда боша ака. Даре. Садқаш аммо акай ки меяд барои рӯз шидоят мекунад. Берем дарши. Рақами 1 се акай ау 100 дига дона. Рақами 4 акай бобоҷон 600 дига дона. Рақами 5 акай гирг 4400 дига дона. Ҳама бур бори ҳама пешави 1200 оша рақами 7 мерем. Рақами 7 10. Рақами 1 3 бале. Рақами 2 22. Рақами 3 22. Рақами 4 22. Рақами 5 10. Рақами 6 20. Як оша рақами 2 мерем. Ако карта меташем телевизион. Мерем намозхонӣ. Акай ифатоҷон шерпарак овоз мефаҳмедӣ. Дар ҳамин номрои ки дар Зибербанк пул паҳлӣ дар ин номро WhatsApp аст. Акаҷони ма дар ин WhatsApp нест ки ман исфатоҷоим биём занг бизанам. Ана акай қаҳрамонҷон, акай бобоҷонҷон, акай дунё абизат ама дар бирес мешавад занг кун бизанам. Баъди барад баъди шом биёем бозар давом метавонем. ҳама қисса шумо дидед зиндаву сарбаланду хонаобод бошед. Тӯй дар ин хона муборак шавад. Лабугадиҷа бигадид, лабугадилӯ мегӯем бирем дарши. Акай бобоҷон 400 дона. Акай ау 1100 дига дона. Акай қаҳрамон 400 дона. Акай гирг 4300 дона. Акай дунё 5600 дона. Акай меём давом метавонем. Ҳайд акай баъди барад гап нест. Шумо дидед ҳама қисса. Шерпалангон менависем одамо. Акай исмаҷон абизат лабинаш шенахидед. Ҳаматон худои нигаҳбон шуёна.
او شماره شپلانگو ها وقت شما شما بره دارشی خوب اکای بابا جون 400 اکای او 1100 اکای قهرمان 400 اکای گرگ 400 اکای دنیا 500 بره دارشی اکای دنیا بله بره اکای جون محمد شیرینار اکای وقت شما شیرینار الو الو eta gırk اکای گرگ ابو بزرگ نه اکای گرگ از آن زده ایم میریم اکای بابو سافشن خون مدرویا اکای او اکای او اکای او کجوشی یک رزه بخه جنوی را شاید پلنگو مدرویم اکای او اکای الهام سلام علیکم اکای جان پیریف کردم اومدم بودور اکای جان خب خب 1300 میلیون کارت دوازده شیردم خب اکای او از آن زده اکای بابو اومداد اکای گرگ اومداد اکای قهرمانمون میرسن شاید پلنگو حالش میکنی شیرنا вообще не переживай si tako jak bym tak şirina o çak hep kahraman bak şuradan ya bakayım ha bak sağ şu an helal sağ bir şekilde şirina au mega sarış mekinim akay kahramanımız здравствуйте как у вас дела как настроение زنده باشن کجای ما یا ازدیز گفتی یا پاکا خب کجا داوای akay kahramanımız بدوره همین شاش akay دنیا لا akay dünya kadını akay dünya بجا akay dünya akay dünya dünya akay dünya بجا akay dünya این kadını kadar bakın روش روشنی akay dünya ki здесь а здесь Yosmuş yemek için. Yasansı yakın. Akay kahramı Omar. Benim darşı. Bu kim on? İsmet Akun. Merikay. Ha baksak şuna şey parango. Gap tamam o jo can kötü. Kartlar ayser mi kesin şöyle ne rakam yazdı bu numara ya. Ha rakam vereyim.
یک در رقم دو شیرین هم اکثر شوی پلنگو زنده و سربلند و خانه آباد باشین. توی در این خانه مبارک شود لبگلیلو. اکای دنیا آمد اکای دنیا. من شوی پلنگو هم اکثر شوانه من رقم دو. توتن اکای اوزون 42400 دوری اکای او سوی 1100 دوری اکای قهرمان شوی پلنگ رقمش 400 دوری اکای گیر رقم 5300 دوری اکای دنیا شوی پلنگ رقم 5600 هم اکثر شوی پلنگو رفت رقم دو می جنگ شوی پلنگو 20 اکای اسپاد آمد رقم 3 21 رقم 4 21 رقم 5 12 می جنگ شوی رقم 6 21 رقم 7 11 رقم 1 10 21 21 21 یا بگیر شوی پلنگو بارا میدونه 200 روبلی شوی نه بارا میدونه 200 روبلی شوی پلنگو بارا میدونه 200 روبلی و داش هم اکثر شوی نه زنده و سربلند خانه آباد باشین شوی پلنگو بارا میدونه رقم 3 رقم 4 رقم 6 و اکای باباجو رقم 2 میره دالشی اکای گیر رقم 5 میره دالشی اکای او رقم 1 میره دالشی 7 اکای دنیا همینجا اکای دنیا 5 درمان یا 7 موندن اکای دنیا همینجا شیده بریم هم اکثر شده باشه پلنگو زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک شود لبگردی لو بریم در شکر کنه حضور باشه رقمی 7 خوری بوده اکای دنیا تی زید اکو اکما دبور دیگه 7 همه دو اکما دبور دیگه شده 1200 او شما بریم اکای دنیا تی همینجا شه پلنگ سه نشون اچو میشه نه سه نشون سه چون اکا الف صاحب شو تگه کدوم صاحبش ما تگه که مثلا بود رو هم شام من خیلی چور اکا الجوز مثل اکا خودش اکا اسمت همینجا اکا اسمت من دارشی اکا اسمت همینجا اکا میدونی اکای بابا دسته دیگه دونا اکا 5 اکای گرگ 400 رقم 1 اکای او 900 رقم 7 اکای دنیا 5400 من دارشی اینجا اکای اسمت به خودشان آواز استاد کجا میدونم نه رقم میدون هم اکثر شما ای بلین ای رقم سه شما رقم سه همیشه کشیدم ای سه کشیدم نکفونده و بینم شیرینه ای چور تویست ای چور کشیدم شما ای چور میتونه نباشه از هم کفون شد او ای چور افتاده من دارشی رقم چور 10 رقم 5 12 رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 رقم 2 21 داد رقم 3 10 شاش او شما رقم 7 میره اکای دنیا ما اکای دنیا غم دین غم جان غم یار غم جان دنیا اکای دنیا ما اکا دوست گل اکا گاب نیست هم اکثر شما اکادمی اکای الف مثل خودش رقم تشینا اکای تازه مثل خودش رقم بزنید میشه پلنگو هم اکثر شما شده از زیرا و سربلند خانه آباد باشین اکای دنیا همینجا اکای دنیا باشه جوشیدی مثلا 15 میتونی یک سوال بپرسید اینجا شانس رقم 7 بریم تمام اکای ما اکای الف تشینا ای بلا گل یوسف فراموش کردم اکای اوچیران اکای اسمت الله اکای الف های اکای الهونجو تشینا این اکا جان بریم با خدا که فراموش کردم اکای بابا اکای او شیپران 700 شینا
Акай рақами 6. Акай 1200 1500 ядонам. Акай гирб шепаран 4000. Акай дунё шепаран 5300. Берем дальше. Акай илҳоҷо хушон шерида асо душ макадем. Рақами 7 шерида. Рақами 7 21. Рақами 1 30. Рақами 2 20. Рақами 3 20. Рақами 4 шепаранго 22. Рақами 5 шепаранго 11. Рақами 6 шерина. Аву мегем да. Рақами 1 оша. Рақами 2 мерем дальше. Акай ана бовоҷо пафтои шерина. ҳам аксаршон шерина зиндау сарбаланду хонобод душен туи дар ин футуршо канал хобиям. Гамрез акай бовоҷоҷо хушон шерина зиндау сакадони ма. Акай исмат ҳаминҷа акай исмат акай алиев ҳаминҷа шерина. ҳам аксаршон акадони ма зиндау сарбаланду хонобод душен. Акай исмат рақами 3 4 холия кадоншон шерина. Оли акадоно мерсен шерпаланго ош акай бобо ғафор хушони. Акай исмат рақами 2 4 кадоншон мегирака. Акай гурдоз бачао чатам акай исмат 4. Акай алиев дила мегирака ҷон. Ду акай алиев мерем дальше. Як зай рақами 2 мерем. Акай алиев ракета мекунем, акай исмат ракета мекунем. Акай исмат пул дорад. Акай илҳоҷо ҳама гиркан шерпаланҷо месем. Акай гирҷон бачао даоч дада шерна. Ҳозир холӣ шавед рақам дед ҳозир одамои ошата нестем акаҷон. Бугу даоч шабинес аква хасан нашавад то меша. Акай воҷон хушон акай мерем. Акай исмат рақами 4. Акай исмат 500 дигар дона шерина мерем. Акай ау шерпалан 700 1200 дигар. Акай рақами 6. Акай қаҳрамон 1400 дигар. Акай гирҷон шерпалан 3900 дигар. Акай дунё шерпалан 5200 дигар. Акай алиев ракета мекунем шерина. Акай алиев рақами 2 ракета. Акай илҳомҷон идо холиша навбат ихта шерпалан. Акай илҳом навбат шумад. Мерем акадоно ҳам аксаршон шерина зиндаву сарбаланду хонобод душен. Туи муборак шавад. Акай алиев ракета мекунем боза давом метавонем шерина. ҳам аксаршони. Як лайки мезанем шерина, як лайки мезанем. Акай исматҷон рақами 4 рахта шерина 500 грам 600 500 шерина. Мерем дальше. Акай алиев ҷӯши шерина. Мерем рақами 2 21. Рақами 3 3 дама. Рақами 4 11. Рақами 5 23 буда. Рақами 6 22. Рақами 7 23. Рақами 7 10. Рақами 1 шерпаланго 20. Ако бу рақами 3 рақами 4 мерем. ҳама дар бурд бори шерпаланго бу сарта паст буди ҷума буромади. Гам нез акай ги. Берем ҳама сахшо шерина зинда сарбаланд сухан ка акай ги сухан ка. Берем. Хадо дурума ка медон кай паста ин сарта. Ана книго кан каҷано. Якун рӯз пенҷ он кор кардам. Дар иҷане масъами 2 сола шиштам дар иҷане дар дигар ҷо буд. Дар уҷа як ду рӯз гаштем пеш ид буд чун баъди ид буд. Ягон 2 моҳ шуд 2 моҳ шуд сара пас нагирестем да 2 моҳ 10 2 моҳ 20 шуда. Пен дар шам аксар шоне. Шам аксар шоне хам сада хам чоме шуна. Дӯст он боша ки гира даст дӯст дар парешонӣ дар дармонагӣ. Акадоми аглаки мезан шерпаланго рақами 13 рақами 4 мерем. омад акай алиев шерпалан 600 паҳн шерпалан мерем. ҳам аксар шоне зиндаву сарбаланду хонобод мерем. Акай исмат шерпалан 400 дигар. Акай ау шерпалан 1500 дигар. Акай қаҳрамонҷон 1300 дигар. Кашфи сар дуна сари кай хона мегӯяд. Акай гирк шерпалан 3800. Акай дунё 5100. Акай алиев шерпалан 500 дуна. Берем дальше. ҳама дар бурд бори ҳама пешравӣ. Рақами 4 рақами 4 22. Рақами 5 рақами 5 11. Рақами 6 рақами 6 20.
رقمی 7 رقمی 7 هم اکثرش رقم 11 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 11 رقمی 3 رقمی 3 20 bu رقمی 4 o رقم رقم 5 اکای دنیا آمد اکای دنیا غم دل غم جان غم یار غم جان دنیا هم اکثر شد کوی ما من درس رقم 4 رقم 5 من درس زنده و سربلند و خانه آباد و شکو من درس کتان دوستان گمک و دوستان مهربان گمک در جهان به دوست بودن مشکل است مشکل آسان شاید و کسان رو گمک دوست آن موسیقی را دست در پریشانی و در درمونگی میریم در رقم 14 رقم 5 هم اکثر شد اکادمی ما اکا رقمگی باشه او شده می نویسه اکا رقم تو کشیره نه اکا مدام اکای ایلهام جان اکای ایلهام جانی من اکای من بریم دلشی اکای اسمت شیپران 100 دیگر من 400 داشته اکای او شیپران 1300 دیگر دونا اکای قهرمان شیپران 1200 دیگر دونا اکای گرگ شیپران 3700 دیگر دونا اکای دنیا شیپران 5000 آقود بمونا اکای علی شیپران 400 دیگر دونا بریم دلشی همه دا برد بوری رقم 5 10 رقم 6 12 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 4 10 یه بچه کن 20 داریم 20 20 20 12 همه گیریم 10 همه گیریم 10 همه گیریم 10 همه گیریم 20 20 20 توتال دوستان رو نکنیم برای دستانداری شده نه بریم اکای اسپر اکای 5 و 4 اکای بریم دلشی رقمی 7 1 براش رقمی 7 1 3 گپ میزه که قهرمون برای نمیدونی اگر رقم خلی هم بریم برای صدوبلی اکای علیف رقمی 2 اکای اسمت رقمی 4 اکای گر رقمی 5 رقمی 6 اکای قهرمان نمیدونی اکای قهرمان داورا میدونی اما اگر نداری آقا میشه کدیم من دلشی همه 1000 میفرمون شینا میریم 6 برای گپ نیست 7 شما رقم 1 میریم اکای قهرمان شد چیز نشد 1000 میفرمون شینا بریم هم اکثر شد چه پناهگاه زنده و سربلند خانه بود میشه کاش مثلا او شاه 1200 رو بکنم ساری کار کاش اونا یعنی دارشی کامیل بچه رو یک بلای کلی سودی اما کسرایم میریم رقم 7 میریم 1200 او شاه کامیل در شهر زنده و سربلند خانه آباد باشیم میریم درش هم اکثر شما کنیم حسین دوبرو پجال و شیر پناهگاه اکثر حسین دوبرو پجال و زنده و سربلند خانه آباد باشیم میریم درش او مرد دهوتی او شاه اکا رقم 1 میشه پناهگاه 1200 او شاه شهر زنده و سربلند و خانه آباد باشیم رفتیم درش رقم 2 اکای الف اکای الف شیپران 200 دیگر اکای گرگ رقم 5 شیپران میرم تقریبا 3500 دیگر رقم 4 اکای اسمت شیپران 700 دیگر رقم 6 اکای قهرمان 1000 اوت میرم درشی کس مثلا او شاه 1200 میرم درش رقم 1 اکای الهام جان همینجا اکای رقم 1 22 رقم 2 22 رقم 3 11 رقم 4 30 رقم 5
ده رقم 6 10 رقم 7 11 سلام علیکم او رقم 4 رقم 5 شروع هم اکثر اکل هم همجا اکل هم جون برن دارش هم اکثر شروع زنده و سربلند اکل هم رقم 6 همه گیر اکل جون برن دارشی اکل محمد تعالی سلام علیکم میریم اکل هم رقم 6 هم تو اکل هم 6 قبل اکل هم دو رقم کشیدن برن دارش هم اکثر شون شدنگو زنده و سربلند خانواده دوشه توی در این خانم مبارک شود برن دارش رقم 5 اکل اسماعیل او شاشینا اکل قهرمانی او 1000 روزه پس کنم برن دارشی جانم میری ها میگه هو بریم رقمی اکل اسماعیل او شیپاران 1800 یا 1200 700 اکل او 1100 دیگر اکل قهرمان شیپاران 1200 جون اکل الهام جون رقمی 6 اکل تمیک جون اکل گرگ شیپاران 3400 دیگر اکل دنیا 4000 دیگر اکل علی شیپاران 100 دیگر بریم دارشی هزار آمد اکل جون زنده و شکر اکل الهام 1000 پارتن 100 دیگر شونا تا پلامی اکل پارتمون زرانی اکل دنیا کشش اکل دنیا کشش اکل دنیا بریم میگه کساری کال پش خونا اکل الهام جان شیرنار علیکم اکل جان ما اکل الهام جان اکل الهام هم اکثر شیرنار زنده و شه اکل الهام رقم 6 رقم 5 میریم رقم 5 22 هایش میکنه اکل جان رقم 6 20 رقم 7 10 رقم 1 31 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 برای جزیره تا رقم 1 نوت فرقی رقم 2 میشه هم اکثر شیپاراگو اکای دنیا اومد اکای دنیا غمی جین غمی جان غمی جان دنیا میگه میری ای زنده و سربلند و خانواد بشه شیرنا هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانیم دوستان رو گم نکنید دوستان مهربان نکنید در جهان به دوست بودن مشکلات خیلی کسان نکنید ای دوست بیا که همسفر کنیم بریم لحظه اخجون هایش بکنیم اخجون رو هم اکثر شما یک لایکی رو زیر بکنید شیرپرنگو یک لایکی رو زیر بکنیم رقم 2 میریم اکل اسمت شیرپرنگ اکجون من داری وجود دو شیرپرنگ او چادیش کنه او چابی خورش رو وجود میکشه نه بود رو اکجون در دکمنتر ببینید اکجون بریم اکل اسمت شیرپرنگ 1700 اکل او شیرپرنگ 1500 اکل رقم 6 اکل قهرمان شیرپرنگ اکل هم 800 اکل گرگ شیرپرنگ 3300 اکل دنیا 4800 اکل علی شیرپرنگ او رقم 5 شیرپرنگو 20 اکل بابا رقم خوره صبر میکنه بشه اکل او چا بگیم حل کنه با چی خواهد ساز شا تو برا رقم 3 23 رقم 4 22 رقم 5 او چا دارم رقم خورد 20 رقم 6 10 رقم 7 شیرپرنگو 10 رقم 1 شیرنا هم اکثر شما 20 اکل بابا فرق شما برو رقم 3 اینو با رقم خودش هم میرسیم اکل ما به جنگیم شیرپرنگو رقم 13 رقم 4 میریم هم اکثر شما زنده و سربلند خانواده باشین تو در این خانه مبارک شما بریم اکل علی رقم 2 پفتوری شیرنا هم اکثر شما اکل ما نه من پفتور اکل علی جون پفتور باشه عجیمی راکت تشکر میشه 13 رقم شما بدمونیم بوزیا
زنده باشد کاری ما زنده و سربلند خانه آباد باشین. سه تا رقم چهار شیرونه او میگه شیرونه او میگه این نه تو میشه تمام اکای اسمت شد کنم 1600 اکای او 1900 اکای الهام 700 اکای گرگ 3200 اکای دنیا 4700 نیم درشی تو میدونی خطا از ایران دیپارتاتیوی ایران اکما در ایران قصد چیکار میکنن من همه جو دیپارتاتیوی انجام ایران در بخره هم پیش باید ساعت چند کنه دارم باید ساعت های 6 چند کنه که زنجی بروت رفتن نکنم 6 5 7 10 این اونجا دارم این هایفتون شا iyi اکای جو که هایفتیم اکای جو که رخلی اون دکی جو بدونم بوستا بوده کم شیرنا ها مگه نمیگی چخالی شدی شیرنا اکای علیف 400 پاوند 300 گرم اکای جون میریم هم اکساب شون شیرنا زنده و سربلند باشه رقم 4 میریم رقم 4 11 رقم 5 شروعش نمیخونی رقم 5 20 ای بچه اومدی یه وقت کی میکنم دیگه رقم 6 تراش نود بسیار رقمی ها ای بچه من یا سواش میگم 20 رقمی دو ما سیلکا پاولم سر گم کردم باید ابروی افتاد دا رقمی 2 بسیار رقمی 3 22 اوش رقمی 3 میگم رقمی 4 اکای دنیا من خیلی شما میگم شیدا رقمی 4 من هم اکثر شون شیدا زنده و سربلند و خانواده دوشین توی در این خانه مبارک شما میگم لامبرگادیلو بریم در شه بچه تو روی آره مرسی که اومدی خیلی اومد اکای دنیا خیلی در رقم 4 شیدا هم اکثر شما داریم زنده و سربلند و خانواده دوشین او میگیم شیطانگو 14 رقم رقم موجوش داشت ما باید خیلی بوده سامو شیطانجو اکه نزدیم قط مینوس کردیم کلمه پیروز در رقم تو حضور جان سرکه خود اون اگه فرمولی شکنی اکه اسمت 1500 اکه او شیطان 2300 اکه همجون 600 اکه 700 اکه گرگ 3100 اکه دنیا شیطان 4600 اکه جون میریم اکه علی شیطان 200 رو دیگر میریم دارچی رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 3 کرول رقم 1 11 رقم 2 11 رقم 3 12 هم اوش رقم 1 میشه هم اکثر شش پرنگو زنده و سربلند و خانواده دوشین تو در این خانه مبارک شود اگر بگید بگید میگه میریم این نه کنه نه دوست اون باشه که گیر از دست دوست در پریشانی بودن در موندگی برید دارچی هم اکثر شما شیرنا زنده و شنشای پرنگو زنده و سربلند و خانواده دوشین هفت زن گیر اکای دنیا پای قدمی خیلی دیگه بخواهیم سوی بیشارتا باشه با اون کارتاش به تحصیل میزنه کم خموخی من باشه با میگه کلید گانده من خدا دختری مردم حفلی هی اکای دنیا جان اون پنجم کارتا دوالشون بردش پنسی اکای اسمت 1400 اکجون اکای او 200 اکای الهام شیطانجون 500 اکای گرگ 3000 اکای دنیا 5000 او اکای الف 100 به داشی رقم 1 22 رقم 2 ای فرا پیش شیطانگو رقم 2 بسیار رقم 3 دما رقم 4 22 رقم 5 چرا افراد پیش میکنیم بسیار رقم 6 10 رقم 7 یک کارون رسیدن این کارون دارش مونده او رقم 3 بسته دم از بسته پیسه دنقره او میگه مکدونی ما هم اکساب شد شیرین زنده باشین میرین دالشی
گل دبوله ترزا کس همون نصنا خوش میجوش برزا هفلی گاب نیست رقمی هفته بتن ازورش کاش گاب نیست پنجم لیگ کردن 5 لیگ بشه 5 لیگ میریم دارشی رقمی ها چور 5 لیگ بشه میریم سخن کنه شه پلنگا سخناتون رکه تاید 5 در جلس همه برو وقت میریم دارشی اکه شوراجون خوشحال اکه تجکه کشان شیرمان اکه اسمت شیرپلنگ 1300 دیگه دونا اکه او شیرپلنگ 2500 دیگه دونا اکه ایلهامجون شیرپلنگ 400 دیگه دونا میریم دارشی اکه گرگ شیرپلنگ 3300 داشت اکجون 3000 داشت 1900 دیگه دونا اکه دنیا 4900 دیگه دونا اکه علی شیرپلنگ او سلام بابا اکه شوراجون سلام علیکم خوشحال اکه اکه تجکه کشان رقمی چور 11 رقم 5 31 رقم 6 20 رقم 7 20 آخه بار وقت مادی من یک سوال شده بفیرم رقم 1 ادامه درو وارد نبودی رقم 1 22 رقم 2 22 بالا جدید کنید رقم 3 20 5 او شو رقم 6 میریم اکادون من منش اکات جکجون او شبانه سوشه نه اکای بوبو غفور نباشه خیلی اکادون من دارشی اکای شورا شون شینا هم اکثر شونه بله 5000 رقم 6 میریم شینا ما همه جاییم اکای بوبو غفور همه جا داشته نه بوبو غفور اکای تجکی خیلی شینا اکای بوبو غفور میگه یا ایزدیس میگه من سلام خوب بسام من دارشی 5000 رقم 6 میریم اکای اسمت شیرپلنگ 1200 وقت چو اونجا نیستی اکای اسمت 1200 میریم دارشی کدوم وقت کدوم میریم اکای او شیرپلنگ رقم 5 نه اکای او شیرپلنگ 2300 دیگر کدوم اکای اسمت جون اکای هم جون 300 دیگر شیرنا اکای گرگ 2900 3300 3400 دیگر کدوم اکای دنیو 4800 اکای الف راکتا اکای الف 400 پارسی 300 دیگر شیرنا من دارجی اکای اونجا کدوم اکای بخمی گوشیدنا رقم 6 12 رقم 7 10 رقم 1 22 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 یک گوشه رقم 2 بریم من چند شدم بعد اکای بابای غفور اکای تجکه خیلی شینا اگر اکای بازی کنه اول تختار میرسه شیرپلنگوز میشه شیرپلنگوز خولی میشم بجنگیم اونه شغل همین رقم ما گرفتن تحییش کنه تو سارا نمیزنه خیلی رقم اوکی بریم دارسی اکای بابای غفور رو سنگو شینا یک زن رقم 26 میکنیم عمو میگیم شیرا عمو میگیم گل دبوله автомат اکای بابای غفور من خطا اکای جیام افکر فرپتا کرد شینا جیام برکا شاشه بالا زن اکای ایلهام شاشه چیکار کنیم ایزدستیار کنیم ایزد این با فهموندن نشه با گفتن نشه یک کل دیگه شو میگه تموم یک تام زدن همه میرسن بابا ما اون نسیم کار کردیم اکای اسمت شیرپلنگ 1100 دیگر اکای او 2300 داشت 2700 رو دیگر اکای قرا ایلهام جون 200 رو دیگر اکای گرگ 3300 دیگر اکای دنیا 4700 دیگر اکای علی شیرپلنگ 200 دیگر من دارشی ما اون اسم کردیم بریم رقم 2 10 رقم 3 11 رقم 4 10 رقم 5 12 رقم 6 11 7 11
یک 11 همه شعره نه چیشی نکجانو اما چند 12 زده که شمی بوزی ها باور کنید 11 11 11 11 10 10 5 و 12 او شوا بریم رقم 6 جک پود بریم در شب اکساب شما تو زنده و سربلند و خانه آباد باشین آبادات منان در دورا اوکی تو بیاک ها خیلی پلیسا گفت در کنال همین بگوزی که بریم درشین نمیشه اکا اکای بابا نمیشه شینا بریم کدوم میزه اوش اکای گرجان اوش شوانه که بپداخه بریم درشین این نهار کنی نمیشه فرانگل زنده باشه گفت شد اکای اوجون بیا بچه در بازی بشه که از میلانیر نکمه این بودی 15 خیلی شانس بریم اکای اسمت 1000 شینا اکای او 2500 اکای ایلهام شیرپلنگ 100 اکای گرگ 3800 اکا جون بریم اکای دنیا 4600 اکای علی شیرپلنگ 100 بیا که میلانیر نکمه اکای او رقم 6 11 7 10 1 21 2 همون فقط 3 توز رو جون 12 که همون ادمین در جواب مرسه و 3 20 این واسط نه سرویس نه 3 60 60 اکو رقم 4 11 بنه دوشو پدر کنید رقم 5 تشکیل کرد چون 20 شیرپلنگو بول رقم کشید اکا تشکیل کرد چون 21 12 20 11 20 او شامه شیرپلنگو رقم دمری رقم یک با 21 زد اوه دارو کنه ولی اکتا توتا اون دوستان اونه که اکتا او مریم اکای بابای غفور تیز دل برات موی مریم رقم 11 رقم ده شرینا هم اکسات کنه شیرپلنگو زنده و سرمانند و خانواده بشه توی مبارک شرینا توی مبارک شما مریم دوست آن باشنگی دست دوست در پریشانی و در درماندگی هفت لیچ گاف نیست هفت لیچ اکای اسمت مقصد گل شینا حالی خولی میشه و چون میشه که اکای او 2900 گل اونا اکای الهام شیرپلنگ آقاد اونا اکای گرگ شیرپلنگ 3700 انا اکای دنیا 4500 اکای علیف اوهاز میشه اکای بابای غفور می دروی میجرنگی رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 یک